ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان مۆھتەرەم ۋەتەنداشلار، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى بولسۇن. بىنايى كىرام، خۇش كەلدىڭلار. ئەزىز كۆرۈرمەن دوستلار، بۈگۈن دىققىتىڭلارغا قەدىردانلار، قەدىردانلىرىمىز ناملىق پروگراممىنىڭكى تۆتىنچى بۆلۈم، ئىككىنچى سانىنى سۇنۇش ئالدىدا تۇرۇپتۇق. بۇنىڭدا ئاخىرقى ئەسكەرنىڭ ھاياتىدىكى سەپىرى ناملىق مەۋزۇنى تۇتقان ئىدۇق. مېھمىنىمىز شىۋېتسىيەدە ياشاۋاتقان ئابدۇرېشىت ھاجى كېرىم ئەپەندىم بار. ئاكىمىزنى كەلسە. ئەسسالامۇئەلەيكۇم. ھاجى ئاكا، خوش كەلدىڭ. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھارمىغايلا، چارچىمىغايلا، ئىنشائاللا بىر سالامەت تۇرۇپ بەرسىلەر مۇشۇ سىلىدىن قالغان تەۋەررۈك ھېسابىدا كېيىنكى ئەۋلادلار سىلىنىڭ ھايات كەچمىشلىرىنى ئىزدەنسە، بۈگۈنكى سۆھبەتلىرىمىز ياخشى بىر مەنبە بولۇپ قالغۇسى دەپ ئويلايمىز. ھازىرقى قېتىمقى سۆھبىتىمىزمۇ فېيسبۇك، يۇتۇب قاناللىرىمىزدا نەق مەيدان شەكلىدە ئېلان قىلىنغان. سىلىنىڭكى تېخى ئەقىللىرى ساغلام، ئۆزلىرى، يەنى دېمەكچى بولغىنىمىز، گەپتە بىر چەتنەش ئەھۋاللىرى بولالمىدى. ياخشى بىر ئېلىپ بېرىلدى سۆھبىتىمىز. يەنى كېيىنكى قەدەملەردە ئىزدەنگەن قېرىنداشلىرىمىز بۇنى بايقايدۇ، ھېس قىلىدۇ، ئىنشائاللا. بۈگۈن ئەھۋاللار ياخشىدۇ، ئىنشائاللا. ئاللاغا شۈكۈر، رەھمەت. مېھمانلار، ئەزىز كۆرۈرمەن دوستلار، بىز ئالدىنقى سۆھبەتنىڭ بىرىنچى قىسمىدا ئابدۇرېشىت ھاجى كېرىم ئاكىمىزنىڭكى ھاياتىنىڭ بالىلىق، ئۆسمۈرلۈك، ياشلىق دەۋرلىرىنى، يەنى تۇغۇلۇپ، مەھەللىسىدە ئادەملەر توپىدا تۇغۇلۇپ، ئۆسۈپ يېتىلىپ، قەشقەردە. ئانىڭدىن كېيىن تۈرلۈك مائارىپ مەكتەپلىرىدە ئۆسۈپ، تەربىيە ئالغانلىقى ۋە ئاخىرىدا بەزى ئىنقىلابىي ھەرىكەتلەرگە قاتنىشىش جەريانلىرىدا تۈرمىدە ھاياتىنى باشتىن كەچۈرگەنلىكىگە ئالاقىدار سۆھبەتلەرنى ئاڭلىغان ئىدۇق. بىز سۆھبەتنىڭ توختىغان يېرىمىزدە چەت ئەلگە چىقىپ كەتكەنلىكىگە كەلگەن ئىدۇق. يەنى بۈگۈن ئەسلىدە ئالدىنقى بىرىنچى قىسمىدا بايان قىلىنغان سۆھبەتكە ئالاقىدار بەزەن تولۇقلىما سوئاللارنى سوراشنى پىلان قىلغانتىم، ئەمما سىلىنىڭكى دىققەت چېچىلماسلىقى ئۈچۈن ئالدى بىلەن پۈتۈن بايانلىرىنى تۈگەتتۈرۈپ، ئاخىرقى خۇلاسە قىسمىدا ئانىڭدىن كېيىن كەچمىش پالان يەر مانداق بوپتىكەن دېگەن شەكىلدە سوراش بىراز مۇۋاپىق كۆرۈلدى. ئۇنىڭ ئۈچۈن سىلىنىڭكى مۇشۇ چەت ئەل ھاياتلىرىنىڭ باشلىنىش نۇقتىسىدىن باشلاپ ئاڭلاسلىرى، شۇنى ئاڭلايلى ئىنشائاللا. سوئاللىرىمىز بولسا، ئارىلىقتا سورايدىغان سوئاللىرىمىز بولسا سورايمىز. توپلاپ سورايدىغان سوئاللارنى ئىنشائاللا كېيىنكى ئاخىرقى خۇلاسە قىسمىدا ئىنشائاللا تولۇقلايمىز. شۇنداق قىلساق بولىدىغاندۇ؟ بولىدۇ، بولىدۇ. سىلىنىڭ تېخىمۇ بەك ھېلىقى نېمە قىلىپ كەتمەسلىكلىرى ئۈچۈن، ئۆزلىرى راۋان شەكىلدە بايان قىلىشلىرىغا پايدىلىق بولىدىكەن دەپ مۇشۇنى ئويلاشتۇق. خوش، شۇنداق بولغان چاغدا سىز چەت ئەلگە قايسى يىلى چىققان بوللا، شۇ يەردىن باشلاپ داۋام قىلىپ بەرسىلە. مەن ئالدى بىلەن ماڭا مۇشۇ پۇرسەتنى يارىتىپ بەرگەنلىكىگە كۆپ رەھمەت. ھازىر ئەمدى 81 ياشتىن ئېشىپ، 82گە قەدەم قويغان ۋاقتىم. ماشائاللا. ئاخىرقى كۈنلىرىم، ئەتە ئۆلەمدىمەن، ئۆگۈن ئۆلەمدىمەن. ئاللا ئۆزى بىلىدۇ. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مۇشۇنداق بىر سەن ئېكراندا ئۆزۈمنىڭ ئۆتمۈشۈمنى، يۈرەك سۆزلىرىمنى ۋەتەنداشلىرىمغا ئېيتىپ بەرگەننىڭ ئۆزىمۇ مەن ئۈچۈن بىر ئاخىرقى غەنىيمەت. كۆپ رەھمەت. شۇنداقلا مۇشۇ نەق مەيدان سۆھبىتىگە تەشرىپ قىلىپ ئاڭلاۋاتقان بارلىق قەدىردانلىرىمغا، دوستلىرىمغا، ئىشداشلىرىمغا، سەپداشلىرىمغا، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل، پەرزەنتلىرىمگە كۆپتىن-كۆپ رەھمەت. ئۇلارغا لۇتپۇسالام، چىن كۆڭلۈمدىن ئالىي ئېھتىرام. ئەمدى مەن گەپنى باشلىسام، مەن شۇ 1995-يىلى 4-ئايدا ۋەتەندىن ئايرىلىشقا مەجبۇر بولدۇم. چۈنكى ۋەتەندىن ئايرىلمىسام، ھاياتىم خەۋپكە يەتتى، دوستلار ماڭا ئۇچۇر بەردى ھەم ياردەم قىلدى. مەن پۇلنىڭ كۈچى بىلەن بەشكەككە كەلدىم. بەشكەككە كەلگەندىن كېيىنمۇ 2-3 كۈنگىچە يۈرىكىمنىڭ سوقۇشى توختىماي قورقۇپ، ھېلى خىتاي ئەپ كېتىدىغاندەك ئىچىدە تۇرغان بولدۇم. ئەمدى بەشكەگە كەلگەندىن كېيىن، بەشكەكتىن ماللىرىمنى تاپشۇرۇپ ئېلىپ، ئۇنى سېتىش كېرەك. شۇ تور بازىغا چۈشۈرىدىكەنمىز ماللىرىمىزنى. خوش. دېسەم، شۇ قەشقەرلىك ئوچۇق بېسىپ كېلىپ، ھاجىمكەن، نېمە-نېمە مال ئەكەلدى دېدى، مۇشتاق، مۇشتاق دېسەم، مەن مانى ئالاي، مەن مانى ئالاي دەپ، باھا قويدى، باھا تالاشتى. مەن ئەمدى شۇ زىيان تارتمىسام، ئازراقلا شۇ چىقىمىنى كۆتۈرۈپ، ئازراقلا پايدا قالسا سېتىدىغانغا ئالدىرايمەن. چۈنكى مېنىڭ ئۇ يەردە يەنە قىلىدىغان جىق ئىشلىرىم بار. پىلان باشقا دەيسىلەر؟ ھە، پىلان باشقا. شۇنىڭ بىلەن بىر ھەپتە ئىچىدە ماللىرىمنىڭكى بىر 70 پىرسەنت ئىنشاللا تۈگىتىپ، ئۇ پۇللارنى بېلىمگە تۈگۈپ، تەييارلىق قىلىپ، سەل خاتىرجەم بولدۇم. قالغان مالىنى شۇ تۈركىيەدىن بارغان ئىشەنچلىك ئەخمەت ھاجىم، خوجا ئەخمەت ھاجىم دەپ بىر ئىنىمىز بار، ئۇ ھېلىقى ئىبراھىم قارى ھاجىمنىڭ بەك ئىشەنچلىك بالا. دادامنى تونۇشىمەن. مۇشۇ مالنى سىلىگە بەردىم. مۇشۇنى سېتىپ بىر قاراپ قويسىلا، مېنىڭ باشقا ئىشلىرىم بار دەپ، باشقا كىرىشكە. چۈنكى مەن چىقىشتىن بۇرۇن ئۇدا ئىككى كۈنگىچە مېنىڭ چوڭلىرىم يەنە بۇ يەرگە چاقىرىپ، سەن بارغاندىن كېيىن بەشكەك بارساڭ پالانىنى كۆرىسەن، ئالمۇتىدىن پالانىنى كۆرىسەن، ئۇنىڭ بىلەن كۆرىسەن، بۇنىڭ كۆرىسەن، ما گەپنى دەيسەن، ما گەپ دېمەيسەن دەپ بىر مۇنچە پەند نەسىھەت تاپشۇرۇق بىلەن ماڭا تاپشۇرغان. مەن شۇ ئىشلار بىلەن ئالدىراش. مەن بېرىپ ماللىرىمنى سېتىپ بىر ئىككى ھەپتە بولغاندىن كېيىن قانداقتۇر مېنىڭ شۇ بەشكەتكە سەپەردىشىم مۇشۇنداق بەشكەك ئۇنىۋېرسىتېتتا بىر ئۇيغۇر فاكۇلتېتى ئېچىلىپتىكەن. شۇنىڭ ئېچىلىش مۇراسىمى بار، شۇنىڭغا قاتنىشايلى بېرىپ دېدى. ھە، بوپتۇ، بىر ياخشى پۇرسەتكەن دەپ، مەن مۇشۇنداق بىر بەشكەكتە بىر ئۇنىۋېرسىتېتتا ئۇيغۇر فاكۇلتېتى ئېچىلغان بولسا، بۇ ھەقىقەتەن خۇشاللىنارلىق چوڭ ئىشكەن دەپ ئۇنىڭغا بارغان بولدۇم. ئەمدى مەن، مېنىڭ سەپدىشىم چاقىرىلمىغان مېھمان. بىز ئەمدى خالاپ بېرىۋاتىمىز. ئۇنىڭغا ھەر ساھە، ھەر كەسىپتىن پروفېسسورلار، دوكتورلار، ھەتتا خىتاينىڭكى ئەلچىخانىنىڭ خادىملىرى، ئالمۇتىدىكى ھېلىقى ئۇيغۇرىستان ئازاد تەشكىلاتىنىڭ باشلىقى ھاشىر ۋاھىدى، ئۇچى بۇچى، ئالمۇتىدىكى شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى رەئىسى يۈسۈپ مۇخلىس قاتارلىق ھەممىسى، ئۇنى مەن تونۇمايدىكەنمەن، ئاڭلىغان. ئاشۇلار بىلەن كۆرۈشۈپ، مۇناسىۋەت ئورنىتىشنىڭ چوڭلىرىنى تاپىلىغان. ئۇ يىغىن باشلىشىپ، بىردەمدىن كېيىن كەتتى، بىردەم چىقتى. ئەمدى شۇنداق يۈرەك باتۇر ئادەم ئىكەنكى، يىغىننى بۇزۇۋەتتى ئەمدى. يىغىن رىياسەتچىگە سوئال قويۇپ، بۇ يىغىن بۇ ئۇيغۇرلارنىڭكى بەشكەتتە تۇنجى قېتىم ئۇنىۋېرسىتېتتا بىر فاكۇلتېت ئېچىش مۇراسىمى يىغىن. بۇ ھېچقانداق بىر مىللەت بىلەن مۇناسىۋەتسىز، بولۇپمۇ خىتاي بىلەن تېخىمۇ مۇناسىۋەتسىز. سىلەر مېنىڭ، ماڭا ئاتايىتىن تامغىنى بېسىپ، باغاتقا چاقىرىپسىلەر، مەن ئالمۇتىدىن كەلدىم. قارىسام، بۇ يەردە ئىككى خىتاي ئولتۇرىدۇ. بۇ خىتاي ئەلچىخانىسىنىڭ ئادەملىرى ئىكەن. مەن ما خىتاي بارغان يىغىنغا مەن قاتناشمايمەن. ئەگەر مەن قاتنىشىدىكەنمەن، ما خىتاي يىغىن مەيدانىدىن چىقىپ كەتسۇن. بۇ خىتاينىڭ بىزنىڭ ئىشىمىزدا نېمە مۇناسىۋىتى بار؟ سىلەر نېمە ئۈچۈن بۇلارنى بۇ خىتاينىڭ يىغىنىغا چاقىرىسىلەر؟ بۇ ئۇيغۇرلارنىڭ يىغىنى تۇرسا، ۋەتەندىغۇ خىتاينىڭ مۇستەملىكىسى بولۇپ، ئاشۇ كۈننى كۆرۈۋاتىمىز، خەلقىمىز كۆرۈۋاتىدۇ. ھەم چەت ئەلدىمۇ بەشكەكتەك بىر مۇستەقىل دېموكراتىك دۆلەتتىمۇ، ئەسقەر ئاقايېف رەھبەرلىك قىلغان بىر دۆلەتتىمۇ مۇشۇنداق بىر فاكۇلتېتنى ئېچىپسىلەر، بىز بۇنىڭغا كەلسەك، خىتاينى چاقىرىڭلار نېمىسى دەپ يىغىننى بۇزۇۋەتتى. يىغىنمۇ كۆڭۈللۈك بولمىدى. بۇ ئادەم كىمدۇ دەپ قىزىقىپ قالدىم-دە مەن. ھاكىم ئاكا، ئۇ خىتاي، تەكلىپ قىلىنغان خىتاي، ما دېموكراتچى دېگەندەك ئاشۇنداق قالپاق. ياق، ياق. خىتاي ئەلچىخانىسىنىڭ ئىككى خىتاينى چاقىرىپتۇ. ھە، ھە، ھە. بۇ يىغىندىكى رىياسەتچى بۈگۈنكى يىغىنغا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بەشكەتتۇرۇچ باش ئەلچىلىكىدىن باش ئەلچى، مەدەنىيەت ئىدارىسىنىڭ بىزنېسمېن دەپ مەنسىپىنى ئاتاپ، ئىككى ئادەمنىڭ قاتناشقان دېدىچۇ يىغىندا. ئەمما ھاڭ ئۆزۈم چۆچۈپ كەتتىم، بۇ قانداق گەپتۇ دەپ. شۇڭا بۇ يىغىن بۇزۇلۇپ كەتتى ئاساسىي جەھەتتىن. خوش. ئاندىن مەن بۇ ئاشۇ پىكىردىكى ئادەم كىم، ئەجەب يۈرىكى چوڭ ئادەمكەن، ئاندىن قىزىقىپ قالدىم-دە. ھە، ھە. بېشىمدا ئولتۇرغان قارىسام، بىرەر ئولتۇرۇپتىكەن. بىر تونۇشۇپ قويايلى، ئۆزلىرى كىم بولدىلا دېسەم، مەن نازىم قەمبىرى دېدى. مەن ۋەتەندىن يېڭىدىن چىقتىم، تېخى بىر ھەپتىدەك بولدى. گەپ قىلغان كىم دېسەم، بۇ شۇ ئالمۇتىدىكى پائالىيەت قىلىۋاتقان شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ رەئىسى يۈسۈپ مۇخلىس دېگەن بولىدۇ دېدى. ۋاي ۋاي. ناھايىتى خۇرسەن بولۇپ كەتتىم-دە، چۈنكى چوڭۇم مېنى شۇ بارغاندىن كېيىن يۈسۈپ مۇخلىس بىلەن كۆرۈشىسەن. مەن ئۇنىڭغا بىز خەۋەر قىلىۋېتىمىز دېگەن. شۇنىڭ بىلەن مەن بالدۇرراق چىقىپ، ئەمدى ئىشتىن دەرۋازىدىن چىققاندىن كېيىن بىر بۇلۇڭغا تارتىپ، بىر كۆرۈشەي دەپ، ھېلىقى مېنى باشلاپ بارغان سەپدىشىم بىلەن ساقلاپ تۇردۇق. شۇنىڭ بىلەن يۈسۈپ مۇخلىس بىلەن كۆرۈشتۇق. كۆرۈشۈپ، تونۇشۇپ بەرگەندىن كېيىن، ناھايىتى ئۇ ئادەم، شۇ بىزدەك ئادەم ئەمەس، ناھايىتى بولۇپ، ۋاي، سىز تېخى ئەمدى كېلىۋاتامسىز؟ ئەمدى مەن بىلەن كۆرۈشۈۋاتامسىز؟ سىز كەلگىلى بىر ھەپتىنى ئېشىپ كەتتىغۇ. نېمە ئۈچۈن كېلىپ ئەتىسى يا بىرەر ئىككىنى سۆزلەشمەي، مۇنداقمۇ سىز بىخەندىلىك قىلامسىز؟ دەپ خاپا بولۇپ كەتتى. ۋاي، رەھمەت. مېنىڭ ماللىرىم بارتى. شۇ ماللىرىم يىغىشتۇرالماي، بۇنى ۋاز كېچەلمەي، جىق مالدى، ئوچ-پوچ دەپ باھانە كۆرسەتكەندىن كېيىن، ئاچچىق پەسەيگەن بولدى. ھەم سۆزلەشتۇق ئۇ ئادەم بىلەن. سۆزلىشىپتۇق. نېمە ئۈچۈن چىققانلىقىمنى، ۋەتەندىكى بولغان ئەھۋاللارنى، ئۇ بۇ. شۇ بىز ۋەتەندە، ئالمۇتىدا ۋەتەننى قايتۇرۇلۇش بىر ئارمىيەسى بار دەپ ئاڭلىغان. بىر ئارمىيە، شۇ ئارمىيە ھازىرمۇ بارمۇ؟ شۇ ئارمىيەنى بىر ھەرىكەتلەندۈرسەك، بىزمۇ شۇنىڭغا ئەسكەر بولساق، شۇنىڭ بىلەن بىللە ۋەتەنگە بېرىپ، ۋەتەن يەرگە چىقارساق بولامدۇ دېيىشىمگىلا، ھازىر باش ئايىغىم قاراپ كېتىپ، تىللاي دېسە، تىللىيالمايدۇ. ئۇراي دېسە، ئۇرالمايدۇ. ناھايىتى ئاچچىق گەپ كەتتى. مەن ئۆزۈمنى بېسىۋالدىم. ھە. ئۇ ئادەم دەيدىكى، بۇ كونا گەپ دەيدۇ. بۇ شۇ 69، 70-يىلدا بارتى بۇ. خرۇشچېۋنىڭ زامانىسىدىكى زاماندا. كېيىن ئۇ خىتاي بىلەن شۇ سسسرنىڭ، سوۋېت ئىتتىپاقىنىڭ مۇناسىۋىتى ياخشىلانغاندىن كېيىن، ھە. بولۇپمۇ خىتاينىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى قانۇنىي ھوقۇقى ئەسلىگە كەلگەندىن كېيىن، ئۇنداق ئارمىيەمۇ مەۋجۇت بولمىدى. ھەم بۇ قىرغىزىستان ھۆكۈمىتىمۇ خىتاي بىلەن ھېلىقى باش ئەلچى دەرىجىدەك مۇناسىۋەت ئورنىتىپ، ياخشى كەلدى باردى قىلىۋاتىدۇ. بىز بۇ يەردە قوراللىق ھەرىكەت قىلىمىز دېسەك، بۇلارمۇ خالىمايدۇ. ھەم مۇشۇنداق قىلىمىز دەپ بۇ يەردە بىر قورال كۆتۈرۈۋېسەك، سەن قورال كۆتەر، نېمە ئىش قىلماقچىسەن دەپ سولاپ قويۇشنى يانمايدۇ. بۇ گەپنى ئىككىنچى ئاغزىڭىزدىن چىقارماڭ، دېدى. مەن سولاشتىم-دە. دېمەك، مۇشۇ ئادەمنىڭ ئاغزىدىن مۇشۇنداق گەپ چىققاندىكىن، بەشكەكتە بىر قوراللىق ھەرىكەت قىلىدىغان قوراللىق قوشۇن يوقكەن، مۇنداق بىر قوشۇننى تەشكىللەشنىڭكى ئىمكانىيىتىمۇ يوقكەن. مۇشۇنداق شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ بىر پىرېزىدېنتى، رەئىس بولغان ئادەم ما گەپنى دېگەندىكىن، نە بۇ ئىش ئاقمايدىكەن. بۇ ئادەم پەقەت شۇ شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتى نامىدا گېزىت چىقىرىدىكەن، شەرقىي تۈركىستان ئاۋازى دەيدىغان. شۇ گېزىت چىقىرىپ، شۇ پائالىيەتنى ئېلىپ بارىدىكەن ئەمدى. ئۇ ئادەم بۇ، مۇنداق سۈرۈشتە قىلىپ باقسا، مۇنداق ئەسكىرىي قوماندانكەن. ئەمدى ئۇ ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى ۋاشىرا ۋايىنىڭكى تەسىرى دائىرىسى مانىڭغا قارىغاندا چوڭراقكەن ئەمدى. ئۇنىڭكى قىرغىزىستاندا، ئالمۇتىدا ئادەملىرى باركەن، قىرغىزىستاندا، تاشكەنتتە شۆبىلىرى باركەن. ماۋۇ شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى رەئىسى يۈسۈپ مۇخلىسنىڭ، مەن مۇشۇ ھېس قىلدىم، ئەسكىرىي قوماندانكى، ئۇنىڭ پەقەت شۇ ئالمۇتىدا بەش-تۆت ئادىمى باركەن، بىشكەكتىمۇ بىر، ئەمدى بار يوقنىڭ ئىچىدە ئادەم باركەن دەپ تەسىر يوقكەن. پەقەت ئۇ ئاشۇ بىر گېزىت چىقىرىپلا، تاپقان بىر گېزىت چىقىرىپ، شۇ خىتاينى تىللاپ، ئاممىنى ئويغىتىمەن، خەلقنى قوزغايمەن دەيدىغان بىر ئىنقىلابچى ئىكەن. يەنى شۇ چاغدىكى دەۋرگە نىسبەتەن ئەتراپتىكىگە قارىتا قارىغاندا ھېلىقى مەيدانى ئېنىق، روشەن ئادەمكەن-دە. ھە. دېمەك، ئۇ قوراللىق قوشۇننى تەشكىللەش، بىشكەكتە قوراللىق قوشۇننى تەشكىللەش، خىتايغا قارشى قورال ھەرىكەت ئېلىپ بېرىش دېگەن نەرسىنى بۇ ئادەمنىڭ كاللىسىدىن ئۆتمەيدىكەن، مۇمكىن ئەمەس دەپ قارايدىكەن. شۇڭا بۇ ئادەمنى مەن روسىيەگە چىقىرىۋەتتىم. ئەمما چىقارغان گېزىتلىرىدا ۋەتەن، مىللەت توغرىلىق خېلى جېنى بار، جېنى بار گەپنى قىلىپ، گېزىت تۇرىدۇ، ئۇ گېزىتلەر كىرىپ تۇرىدۇ. تور بازا دۇكان ئاچقان ۋاقىتتا مەن گېزىت ئەكېلىپ بېرىپ ئوقۇيمەن. كېيىن تاشكەنتكە كۆچۈپ كەتكەن، تاشكەنتكە گېزىتلەر بارىدۇ، ئوقۇيمەن. ئەمما گېزىتلىرىدىن پايدىلانساق، گەرچە ئۇ بىر ئەسكىرىي قوماندان بولسىمۇ، لېكىن گېزىتلىك تەسىرى ناھايىتى چوڭكەن-دە ئۇنىڭكى. شۇنداق. ئەمدى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى ھاشىر ۋاھىدى دېگەن بىلەن سۆزلىشىشكە ئىمكان بولمىدى. لېكىن مەن ئۇنىڭغا ئادەم ئەۋەتىپ سۆھبەت ئېلىپ بېرىشنى خالىدىم. ئېلىپ بارغان ئادەم ئاشۇ يەردە بىرىكلەشنىمۇ چىقىمىنى مەن تۆلەپ بەردىم. بىزنىڭ سەپداش باردى. ئىككىمىز سۆزلەشكەندىن كېيىن ئۇ ئادەم ئېيتىپتۇ، ئۇ ئادەمنىڭ كەلگەنلىكىدىن مېنىڭ خەۋىرىم بار. خېلى ئوقۇغان، بىلىمى بار، ئىقتىدارلىق ئادەمكەن. ۋەتەندە شەرقىي تۈركىستان خېلى ئىنقىلاب پارتىيىسىنىڭ ئەزاسى بولۇپ، قورال كۆتۈرۈپ، ئاخۇنۇۋغا كانۋاي بولاپ، شتاب باشلىق، ئۇرۇش قىلغان، ئۇرۇش مەيدانىدىن غەلىبىلىكنى چېكىنىپ، ئاخۇنۇۋنىڭ ۋەزىپىسىنى ئورۇنلاتقان ئادەمكەن. بۇ ئادەم كەلسە كۆرۈشسەك بولىدۇ. لېكىن بۇ يەردە ئەمدى يەنە بۇ قوراللىق ھەرىكەتنى باشلايمىز دېسەك، بۇ ئاي، بۇ كۈنلەردە قەتئىي مۇمكىن ئەمەس. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ 73-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى قانۇنىي ھوقۇق ئەسلىگە كەلگەندىن كېيىن، تىنچلىقتا بىللە تۇرۇشتىن ئىبارەت بەش ماددىلىق پىرىنسىپلارنى دىپلوماتىيە سىياسىتى ئېلان قىلغاندىن كېيىن، 200گە يېقىن دۆلەت خىتاي بىلەن باش ئەلچى دىپلومات مۇناسىۋىتى ئورناتتى. قازاقىستانمۇ ئورناتتى. قازاقىستان بىلەن كەلگۈسى يېقىن ھازىر بۇنداق ئەھۋال ئاستىدا. ھەتتاكى بەزىلەر بىزنىڭ تەشكىلات قۇرغىنىمىزنىمۇ تىللايدۇ. 30 يىل ئالاقە ئۈزۈلۈپ قېلىپ، ئەمدى تېخى بىر يول ئېچىلىپ، كەلدى باردى قىلىپ بىز ۋەتەنگە گېرى كېلىۋاتساق، يەنە مەن ئېيتتىم، مۇشۇ ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنى قۇرۇپ، خىتاينى تىللاپ، ئۇيغۇر ئاۋازى چىقىرىپ، يەنە بىز ئىشتىراك كېلىۋاتىدۇ. يەنە خىتاي بىلەن قازاقىستاننىڭ مۇناسىۋىتى بۇزۇلسا، يول تاقىلىپ قالسا، بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا ئوخشايدىغان بىر گۇرۇپپا بار ھېلىقى. سىياسىيگە ئارىلاشمايدىغان جانباقار ئۇيغۇرلار بەك كۆپكەن-دە ئالمۇتىدا. بۇ خەۋەرنى كۆتۈرۈپ كەلگەندىن كېيىن مەن بۇلار بىلەن تازا قىزىقمىدىم. ئەمما گېزىتلىرى كەلدى، ئوقۇپتۇ. ئاخىرقى ھېسابتا شۇ ھاشىر ۋاھىدنىڭ ھېلىقى ئۇيغۇر ئاۋازى گېزىتىدە بىر ماقالە يېزىپ ئەۋەتىپتۇ. ئۇنىڭغا ئىككى نەرسىنى يېزىپتۇ. بىرسى ھېلىقى ئابدۇغوپۇر قۇتلۇق دېگەن بىر شائىركەن. ئۇ دولقۇن ياسىننى خىتاينىڭ شپىيونى دەپ، ئۇنى تەنقىدلەپ يازغان بىر ماقالىسى باركەن. ئۇنى كۆرۈپتۇ، مېنىڭ ئوغۇم بەك قايناپ كەتتى. چۈنكى ياسىن ئۇ دولقۇن ياسىننىڭ ئۆتمۈشىنى، ئۇنىڭ ئايالى ھەبىبەنى، ھەبىبەنىڭ سىڭلىسى راھىلەنى، ئۇلارنىڭ قانداق بولۇپ، چەت ئەل چىقىپ كەتكەنلىكىنى، مەن ۋەتەندە تۇرۇپ ئاڭلىغان ھەمدە شۇ دولقۇن ياسىننىڭ ئايالى ھەبىبە بىلەن ئۇنىڭ سەپداشلىرىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ قەشقەر بيۇروغا تاپشۇرغان ۋەزىپىسىگە ئاساسەن، مەن گۇڭئەنتۈندىن كەلگەن بىرسىنى تۇتۇپ، قوراللىرىنى بۇلار تارتىۋېلىپ، خېلى ئىشنى قىلغان. چۈنكى دولقۇن ياسىن دېگەن بۇ خىتاينىڭ جاسۇسى ئەمەس. بۇ ۋەتەندىلا شۇ شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ مۇنەۋۋەر ئەزاسى. ۋە ياسۇ خۇداۋەردى دېگەن ئادەمنىڭ ئوغلى. مەن ئۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىنلا ھاشىرۋاي بولغان ھېلىقى قارىشىممۇ سەل ئۆزگىرىپ قالدى. ئانا دېگەن گەپ بولۇپ كەتتى. ئۇنى ئېغىرلىپ تۇرسام، ئۇنىڭ كەينىدىن يەنە بىر گېزىتتە ئۆزىنىڭ قول يازمىسى بىلەن ۋەسىيەتنامە قىلىپ، گېزىتكە بىر ماقالە بېسىپتۇ. ئۇ ماقالىسىدا ساۋۇت ئابدۇراخمان خىتاينىڭ شپىيونى، مەن ئۆلۈپ كەتسەم بۇنى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغا رەئىس قىلىپ سايلىماڭلار. بۇنىڭ مەقسىتى ھازىردىن باشلاپ مەن ھوقۇق تالىشىپ كۆرسىتى. ئەگەر بۇنى سىلەر مۇشۇ تەشكىلات بېشىغا چىقىرىپ قويساڭلار، مەن ئۇ دۇنيا، بۇ دۇنيا رازى ئەمەس دېدى. گېزىتتا. بۇ خەت ھەمدە ھاشىر ۋايىتنىڭ ئۆزىنىڭ قول يازمىسىنى فوتوكوپىيە قىلىپ گېزىتقا چاپلاپ چىقىرىپتۇ. مەن بۇنى ئاڭلىغاندىن كېيىنلا شۇنىڭ بىلەن بۇ ئالمۇتىدىكى ھاشىر بار ئىدى. ئۇ بۇنى كەللە باردا قىلمىسام بولىدىكەن. مۇشۇنداق ياخشى ئادەملەرگە مۇشۇنداق ئازار بېرىۋاتقاندىن كېيىن، بۇ يەردە كۈرەش تېخى بىزنىڭ ئالدىمىزدا ئىكەن، قازاقىستاندا دەپ كۆڭلۈم سەل سويۇپ كەتتى. بىر ۋاقىتلاردا يۈسۈپ مۇخلىسنىڭ بىر گېزىت قىلغان شەرقىي تۈركىستان ئاۋازى ئۇ گېزىت چىقىرىدىكەن، ئۇنىڭ گېزىتى كەلدى قولۇمغا. 96-يىلنىڭ ئاخىرىمىتىكى. ئوقۇسام گېزىتنىڭ بىرىنچى بېتىگە خىتاي جاسۇسى مەمتىمىن ھەزرەت دەپ بىر ماقالە ئېلان قىپتۇ. بىر بەت گېزىتنىڭ بىر بېتىگە. يەنە شۇنداق ئوقۇپ كەلگەندىن كېيىنلا ئايىغىنى ئوقۇماي يىرتىپ تاشلىۋەتتىم ئۇ گېزىتنى. چۈنكى مەمتىمىن ھەزرەت 96-يىلى ئىدىلا؟ ھە، شۇ 96-يىلى. شۇ مەمتىمىن ھەزرەت شۇ 80 نەچچىنچى يىلى قېچىپ كەتكەن ۋاقتىدا بۇ شىنجاڭ گېزىتىغىمۇ ئۈرۈمچىگە خەۋەر يېزىپ، مۇشۇنداق قېچىپ كەتتى، ئۇ بۇ دەپ، بۇ مەمتىمىن ھەزرەت نۇرغۇن تالاش-تارتىشلارچۇ ۋەتەندىمۇ. ئۇنىڭغا دېمىگەن خائىن، مىللىي مۇناپىق دەپ ئارتمىغان جىنايىلىق قالپاقلار قالماي قىلغان. بۇ خىتاينىڭ ئەشەددىي دۈشمىنى ئۇ. ئۇنىڭ يازغان كىنو سېنارىيىسى بىز كۆرگەن ۋەتەندە خېلى جېنىۋار، ۋەتەنپەرۋەر يازغان كىنو سېنارىيە، ئىشلىگەن كىنولىرىدىنمۇ ئۇنىڭ بىر ۋەتەنپەرۋەرلىك ۋەتەندىلا بىلگەن بىر ئىنسان ئەمدى. ئۇنى قوپاپ بۇ يۈسۈپ خىتاي جاسۇسى دېگەندىن كېيىن كاللامنى ئۆتۈندە يىرتىپ تاشلىۋېتىپ، قىسقىسى، ئالمۇتىدىكى بۇ تەشكىلاتلار بىلەن مېنىڭ كەللە باردى. ئاساسىي جەھەتتىن ئۈزۈلدى. شۇنىڭ بىلەن ئىككىنچى مۇناسىۋەت بولمىدى. يەنە بىر كۈنى ھېلىقى سەپدىشىم، ۋاي، مۇشۇنداق بۈگۈن ئەسقەر ئاقايېۋ مۇشۇ بەش-يەتتە ئۇيغۇرلارنى قوبۇل قىلىدىكەن. لىبلىنىپ بېجەرگەن بىر يەردە بىر ئۇيغۇرلارنىڭ بىر كۇلۇبى باركەن. شۇ يەرگە خەۋەر كەلدى. بىللە بېرىپ كېلىنە. نۇرمەمەت كەنجى دېسەم، ئۇنداق بولسا، شۇ ئادەممۇ بارسۇن دېدى. بىز بارىمىز دېدى. مەن بۇ يەرگە چاقىرسا، مېنى چاقىرىپتىمۇ، چاقىرماپتىمۇ، بىز بارساق بولامدۇ، بولمامدۇ دەپ سوئال قويۇۋېتىپ، ئاندىن كېيىن بارىمەن. چاقىرمىغان يەرگە مەن بارمايمەن. سەپدىشىمە خەۋەر دېدى، نۇرمەمەت كەنجى كەلسۇن دېدى. كىم ئۇ نۇرمەمەت كەنجى دېسە، نۇرمەمەت كەنجىگىنى قىرغىزىستان ئۇيغۇر ئىتتىپاقىنىڭكى رەئىسى. ئۇيغۇرلارنىڭ ئەڭ كاتتا شورىدا بوپتۇ دەپ باردۇق ئەمدى. خاتا يولنىڭ ئىككى تەرىپىدە تۇردۇق. قارىساق، ئەسقەر ئاقايېۋ ئاشۇ قىرغىزنىڭ قالپىقىنى كىيىپتۇ، ئاشۇ مىللىي پاسوندا، مىللىي كىملىكى بىلەن. كېلىپ ئۇنىڭ بىلەن كۆرۈشسە، مېنىڭ قېشىمغا كەلگەن چاغدا مەن بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشسە ئۆتۈپ كەتتى-دە بۇ يەردە. مەن چۈشۈممۇ، ئوڭۇممۇ ھاڭ-تاڭ قالدىم. ھەم نېمە ئالاھىدىلىكى ئۇنىڭغا تەسىر قىلدى، نېمە ئۈچۈن ئۇنى خۇشاللاپ كۆرۈشتى؟ بۇ يەر باشقىلارمۇ خۇشاللاپ كۆرۈشتى. شۇ قاتاردا مەن بىلەنمۇ قۇچاقلىشىپ كۆرۈشۈپ ئۆتۈپ كەتتى. مەنمۇ پۈتۈن بەدىنىم زادى ئىسسىق ھارارەت تولاپ، ئادەم بولغان ھۆرمىتىم ئاشتى. ئۆزۈم ناھايىتى خۇرسەن بولۇپ كەتتىم-دە. چۈنكى مەن بىر دۆلەتنىڭ پىرېزىدېنتى مېنى قۇچاقلاپ باغرىغا بېسىۋاتىدۇ. بۇ مېنىڭ ھاياتىمدىكى ئەڭ چوڭ بەختىم دەپ خۇشال بولۇپ كەتتىم-دە. شۇڭا بۇ يىغىن باشلىنىپ زالغا كىردۇق ئەمدى. يىغىن كىرگەن دەسلەپ بۇ ئەسقەر ئاقايېۋ بۇ يىغىن زالىغا كىرسە، بىر ساقچى مىنىپ كىرمەيدىكەن. تۆت-بەش ئادەم باركەن. شۇ مۇھاپىزەتچىسىمۇ يا قوغدىسىمۇ بىلمىدۇق ئەمدى. بىزنىڭ خىتاي دېگەندە يىغىن زالىغا قايسى بىر بىڭجاڭ بىر يەرگە بارسىمۇ ساقچى قوغدايدىغۇ. شۇنداق. ئەمدى بىر پىرېزىدېنت شۇ يىغىن زالىغا كىرىپ، مۇنبەرگە چىقىپ سۆزلىدى، رەئىس سەھنىسىدە. گېپىنى ئاڭلىدۇق. شۇ ئۇيغۇرلار بىلەن قىرغىزلارنىڭ دوست ئىكەنلىكى، جۇڭخۇا جۇمھۇرىيىتى بىلەن قىرغىزىستان رېسپۇبلىكىسىنىڭ مۇناسىۋىتى ياخشى ئىكەنلىكى، ئۇچۇ بۇچۇ، بۇنىڭدىن كېيىن بىز ئۇيغۇرلارنىڭ ئۈچۈن ئۇنداق بۇنى قىلىمىز. مېنى نېمە، شۇ نۇرمەمەت كەنجى چاقىرىپتىكەن، نۇرمەمەت كەنجى دېگەن مېنىڭ ئۆز ئىنىم دەپ ئۇنى بىتەم ماختىغان بولدى. كېيىن نۇرمەمەت كەنجى چىقىپ، مۇشۇ ۋەزىيەت بۇ سۆزلىدى. ئۇنىڭ كېيىن يەنە بىر خوتۇن چىقىپ، ھازىر مۇشۇ لوپنۇردا ئاتوم بومبىسى پارتلىتىلىۋاتىدۇ. لوپنۇر بىزنىڭ ۋەتىنىمىز، شىنجاڭ. خوتۇن ۋەتىنىمىز شىنجاڭ دەۋاتىدۇ. شىنجاڭ لوپنۇردىن ئاتوم بومبىسى پارتلىتىۋاتىدۇ. ئۇ ئۇيغۇرلارغا ناھايىتى چوڭ زىيانلىق كەلتۈرۈپ چىقاردى. نەچچە يۈز مىڭ ئادەم، تۇغۇلغانلار مېيىپ تۇغۇلدى، ئۇچۇل بۇچۇل، ئاتوم سىنىقىنى توختاتسۇن دېگەن مەزمۇندا 10 مىنۇت سۆز قىلدى. ئۇنىڭ كېيىن يەنە بىر خوتۇن چىقتى، پىلانلىق تۇغۇتنى توختاتسۇن دېدى. ئاخىرسىدا مىجىت قاراجىم دەپ، ئاشۇ دۆلەتلىك بىر چوڭ، بەش چوڭ بىر جامى بارتى. بۇ جامىنىڭ خاتىپ ئىمامى ئىكەن، ئۇ ئادەم چىقىپ سۆزلەۋاتىتتى. بىردەم خەتمە قۇرئان قىلدى. ئۇنىڭ كەينىدىن سۆزلەۋاتسا، ئۇنىڭ سۆزىنى تارتىپلا مىكروفون ئېلىپ، ۋاقىت توشتى دەپلا يىغىن تۈگىدى، يىغىن قايتىپ كەلدى. ئۇ يىغىندا ئەمدى شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇرىستان دېگەن ئاتالغۇ ئىشلىتىلمىدى. يا مۇستەقىللىق كەلىمىسى ئېغىزغا ئېلىنمىدى. ياكى كىشىلىك ھوقۇق، ياكى دېموكراتىيە، ئۇيغۇرلار ئەركىنلىكى دېگەن مۇنداق ئىبارىلەر قوللانمىغاندىن كېيىن، مەن ئۇ يىغىنغا قاتنىشىپ، ئۆزۈممۇ يىغىندىن بىر ھاسىلات ئالالماي، بېشىم ساڭگىلاپ قايتىپ كەلدىم. دېمەك، بەشكەنتكە مېنىڭ ئۇ سەپىرىم ئاشۇنداق سۇغا چىلاشتى. شۇنىڭ بىلەن بۇ ئارىلىق بۇ تۈگىگەندىن كېيىن، ئاڭچە ئارىلىقتا، چۈنكى مەن ئەمدى ۋەتەندىن چىققان ۋاقتىمدا بىر يېشىممۇ 50دىن ئېشىپتۇ، ئەمدى بىر ھەج قىلىش پىلانىم بارتىچۇ. خوش. ھەج قىلاي دەيتتىم، شۇ ھەج قىلسام بولدى دەپ، بىزنىڭ سەپەرداش دېسەم، ۋاي ھاجىمكە، مۇشۇنداق ئادىل ھاجىم قىرغىز دېگەن بىرسى مۇشۇنداق مەخپىي ئادەم تىزىملاۋاتىدۇ. ئەگەر سىلەر بارسىلىرى، مەن شۇنى تىزىملاپ، تىزىملىتىپ قويسا، بېرىپ ھەج قىلىپ كەلسىلەر. دېدىم، ماقۇل دېدى. قارىساق، دەسلەپ 300 دوللاردىن پۇل تاپسا بولىدۇ دەپ، 300 دوللار پۇلنى بەردۇق. پالانى كۈنى پال سائەت مانچىدا ماناس ئايروپورت چىقىپ، ساقلىسۇن دەپ ئۇقتۇرۇش كەلدى. تاكسى بىلەن سەپدىشىم ئەچىقىپ قويدى ئەشەگە. شۇڭا ئەمدى 60تىن ئارتۇق، 70 ئىدى. بىر ئايروپىلانغا ئولتۇرۇپ، نېمىگە ماڭدۇق؟ مەككىگە. ئۇ ئايروپىلان شارجاغا چۈشىدىكەن. شارجا 2 سائەت بىزلا ماڭغاندىن كېيىن دۇبەيگە كېلىدىكەنمىز. بۇ ئادىل ھاجىم دېگىنى ئەمدى ئۇنىڭكى قېيىنتىسى سەئۇدى ئەرەبىستان ياشايدىغان بىر مۇھاجىر ئۇلار. سەن شۇ ئادەمنى ئېلىپ كەلسەڭ، شۇ دۇبەيگە، مەن ئۇلارنىڭكى قانچىلىك ئادەمنىڭكى ھەجى رەسمىيەتلىرىنى، ۋىزىسىنى بېجىرىپ بېرىمەن. مەن مۇشۇ سەئۇدى ئەرەبىستان جەمئىيىتىدىن مەلۇم تەشكىلاتتىن مەن رۇخسەت ئالدىم دەپ بۇ پۈتتۈرۈش قىلغان. شۇ پۈتتۈرۈشكە ئاساسەن، بۇ ئادىلەج دېگەن بىر ئايروپىلان باغلاپ ئاپىرىدىكەن. ئۇ يەرگە بارغاندىن كېيىن شۇ دۇبەيدە بىر ھەپتىدەك ياتتۇق، ناھايىتى ئېسىل بىر چوڭ شەھەر ئىكەن. ئۇنى كۆردۇق، بۇنى كۆردۇق، ئۇنى سۆزلەپ ئولتۇرساق ھەم بۇ يەردە ۋاقىت يەتمەيدۇ ئەمدى. چۈنكى مەن ھېلىقى ۋەتەندە بىناكارلىق قۇرۇلۇشقا مەسئۇل 10 نەچچە يىل بىناكارلىق قۇرۇلۇشىنى قىلىپ، ئىنژېنېرلىق ئۇنۋان ئالغان بولغانلىقىم ئۈچۈن نەگە بارسام قۇرۇلۇشقا ناھايىتى كۆڭۈل بۆلىمەن. بىر قۇرۇلۇشقا قاراپلا، ما قۇرۇلۇشنى پالان ئىنژېنېر سالغان، ئاۋسترىيەدە سېلىنغان پالان قۇرۇلۇش ۋە كانادادىكى پالان تىللىرىنىڭ ئىككىسىنىڭ ئۈلگىسى، ماۋۇ خىتاينىڭكى شاڭخەيدىكى فۇدۇڭ رايونىدىكى قۇرۇلۇش ۋە موسكۋادا قۇرۇلۇش دەپ بېرەلەيمەن. مەن ئۇنىڭ ئۈچۈن ئۆگەنگەن ھەم ئوقۇغان. دۇبەيدىكى پۈتۈن قۇرۇلۇشلار شۇ دۇنيادىكى ئەڭ چوڭ مەشھۇر شەھەرلەردىكى قۇرۇلۇشلارنىڭكى خەرىتە كۆچۈرۈپ سېلىنغان قۇرۇلۇشلار ئىكەن. ئۇ يەردە بىر ھەپتە تۇرغاندىن كېيىن شۇ ھەرەمگە باردۇق ئەمدى. بېرىپ مەككىگە چۈشتۇق. مەككىگە چۈشكەندىن كېيىن ھەممە رەسمىيەتنى شۇ ئادىل ھاجى ئۆزى بارماي بىر ئادەمنى قېيىپتىكەن. بىز يا تىل بىلمەيمىز. شۇ قەشقەردىن چىققان ئابدۇرۇسۇل ھاجىم سېرىق دېگەن بىر ئادەم بارتى. ئابدۇرۇسۇل ھاجىم سېرىق دەيدىغان ئىدى. شۇ ئابدۇرۇسۇل ھاجىم بۇرۇنمۇ بېرىپ كەلگەن. ئۇمۇ ئەرەبچىنى پىشكە بىلىدىكەن. شۇ بىزگە باشلىق بولۇپ، شۇ ئايروپىلان چىققان چاغدا ئېھرامنى كىيدۇق. نىيەت قىلدۇق. لەببەيكنى توۋلاپ شۇ دۇبەيگە باردۇق. ئاندىن دۇبەيدىن بىر ھەپتە تۇرغاندىن كېيىن شۇ ئېرىم بىلەن سەئۇدى ئەرەبىستانغا باردۇق ئەمدى. بارغاندىن كېيىن مەن ئەمدى ئاشۇ ھەجگە باشلىنىشتىن بۇرۇن ۋەتەندىكى چوڭلىرىمنىڭ تاپشۇرۇقى بويىچە شۇ سەئۇدى ئەرەبىستان تۇرۇشلۇق ئوۋچى بوچ بىلەن بىر كۆرۈشۈپ، ئۆزۈمنى بىر تونۇشتۇرىدىغان، ۋەتەندىكى چوڭلىرىمنىڭ تاپشۇرۇقىنى بېجىرگۈچى، ئۇلارنىڭ گەپ سۆزلىرىنى يەتكۈزىدىغان بىر پىلانىم بار ئىدى. مەن ئۇنىڭ يەتكۈزۈشىچە، مەن بىر ھەپتە ئىزدەپ، ئىزدەپ، ئاخىرى بىر ھەپتە بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى رۇخسىتىنى ئالدىم. ئۇلار ھېلىقى ئەييال ھەجرە دەپ يەر باركەن. ئەييال ھەجرە دېگىنى شۇ تاغكىن ئەمدى. دېيىشىچە، ھېلىقى پەيغەمبىرىمىز بىلەن ئەبۇ بەكرى سىددىق بىر غارغا كىرىۋالغان يەرگە يېقىن بىر يەركەن-دە ئەمدى. شۇنداق دېدى، مەمەت ھەزرەت چۈشەنمەيدىكەن شۇ ۋاقىتتا. شۇ يەردە كۆرۈشتۇق. ئۇ كۆرۈش جەريانىدا بىرىنچى بولۇپ ئەمدى مەن بۇ يەردە ئۆزۈمنىڭ شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ ئەزاسى ئىكەنلىكىمنى، شۇ مۇناسىۋەت بىلەن شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ قۇرۇلۇش تارىخىنى، ئۇنىڭكى قەشقەردىكى پائالىيەتلىرىنى، قەشقەردە قۇرۇلغان شەرق خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭكى باش سېكرېتارى ئاخۇنۇفنى، ئابدۇرېھىم ئەييۇب، ئابدۇرېھىم پېتەك، ئابدۇقاسىم ئامىر، تۇردىلى قاتارلىق ئۇلارنىڭ مەنسەپلىرىنى دەپ قىلىپ، ئۇنىڭ كەينىدىن مۇشۇنداق ئۇرۇشلاپ، بىز قەشقەردە تۇرالماي، مەركىزىي بيۇرونىڭ تاپشۇرۇقى بىلەن قارشى چېكىنگەنلىكىمىزنى، ئۇ يەردە ئۇرۇشلاپ كېتىپ ئەسىرگە چۈشكەنلىكىمىزنى، مەن ئاخۇنۇفنىڭ تاپشۇرۇقى بويىچە مۇشۇنداق چېكىنىپ، ۋەزىپىنى ئورۇنداپ ئەسىرگە چۈشكەنلىكىمنى، يارىلانغانلىقىمنى دەپ، تۇرۇمدا تىنىدىپ ئۇ گەپنى دېدىم. ئۇلار ناھايىتى ئىخلاس بىلەن ئاڭلىدى بۇنى. ئاندىن ئىككىنچى بولۇپ، 1980-يىلى 10-ئاينىڭ 30-كۈنى قەشقەردە بىر جىنازا كۆتۈرۈش بىر ئىنقىلابى بولغان. بۇنى قەشقەر خەلقى بەك ياخشى بىلىدۇ. قەشقەر بەيخۇا داۋلۇنىڭ ئىچىدە بىر سەمەندىن كەلگەن بىر ياش بالا ئوغۇت چىقىپ، ئوغۇتنى ھارۋىغا قاچىلاۋاتسا، سەن پۇرىتىۋەتتىڭ دەپ. ھە، سېسىتىۋەتتىڭ دەپ گەپ قىلىشىپ قىلىپ، خىتاي ئۆيدە مونوپول مىلتىق باركەن، ئېتىپ ئۆلتۈرۈپتۇ ئەمەسمۇ؟ ئۇنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇنى ئۆلۈكىنى كۆتۈرۈپ، بېشى ئۇنىلىپ، ئۇنىلىپ، نەچچە مىڭ ئادەم كوچىغا چىقىپ، ھېيتگاھقا بېرىپ، ھېيتگاھنى پۈتۈن قەشقەرنى ئايلاندۇرۇپ، ئاخشىمى ۋە كارل ئاگاخان دېگەن پاكىستانلىق چوڭ بىر باي ياردەم بىلەن مۇشۇ يەردە زاۋۇت قۇرغىلى كەپتۇ ئۇيغۇرلارغا. دەپ، ئاشۇ ۋەي بىڭگەننى ئاپىرىپ، قايتىپ كېلىپ بولغاندىن كېيىن، شۇ كۈندىن تارتىپ ئۇرۇپ سۈرۈپ قەشقەردە خىتايلارنى كۆرگەن يەردە ئۇرۇپ سۈرۈپ، قەشقەردە قىيامەت قىيىن بولۇپ، ناھايىتى چوڭ ئىنقىلاب بولۇپ كەتتى. بۇ ئىنقىلاب ئەمدى. بۇ بىر ستىخىيلىك ئىنقىلاب. ئۇنىڭ تەشكىلات رەھبىرى يوق، پىلانلىغۇچىسى يوق. ئالدى كەينىدە بۇنى ھېلىقى لايىھىلىگۈچى، يولباشچى يوق. خەقنىڭ ئۆزىنىڭ ئىچىدىن قايناپ چىقىپ، ناھەق ئىچىدە ئېلىپ بارغان ئىنقىلابتا بۇ. بۇ بولۇپ، ئەتىسى 3 كۈن ئۆتكەندىن كېيىن، شۇ يىلى ئەمدى، شۇ 80 ۋاڭنىمۇ تيەنجىندىن ئىككىنچى قېتىم مەركەزنىڭ بۇيرۇقى بىلەن ئۇيغۇر ئاپتونوم رايونىغا يەنە شۇ داڭ ۋېي شۇ يىل كەلگەن ۋاقتىكەن. بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن، مۇشۇ قەشقەردىكى ئوچى بوچى، شۇ تۆتنى 10، 10نى 50 قىلىپ، يۈز نەچچە ئادەم ئۆلدى، نەچچە مىڭ ئادەم يارىدار بولدى دەپ، بۇنى بىز ئوققا تۇتىمىز، قىرغىن قىلىمىز دەپ، يەنى شىنجاڭ ھەربىي رايون، قەشقەر شۆبە ھەربىي رايون، قەشقەر قوراللىق ئەترەتى بىرلىشىپ، كوچىغا چىققاندىن بىز ھەربىي ھالەت ئېلان قىلىپ باستۇرىمىز دەپ بولغان ۋاقتىدا، ئاندىن بۇنى بۇ ھەقىقىي ئەھۋالنى تەكشۈرۈش ئۈچۈن ۋاڭ ئېنمۇ ھېلىقى توختى فۇشۇجى بىلەن ئابدۇرېھىم لېتىپ دېگەن بىر گۇرۇپپا ئادەم قەشقەر ئەۋەتىپ، قەشقەر بەزىنى تىزگىنلەڭلار، ئەھۋال ئېغىر دەيدىكەن. بۇ كەلگەندىن كېيىن قەشقەرگە بۇ ئادەم شۇ قەشقەر شەھەرلىك پارتكومغا ھۆكۈمەت چۈشىدۇ. ئۇنىڭ تەرجىمانلىقىنى مەمەت روزى دەيدىغان مېنىڭ بىر زاكى ئاغىنەم ھەم ساۋاقدىشىم ئالىي مەكتەپتىكى. شۇ تەرجىمانلىقىنى قىلىدۇ. ئۇ قەشقەر بولغان ئىش ناھايىتى چوڭىيىپ كەتتى. خىتايلار نەچچە يۈز ئادەم ئۆلدى ئۇ دېگەندىن كېيىن تەكشۈرسە ئۆلگەن ئادەم ئىككى. يارىدار بولغان ئادەم يۈز نەچچە ئەمدى. قانىغانمۇ يارىدارغا كىرىپتۇ-دە. شۇنداق قوڭغا بېشىنى تەپسىمۇ يېتىۋېلىپ خىتايلار قوڭنى كۆرسىتىپ، مانا ئىش بار، مېنى تەپتى دەپ ئۆزىنى كۆرسىتىپ كەتكەن. ئەمما قەشقەردە 3 ئايغىچە ھەم شۇ قەشقەرنىڭ 80-يىللاردا ياشىغان بىزنىڭكى قەشقەرنىڭ خەلقى بىلىدۇ. 3 ئايغىچە مەيلى ماگىزىن، دۇكان، بىر ئاشلىق ماگىزىن بىلەن شەخسىي دۇكانلار ئېچىلدى. ھۆكۈمەت تەۋەلىكىدىكى دۇكان، ماگىزىنلار قەتئىي ئېچىلمىدى. شۇ ۋەقە ئۆزى بىلەن بىر ھەپتىدىن كېيىن توساتتىن قەشقەر ئالتۇن تىرانسپورت شىركىتىدىكى بەش-ئالتە خىتايلار ماشىنىغا قورال-ياراغ، ئوق-دورىنى قاچىلاپ، سىپەنشەيەنگە كىرىپ كېتىپتۇ دېگەن خەۋەر پەيدا بولدى. ۋە چىقساق سىپەنشەيەنگە شۇ توختى فۇجى خەۋەر تاپقاندىن كېيىن دەرھال تېلېفون قىلىپ، دەرۋازىنى تاقاپ، ئەسكەر ئاجرىتىپ، شۆبە ھەربىي رايونىدىن بۇنى قورشاپ، سىپەنشەيەننىڭكى تۆت ئەتراپىنى. ئۇ قوغۇچىلارنىمۇ كوچىغا چىقارغۇزمىدى. ھېلىقى بەش-ئالتە ھېلىقى نامايىش قىلدى دەپ قۇتراتقان ئىشلارنى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنى بېستۇرۇۋەتتى. لېكىن ئەتىگەندىن كەچكىچە 24 سائەت قەشقەرنىڭ كوچىلىرىدا، ئۆي-ئۆيدە لابادا توختى فۇشۇجى ئۇنى دېدى، بۇ بولدى، ئۇ بولدى، شۇ تەشۋىقات ئەمدى. ھەم شۇنداق بولۇپ، ئۇ ئىشلار قىلدى. لېكىن خىتايلار بۇ ئىشتا غەلىبە قىلالماي، ئۆلتۈرگەن ئۆلتۈرۈپ قىلالمىغاندىن كېيىن، يەنە بۇ يەردە بىر ۋەقە يۈز بەردى-دە ئەمدى. توختى فۇجۈشى كېتىپ، 10 كۈن، 15 كۈن بولغان چاغدا بىر ۋەقە يۈز بەردى. ئۇ 80-يىللاردا قەشقەر تېلېۋىزور ئىستانسىسى ئەمدى سىناق تەرىزىدە قۇرۇلۇپ، خىتايچە ھەر كۈنى بىرەر سائەت بېرىدىغان، ئۇيغۇرچە ئانچە-مۇنچە بېرىدىغان، ئۇيغۇرچە بەرسىمۇ ئىككى بايغا بىر مالاينى بېرىدىغان شۇنداق بىر پروگرامما ئىدى ئەمدى. ھە، ھە، ئىككى بايغا بىر مالاي بېرىدىغان، ھە. ھە، ھە، ھە. شۇ خىتايچە، شۇ بىر ئۆيدە مەن ھېلىقى بىر ۋاقتى بىر 380 يۈەنگە بىر نېمە سېتىۋالغان. ھېلىقى سەنيۇ دەيدىغان. ياپوننىڭ كىچىك تېلېۋىزورىنى. شۇ ئەڭ چوڭ ياخشى تېلېۋىزور شۇ ئەمدى. ۋاي، پالانى تېلېۋىزور ئەكەلسە، تېلېۋىزور كۆرگىلى كېلىدۇ خەقلەر. ئاخشىمى ئاڭلىسام، مۇشۇنداق قەشقەر شەھىرىدىكى خەنزۇ ئائىلىسى، ئۇيغۇرنى دېمەپتۇ. خەنزۇ ئائىلىسى، ھەممىڭلار بىر ھەپتىگىچە ما سۇ تۇرۇبىسىنى رېمونت قىلىمىز، سۇنى تەڭشەيمىز، سۇنى قاچىلىڭلار، بىر ھەپتىگىچە سۇنى قاچىلىڭلار. تۇرۇبىسىنى ئىشلەتمەڭلار دېگەن بىر جىددىي خەۋەرنى تەكرار بەرگەنتىدى. بۇنى 3 كۈنگىچە بەرگەنتىدى-دە. بۇ قانداق گەپتىن بۇ دېدۇق. ئارىلىقتا شۇ گەپ بولۇپ، ۋاي، مۇشۇنداق، بىزنىڭ ئەۋە شۇ قەشقەر ھېلىقى سىياسىي قانۇن كومىتېتى ئىشلىرىغا مەمەت تۇرۇز دېگەن ھېلىقى توختى خوجا تەرجىمانلىق قىلغان، ئۇ يەردىن مەنسىپ ئېسىق قەشقەر دىۋىنىڭكى سىياسىي قانۇن كومىتېتىغا بېرىپ كاتىپلىق قىلغان، تېلېفون توقۇغان بىر ساۋاقداش بىر ئاغىنەم بار. كەچ-كۈندە ئۇ ماڭا ئەنە شۇ 20 نەچچە يىللىق ساۋاقداش ھەم 50 يىللىق سەپەرداش، يەنى چاغداش. بۇ ھەممە گەپنى دەپ بېرىدۇ ماڭا ئەمدى. بۇ بىر كۈنى شۇ تۇرسا، بىر توپ تونۇمىغان ئادەم، قەشقەر شەھەرلىك ھېلىقى زىلەيشى گۇڭسې دەيمىزغۇ، قۇرۇلۇش شىركىتىنىڭ ئىچىدە بىر سۇ مۇنارى باركەن. تۇرىدۇ سۇ مۇنارى. شۇ سۇ مۇنارىغا ھەر كۈنى كېلىپ، فاڭيىزەندىن يەنە بىر گۇرۇپپا كېلىپ، شۇ دورا قۇيۇپ، شۇنى ھاۋا رايىغا، قەشقەرگە كېسەللىك ئەھۋالىغا ئۇنىڭ قاراپ تۇرۇپ، خەقنىڭ سالامەتلىكىگە كاپالەتلىك قىلىش يۈزىسىدىن تۇرۇبىنىڭ سۈيىگە تۆپىسىدىن دورا چاچىدىكەن ئەمدى، ئاپتوماتىك ھالدا. لېكىن ئۇ قېتىم تونۇمىغان بىر توپ ئادەمنىكى دورا سالىمەن دېگەندىن كېيىن، ئۇ كۈنى ھېلىقى ھاپىز قارىمۇ، ھاپىز قارىم، بىر ئادەم شۇ دۇژۇرنىكەن. خوش. ئاندىن بۇ ئادەمنى كۆرۈپ، رۇخسەتنامەڭلار بارمۇ دەپ قارىسا، يوق. ۋاي، بۇنىڭغا پالان، پالان كېلىسىلەر كەلمىدى دېسە، بىز باش گۇرۇپپىلار ئىشتىن چىقىپ كەتكەن، بىز كەلدۇق دېگەن گۇمان قىلىپ، دەرھال تۇرۇپلا. ئەقىللىق ئادەم ئىكەن. رەھمەتلىك ئۆلۈپ كەتتى ئۇ ئىدى. شۇ ئۇدۇللاپلا شۇ قەشقەر دىۋىدا تىلىۋال توختىگەن شۇ سىياسىي قانۇن كومىتېتىغا. ماشىنا مۇشتەپ بىر توپ ئادەم كەپتۇ. دورا چاچىمەن ئەمدى سۇغا دېگەندىن كېيىنلا دەرھال ئادەم ئەۋەتتى، تەكشۈرسە، ئۇ گۇمانلىق ئادەم. تەكشۈرسە، بۇنى قەشقەر دىۋىنىڭ شۇجىسى جاڭ شۇجى دېگەن. قەشقەرنىڭ شۇ جاڭ شۇجى بىلەن قەشقەر شەھەرلىك گۇڭئەنجۈنىڭ جۈجىڭى ئۇنىمۇ جاڭكىن. جاڭجۇ ئىككىسى بىرلىشىپ، مۇشۇنداق ئىنتىقام ئالىمىز قەشقەر خەلقىدىن دەپ، ھېلىقى ئۇقتۇرۇشنى چىقىرىپ، خەنزۇلار سۇ ئالماڭ بىر ھەپتىگىچە دەپ، سۇ بىلەن زەھەرلەپ، ئۇيغۇر خەلقىنى ئۆلتۈرمەكچى ئىكەن. بۇ پاش بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ قەشقەردە بۇ گەپ قۇلاقتىن قۇلاققا ئاڭلىنىپ، ئەمدى بېستۇرۇلۇپ كەتتى. بۇ چوڭ ئىش ئەمەسما؟ يەنە قوزۇپ كېتىدۇ دەپ بېستۇرۇلۇپ كەتتى. لېكىن تەرجىمانلار بىزگە دېدى، بىز ئەمدى ئۆزئارا ھېلىقى بىزنىڭ سەپداشلار، يېقىن ئاغىنىلەر. خوش. بىزنىڭ پارتىيەنىڭ چوڭلىرىمىزغا يەتكۈزۈپ تۇرۇپ، ئۇلار ئىشقا دەپ تۇرىدۇ. بەزى تۈركىيەدىن، ئۇ يەردىن كاسسېتلار كېلىدۇ، كەلسە شۇنى كۆرىمىز بىللە. پات-پات پىكىر ئالماشتۇرۇپ تۇرىدىغان ۋاقىتلىرىمىز ئەمدى. بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن ئۇنى ھاڭ تاڭ قىلدى. دېمەك، بۇ خىتاينىڭ غەرىزى ناھايىتى يامانكەن دەپ، بۇنىڭغا بىر جازا بەرسۇن دەپ، ئىچكى جەھەتتىن بۇ ئەھۋالنى بىلگەندىن كېيىن، تىلۋال توختى. نېمە، شۇ دىۋىنىڭ شۇ تىلۋال توختى. ئۇ تىلۋال دىۋىنىڭ شۇجىسى ھەم سىياسىي قانۇن كومىتېتىنىڭكى مۇدىرى ئىدى. ئۇ ئادەم شۇ ئەسلى يوپۇرغىلىق دەپ خىتاينىڭ ئىككى بالىسىنى بېقىۋېلىپ، مىللەتلەر ئىتتىپاق نامايىشچىلار، قارا قورساق ئادەم، شۇ ئۆسەپ، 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 شۇ قەشقەر دىۋى شۇجىغا ئايلاندى. ئەمما كىم بىلىدۇ، بۇنىڭ خېلى مىللىي غۇرۇرى باركەن. شۇنىڭ بىلەن ھېلىقى ئاپتونوم رايونغا يوللاپ، ۋاڭنىماغا تېلېفون قىلىپ، مەمەتۇر بىزگە دەپ بېرىدۇ ئەمدى. خوش، ھە. ماڭا دەرھال شۇنى ھېلىقى ئىككى جاڭنى، قەشقەر دىۋىنىڭ شۇجىسى جاڭ شۇجى بىلەن قەشقەر جاڭ يۆتكەپ ئەكەتتى. غايىب بولدى. ئۇنىڭغا جازا بەردىمۇ، بەرمىدىمۇ، يوقىلىپ كەتتى. بۇ ئىشنىڭ تۈگىدى ئەمدى. مەن بۇ گەپنى ئەمدى شۇ نېمىگە دەۋاتىمەن، مۇشۇنداق ئىشلار بولدى دەپ. بىر ھېلىقى ئادەملىرىگە. ئۇنىڭ كەينىدىن شۇ 8-يىلى بۇ ئىش بولدى. ئاندىن 83-يىلى بولغان چاغدا، 83-يىلىما؟ 83-يىلى. قەشقەر ھېلىقى پاختا شىركىتىدىكى بىر خىتاي بىر ماشىنىنى ھەيدەپ، ئاشۇ ئايروپورتتىن تارتىپ، قەشقەر ياۋا كۆۋرۈكتىن ئۆتەپ، قەشقەر ياۋا كىنو ئالدىغا كەلگەن بەش ئادەمنى قەستەن باستۇرۇپ، ئادەم ئۆلتۈرگەن بىر ۋەقەنى، قانلىق ۋەقەنى سادىر قىلدى. بۇ كېچىدە سادىر قىلغان بولغان ئۈچۈن كېچە يۇقۇشتۇرۇۋەتتى، خەق كۆرمىسۇن دەپ. ئەمما بۇنى تۈرمە قامىغان چاغدا ئەمدى بۇنى شۇ قەشقەر سوتتىكىلەر ئوچى-بۇچى قامىسا، بۇ شوپۇر ئەمەس، بۇنىڭ پىراۋىسى يوق، بۇ ھارىقىچە مەستمۇ، قەستەنلىك قىلغان ئەمەس، بۇنى ئېغىر جازا بېرىشكە بولمايدۇ، دەپ بۇنى ئاقلاپ، بۇنى تۈرمىدىن قويۇۋېتىدىغانغا تايىنى تاپىدىكەن. كېيىن ئۇقسا، بۇ ھېلىقى بىڭتۈەندىكى مەلۇم بىر گېنېرالنىڭكى يالغۇز ئوغلىكەن. ئۇ گېنېرال ھوقۇق بارغان ئۈچۈن قەشقەر دىۋى شۇجىسىغا ئۇنىڭ دەپ يۈرۈپ، ئاشۇنداق بىر قانۇن ھوقۇقتىن پايدىلىنىپ، بالامنى قويۇۋېتىڭلار. قويۇۋەتسەڭ سېنىڭ مەنسىپىڭنى ئۆستۈرىمەن دەمدۇ قانداق دېگەندىكىن، شۇ قەشقەرنىڭ دىۋىنىڭ شۇجىلىرى سىياسىي قانۇنغا چۈشۈرۈپ، سىياسىي قانۇندىكىلەر نېمىگە چۈشۈرۈپ، بۇنى ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇنىڭ ھېلىقى جىنايى قىلمىشىنى تىلىۋالغۇ توختى مەمەت تۇرسۇننىڭ دەپ بېرىشىچە، مەن بۇ جىنايەت، بەش ئادەمنى ئۆلتۈرگەن جىنايەتچىنى جازالاپ، خەلق ئالەم ئالدىدا بەش خۇننىڭكى خۇننى ئەپ بەرمىسەم، مەن قانداق تىلىۋال توختى بىلەن ئۇيغۇرلۇق سالاھىيىتىم بىلەن دىۋىدە بىر كەنجى بالا بولۇپ تۇرىمەن. چۈنكى كەنجى بالا دېگىنى قەشقەر دىۋىدە بىرلا فۇشۇجى ۋە بىرلا ئۇيغۇر ئەمدى. تىلىۋال. شۇنىڭ بىلەن بىر ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى بولۇپ، ۋاي ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى بولدى، خەلق ھۆكۈم ئېلان قىلدى. ئاتىدىغان بولۇپ ئېلىپ چىقىپ كەتتى دېدى. كېيىن ئۇقساق تىلىۋال توختى ئەقىللىق ئىدىمىكىن، ھېلىقى بۇنى، بۇ ئادەمنى ئۆلتۈرۈش توغرا كەپ قالسا، ئۆلۈم جازاسىنى پالانى ئىجرا قىلىنىدۇ، تۈتۈرگىدىن ئۆلۈم جازاسى بىر يەرنى بېكىتىپ، ساقچى قويۇپ ئۇ يەرگە. تەب ئاتىدىكەن چىقىپ. بۇ ئەمدى تىلىۋال توختى مەخسۇس ئادەم بەدىلى قەشقەرلىقى گۇڭئەنچۈنىڭ ئىچىدە ھېلىقى قورالسا ئىككىنچى ئەترەتتىن بىر بەند ئەسكەرنى تەربىيەلەپ ئۇيغۇرلارنى سەن ئەكسە مۇشۇنى ئاپىرىپلا شۇ پاختا شىركەتنىڭ دەرۋازىسىغا ئاپىرىپ، دەرۋازىنىڭ ئالدىغا شۇ پىشقىش تامغا يېلىپلا پاڭ پاڭ ئېتىپ قايتىپ كېلىسەن دەپ، بۇ توختى ۋەزىپە قىلىپ قىلدى. ھۆكۈم ئېلان قىلىش يىغىنى ئېچىلىپ، ئۆلۈم جازا دەرھال ئىجرا قىلىنسۇن دېگەندىن كېيىن ماشىنا ھەيدەپ بېرىپ، بۇ ئاشۇ يەردە ئاتىدىكەن. ئېلىپ كېلىدىكەن. ھېلىقىلار، بۇنى ئاپقىچىمىز دەپ، تۈتۈرگە بارغان ئەسكەرلەر، ساقلاپ ئولتۇرغان. بىڭتۈەننىڭ ئەسكەرلىرى، جەنۇبىي شىنجاڭ ھەربىي رايون ئەسكەرلىرى چىقىپ، قۇرۇق قول قايتىپ كېلىدىكەن. ئەمدى بۇنداق بولۇشتا، بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولدى دېسە، بۇ يەردە ئەمدى مەمەت تۇرسۇننىڭ دەپ بېرىشىچە، بۇ شۇ 80 نەچچىنچى يىللىرى بۇ سەنلىڭ بار، ھېلىقى ئالىيدىن، شىزاڭدىن قايتىپ چىقىپ كېلىۋاتقان جەنۇبىي شىنجاڭ ھەربىي رايون بىر توپ ئەسكەرلىرى سەنلىڭ بار دېگەن كەلگەندە بىر قوتازنى تۇتۇپ، ئۆلتۈرۈپ، ماشىنا بېسىپ ماڭدى. بۇ قوتاز بىر شەخسنىڭ قوتىزى ئىكەن. ئۇنى سەن قوتىزىنى ئېلىپ كەتتىڭ دەپ داۋا قىلىپ قىلسا، ئۇ ئۇنى ئۇرۇپ يىقىتىپ ئېلىپ ماڭىدىكەن ماشىنىدا. ئاندىن ئۇنى تېلېفون قىلغاندىكىن داۋبەن دەيمىزغۇ، داۋبەن. ئۇ تاۋاباندىكىلەر مۇشۇنداق پالان ماشىنا بىر قوتازنى ئېلىپ كەتتى، شۇ قوتازنى ئەپ قېلىڭلار، قوتازنىڭ ئىگىسى يىغلاۋاتىدۇ دېگەن گەپ. بەزىلەر دەيدۇ، ئۇ قوتاز شۇ داۋبەننىڭ قوتىزى دەيدۇ. بەزىلەر ئاشۇ يەردىكى قاغىلىق بىر دېھقاننىڭ قوتىزى دەيدۇ. مانا بۇنى كېيىن بىر زامانلاردا شۇ نىزامىدىن تەمكىنلىكىدىن بىزمۇ يېزىپ، شۇ نېمىگە تاپشۇرۇپ، دولقۇن ئەيسا كىتابنى چىقاردىغۇ دەيمەن. نىزامىدىن ھۈسەيىنمۇ يا؟ ھە؟ نىزامىدىن ھۈسەيىنمۇ يا؟ ھە، نىزامىدىن ھۈسەيىن. ھە، ھە. شۇ چاغدا بۇ شۇ چاغدا شۇ قاتىلنى بۇ قوغلاپ، ئالدىن توسقاندىن كېيىن داۋبەندىكىلەر توسسا، ھېلىقى ئىچىدىن ئاپتومات چىقىرىپ، ھېلىقى توسقان بىرسىنى ئېتىپ ئۆلتۈرۈۋېتىدىچۇ ئاپتومات بىلەن. ئاشۇ ئالدىغا تاقاپلا مېڭىسىنى چۈشۈرۈۋېتىدىكەن. بۇنى ئۆتەگەندىن كېيىن داۋبەندىكىلەر شۇ يەردە ئىش تاشلاپ، يېڭىشەھەرگە كېلىپ، قاغىلىققا. قاغىلىقتىن يېڭىشەھەرگە كېلىپ، يېڭىشەھەردە ھېلىقى نەنجاڭ كۈچىنىڭ ئادەملىرى ئەمەسمۇ؟ خوش. قاتىلنى جازالاپ بەرسۇن دېگەندىن كېيىن، بۇ قاتىللىق ئەرزىسىنى نېمىنىڭكى، سىياسىي قانۇن كومىتېتىنىڭكى يەنە شۇ يوللىرى بىلەن بۇ جىنايەتنى تۇتۇپ قاماپ، ھۆكۈم بىنا قىلىدۇ. چۈنكى بۇ سىياسىي قانۇن كومىتېتىنىڭكى بىر ھوقۇق، چۈنكى سىياسىي قانۇن كومىتېتى دېگەن، مەسىلەن، قەشقەر ۋىلايىتى، قەشقەر ۋىلايىتى ھەر قايسى ناھىيە، قەشقەر ۋىلايىتىدىكى تەپتىش، ساقچى، پروكۇراتۇرىغا رەھبەرلىك قىلىدىكەن. ئانا ناھىيەلىك سوتقا، ناھىيەلىك پروكۇراتۇرا، ناھىيەلىك گۇڭئەنجۈگە قىلىدىغان مۇشۇنداق بىر ئورگان، چوڭ ئورگانكەن-دە ئەمدى. بۇ ئورگاننىڭ شۇجىسى خىتاي، مۇدىرى ئۇيغۇر بولىدىكەن. خۇددى سوتنىڭ يۈەنجاڭلىرى ئۇيغۇر، ئۇيغۇر ئاپتونوم رايونىدا. ئىدىم ئۆتتۈرىدىغانمۇ ئۇيغۇر قىلغان ئوخشاش مۇشۇنداق. سوت بولغان چاغدا ھېلى قاتىلنى يېڭىشەھەر ناھىيەلىك سوتتا ھۆكۈم ئېلان قىلىپ، ئۇنىڭ ئۆلۈم جازاسى سۈرۈپ، ئىجرا قىلىمىز دەۋاتسا، يەنى شىنجاڭ ھەربىي رايونىدىن بىر توپ ئەسكەر بۇزۇپ، توپىلاڭ كۆتۈرۈپ سوتتىكىنى. ھېلى قاتىلنى ئاپقېچىدۇچۇ، بۇ ۋەقە بولغان. ئەپقېچىپ، قاتىلنى ئەپقېچىدۇ، ئۇ قاتىل يوقلاپ شۇنىڭ بىلەن ئۆلۈمنى ساقلاپ قالىدۇ. ئەمدى ماۋۇ تىلبول توختى ئاشۇ ئاچچىق ساۋاقنى قوبۇل قىلىپ، ئاشۇنداق ئەپقاچمىسۇن، ئۇمۇ بىر ھەربىيتى، بۇمۇ بىڭتۈەن گېنېرالنىڭ بالىسى ئىكەن، بەش ئادەم بېسىپ ئۆتتۈرگەن. ماشىنا ئۆتتۈرگەن. بۇنى مۇشۇنداق قىلمىسا بولمايدۇ دەپ، ئۇنداق ئۈچۈن مۇنداق قازان دەپ ئۆتتۈرگەن ئىكەن. دېمەك، مۇشۇ ئىككى ۋەقەدە، بىرسى 8-لىك ۋەقەدە توختى فۇجۇشى ۋەقەنى، چوڭ ئىشنى كىچىكتە، كىچىكنى يوققا چىقىرىپ، نۇرغۇن ئادەملەرنىڭ ئۆلۈم جازاسى بېرىلىشىنى، كېسىمىنى قىسقايتىپ، ئىلاجى بار بىرمۇ ئادەمگە ئۆلۈم جازاسى بەرمىدى توختى فۇجۇشى. مەسىلىنى ناھايىتى تېز ھەل قىلىپ، ئاپتونوم رايون كۈتكەن بولدى. لېكىن قەشقەردىكى خىتاينىڭ قەلبىگە بىر زەھەرلىك تامغىنى بېسىپ، ئىچىنى ئېچىتتۇرۇپ كەتكەن بولدى ئۇ توختى فۇجۇشى. شۇنىڭ ئۇ توختى فۇجۇشى نېمە كەتكەندىن كېيىن، ئاپتونوم رايونغا ئۇزۇن قالماي بىر خىتاي بىلەن، خىتاي ئائىلە بىلەن تاشۋازلىق قىلدى. 15 مىڭ يۈەن پارا ئالدى دەپ، ئۇنىمۇ ھۆكۈم ئېلان قىلىپ كېسىۋەتتىغۇ. شۇ يىل، شۇ سەكسەن نەچچىنچى يىللىرى، 82، 82-يىلى. خىتايلار مانداق قىلىپ ئىنتىقام ئالدى توختى فۇجۇشىدىن. ئۇنىڭ كەينىدىن ما قەشقەر تىلىۋال توختىمۇ ھېلىقى جىنايەتچىنى پۈتتۈرگۈدە ئۆلۈم جازاسى ئىجرا قىلغان رايوننى بېكىتىپ، ئۆلۈم جازاسى ئېلان قىلىپ بولغاندىن كېيىن، ماشىنا بۇيرۇق قىلىپ نېمىگە ئاپىرىپ، پاختاشنى ئالدى. ئۇنى ئۆتۈرۈپ قايتىپ كەلگەندىن كېيىن، تىلىۋال توختىمۇ چىقىپ، قەشقەردىكى خىتايلار ئەمدى مەيلى نەنجاڭ جۈنچۈ بولسۇن، مەيلى شۆبىھەن بولسۇن، ياكى بىڭتۈەن بولسۇن، ھېلىقىنىڭ ئۆتەگنىڭ دادىسى ئەمدى. بۇ ناھايىتى ئىككىنچى ئارمىيەنىڭچۇ، ۋاڭجىن ئارمىيەسىنىڭ چوڭ گېنېرالى ئىكەن بۇ، بىڭتۈەن چوڭ بولۇپ قالغان. شۇنىڭ بىلەن ئۇ چىقىپ بولغاندىن كېيىن، ھەم قەشقەردە توختى فۇجىشىما قەشقەردىكى مەسىلىنى مىللىي ھېسسىياتى بولدى، ئۇيغۇرلارغا يان بېسىپ، زەربە دائىرىسىنى كىچىكلىتىپ، بارنى يوققا چىقىرىۋەتتى دەپ، ئانداق يوقاتقان بولسا، خىتايلار پاھىشىۋازلىق قىلدى، 15 مىڭ يۈەن پارا ئالدى دەپ، ئۇنى يوقاتقان بولسا، قەشقەردە تىللىۋال توختىنى يوق بارنى ئۇنىمۇ مەنسەپ ئېلىپ، ئۇنىمۇ يوقاتتى قەشقەردە. ئۇنىڭ كەينىدىن مەمەت تۇرسۇنمۇ بۇ ھېلىقى توختى سابىر، نېمە، توختى فۇجىشى بىلەن بولغان پۈتۈن تېلېفون ئالاقىسىنى شۇ مەمەت تۇرسۇن تەرجىمانلىق قىلىدىكەن. ۋاڭنىما تېلېفون كېلىدىكەن، ۋاڭ كەلگەن تېلېفوننى توختى فۇجىشى دەپ بېرىدىكەن. ۋاڭنىماغا يوللىغان يوللىرىنى توختى فۇجىشى دەيدىكەن. شۇنىڭ بىلەن بۇ مەمەت تۇرسۇن تەرجىمانلىقى ناھايىتى يۇقىرى ئىكەن، قەشقەردە مۇشۇنداق بىر تەرجىمان باركەن دەپ، توختى، مەن سىزنى ئەكېتىمىز ئۈرۈمچىگە دېگەندە، بۇ توختى مەمەت تۇرسۇن ئۇنىمايدۇ. ئاندىن بۇنى دىۋە ئەكېتىپ، دىۋە ئىشلىتىدىچۇ، توختى فۇجىشى كەتكەندىن كېيىن. ئەمدى بۇ ئىككى ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، تىللىۋال توختىنىمۇ يوقاتتى، ئۆلتۈردى. ئۇزۇن قىلماي كېسەلدە ئۆلتۈرۈۋەتتى. ئۇنىڭ كەينىدىن مەمەت تۇرسۇنمۇ شۇ ئىشلارنىڭكى، قەشقەر ئىشلارنىڭكى ھېلىقى شاھىدى دەپ، ئۇنىمۇ تېخى 50 ياش كىرمىگەن ۋاقتى ئىدى. مەمەت تۇرسۇننىمۇ ئۆلتۈرۈۋەتتى. تۆت بالىسى، بالىلار يېتىم قاپ قالدى. بۇ بىر تارىخ ئەمدى. دېمەك، بۇنىڭ كۆرۈۋالىمىزكى، خىتايلارنىڭكى ئۇيغۇرلارغا نەقەدەر ئۆچلۈكىنى، تېگى-تەكتىدىن ئۆچ ئىكەنلىكىنى، خىتايلارغا شەرقىي تۈركىستاندىن ياكى ئۇيغۇرىستاندىن ئىبارەت بۇ مۇنبەت تۇپراقنى ئۆزىنىڭ مەڭگۈ قىلىۋېلىپ، ئۇيغۇرلارنى ۋەتەننىڭ تۇپرىقىدىن تەلتۆكۈس يوقىتىپ، مەڭگۈ ئۆزىنىڭ پىلانىنىڭكى، ھېلىقى دۆلەتنى پىلان كىرگۈزگەنلىكىنى خەلق بارا-بارا شۇ 80 نەچچىنچى يىللىرى تونۇپ يەتتى. ئۇنىڭ كەينىدىن 87-يىلدىن باشلاپ ئۇ يەردە پارتلىتىش، بۇ يەردە پارتلىتىش بولۇپ، قەشقەردىچۇ نەچچە تەبلىغلار بولدى، خىتايغا قارشى ئىشلار بولدى، بىر چوڭ ئىش بولۇپ كەتتى ئەمدى. دېمەك، مەن مۇشۇ گەپلەرنىڭ ھەممىنى ئەمدى. خوش. سەئۇدى ئەرەبىستاندىكى ھېلىقى ئۈچ ئادەم دېدىم. ئۇنىڭ كەينىدىن ئاندىن بارىن ۋەقەسىنى دەپ بەردىم مەن. مۇشۇنداق 90-يىلى بارىندا بىر ۋەقە بولدى. بارىندا. بۇ بارىندىكى ۋەقەدە مۇشۇنداق، مۇشۇنداق زەيدىن قارى دېگىنى ئۇ بۇ دەپ، بارىندىكى زەيدىن قارىنىڭ ئىش ئىزلىرىنى، مەمەت تۇرسۇن دېگەن ھېلىقى بالىنىڭ قەھرىمانلىقىنى، ھەممىنى دەپ كېلىپ، مۇشۇنداق ئىشلار بولۇپ كەتتى. دېمەك، بىزنىڭ ۋەتىنىمىزدە مۇشۇنداق ئىشلار بار. ئەھۋال شۇنچىلىك ئېغىر. ۋەتەننىڭ نىيىتى بەك بۇزۇلۇپ كەتتى. ئەمدى بىز ۋەتەننىڭ مىللىي مەسىلىنى قولغا ئېلىش ئۈچۈن بىز جىھاد قىلمىساق بولمايدۇ. چۈنكى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا جىھاد ئەيىن دېگەن بىر ئاللانىڭ يولى-يورۇقى بار. بۇ جىھادنى مۇشۇ بىرىنچى قېتىم مۇشۇ پەيغەمبىرىمىز مەككىدىن مەدىنىگە كۆچكەن چاغدا مەدىنىنىڭ بەدرىدە ئاللانى ۋەھىي قىپتىكەن. ئەمدى بىز بۇ شۇ جىھادنى ئاللانىڭكى بەيتى، پەيغەمبىرىمىزنىڭ يۇرتى مۇشۇ مەككىدىن باشلاپ قانداق بولاكى، ھەر بىرىمىزنىڭ ياردەم قىلسا، مەن بىر ئەسكەر بولسام بولارمىكى دەپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، شەرقىي تۈركىستان ئىنقىلاب پارتىيىسىنىڭكى تاپشۇرۇقى بويىچە مۇشۇ گەپنى سىزگە دەۋاتىمەن دەپ گېپىمنى تۈگەتتىم. تۈگەتسەم بۇلار پۇفۇلداپ يەرگە قاراپ، يەرگە قاراپ، بىر چاي ئىچەيلى، چاي ئىچەيلى. ئۇسساپ كەتتۇق دېدى. ھە، ماقۇل دەپ چاي ئىچتى. مەن ئۇ چاينىمۇ ئىچكۈم كەلمىدى. بىردەمدىن كېيىن ئۇلار بىر لىتاپا كۆتۈرۈپ ئىككى پۇلنى ئەكېلىپتۇ، مانا پۇلنى سىزگە بەردىم. نېمە پۇل دېسەم، شۇ ياردەم دەيدۇ. مېنىڭ غۇژژىدە ئاچچىقىم كەلدى. مەن ئەتىگەنلىكى مەدداھلىققا، ۋائىزلىققا سىزدىن پۇل تەلەپ قىلمايۋاتىمەن. مەن مانچىلىك پۇل بىلەن چىقتىم، قانچىلىك پۇل لازىم، ۋەتەن ماڭا ئەۋەتىپ بېرىدۇ. مېنىڭ پۇلغا ئېھتىياجىم يوق. مېنىڭ پۈتۈن ھېسسىياتىم، پۈتۈن ھاياتىم، پۈتۈن قەلبىم، ماڭغان، تۇرغان، كېچىسى، كۈندۈزى ھەممىسى ۋەتەننىڭ مىللىي مۇستەقىل ئەسلىگە كەلتۈرۈش، خىتايلارنى ھەيدەپ چىقىپ، قوراللىق ئىنقىلاب قىلىشتىن ئىبارەت. مەن شۇنداق بىر ئۇلۇغ غايىنى كۆڭلۈمگە پۈكۈپ، مەن مۇشۇ يەرگە چىققان. چۈنكى مېنىڭ چوڭلىرىممۇ مۇشۇ ئىشنى مۇشۇنداق قىلسا بولىدۇ. چۈنكى شۇ ھەر بىر يىلى بېرىپتىكەنلەر، 92-يىلى. مەن گەپنى 95-يىلى دەۋاتىمەنغۇ. ھەر بىر 92 بېرىپتىكەنلەر شۇ نېمىگە، تۈركىيەنىڭ ئىستانبۇلغا. شۇ چاغدىمۇ شۇنداق ئىش بولاپتىكەن. شۇ تۈركىيەدىكى شۇ يىغىندىمۇ نۇرغۇن ئىشلار بولۇپ، شەرقىي تۈركىستان ئۇيغۇر مىللىي مەجلىسى قۇرۇلۇپتۇ. ئۇنىڭغا ۋەتەننىڭ ھەممە يەرلىرىدىن، قازاقىستاندىن زىيا سەمىدى، ئوچى بۇچى، قىرغىزىستاندىن، ئالمۇتىدىن، بەشكەكتىن، تاشكەنتتىن، تۈركىيەدىن، ھەتتا ئامېرىكىدىن كېلىپ يىغىنغا قاتنىشىپتىكەن. بۇ يىغىنغا سىلەرمۇ ھەممىسىلەر قاتنىشىپ، مۇشۇنداق قىلمىساق بولمايدۇ دەپتىكەنلەر. ئەمدى مەن مۇشۇكەن دەپ خەلقنىڭ مۇشۇ ئارزۇسى مۇشۇ، بىر جاھاد قىلىپ ئىشنى مۇشۇ يەردىن باشلىساق، مېنىڭچە، چۈنكى ئاللانىڭ بەيتى شۇ مەككىدىن ئىشنى باشلىساق، دۇنيا مۇسۇلمانلىرى بىز ئاللاھۇ ئەكبەر دېسەك بىزنى قوللايدۇ. ئۇنىڭ كېيىن پۈتۈن شۇ ئوتتۇرا ئاسىيادىكىلەر، تۈركىيەدىكىلەر قوللايدۇ. مەن مۇشۇنداق دېسەم، ئۇلارنىڭ قەتئىي قۇلىقىغا ياقماي، پۇلنى كۆتۈرۈپ كېلىپتىكەن، ماڭا پۇل لازىم ئەمەس دەپ، پۇلنىمۇ ئالماي، شۇ يەردىن سولىشاپ قايتىپ كەلدى. بۇ گەپنى تۈگىدى. ئەمدى قايتىپ كەلگەندىن كېيىن مەن ھەر قېتىم مەيلى يۈسۈپ مۇخلىس بىلەن بولسۇن، مەيلى ھاشىر ۋاھىت بىلەن بولغان بولسۇن، مەيلى قانداق ئىشتا بولغان بولسا، شۇ بەشكەكتە، ئالمۇتىدا ياكى چەت ئەلدە، ھەر كۈنلۈك بولغان ئەھۋالنى ھەر كۈنى كەچتە بېرىپ مەن شۇ بەشكەكتىكى شۇ بىر پوچتىخانا بارچۇ، بەشكەكتە پۇل سالسا. شۇنى دوكلات قىلىمەن. ئۇلار ماڭا، مانا مانداق دە، ئۇنىڭدا ماڭا ئۇلار شۇنى قوماندانلىق قىلىدۇ. چۈنكى مەن گەرچە ئۆزۈمنى خېلى بىر ئىش بىلىمەن دېگەن بولسام، لېكىن ئاۋۇلار مېنىڭ چوڭلىرىم ئەمدى. نازىر دەرىجىدە پارتىيە، ھۆكۈمەت خىزمەت قىلغان، خەلقئارا سىياسەتنى چۈشىنىدىغان، ئىقتىدارلىق، كۆپنى كۆرگەن، ھېلىقى مېنىڭ رەھبەرلىرىم بولغانلىقى ئۈچۈن مەن ئۇلار بىلەن ئالاقىلىشىپ، ئۇلارنىڭكى ھەر بىر سۆز، ھەر بىر قەدىمىنى مەن خاتا بېسىشنى خالىمايمەن. مەن ئاخىرقى قېتىم سەئۇدى ئەرەبىستاندىكى ھېلىقى سۆھبەت ئاخىرلاشقاندىن كېيىن، شۇ ئەتىسى ئەتىگەندە بېرىپلا، كوچىدا قارىسام، ۋاي، مۇشۇ تېلېفون قىلسا ۋەتەنگە ماڭىدۇ دېدى. تېخى ئۈرگەتتى. ھېلىقى رىيال دەپ تەڭگىسى ھاكىم بۇنىڭكى. دوللارنى بەرسە، جاراڭشىتىپلىقى. دوللار ئىشتىغان يەردە تەڭگە بېرىدىكەن، تەڭگىنى بىتتام، تەڭگىنى سالىدىكەن، چىقسا يەنە بىتتام تاشلايدىكەنمىز. ئاشۇنىڭ بىلەن بولغان پۈتۈن سۆھبەت مۇشۇنداق دېدىم، يىگىتنىڭ يىڭنىسىغىچە. ئاشۇ 80-يىلدىكى ۋەقەدىن تارتىپ قەشقەردىكى. ئۇنىڭ كېيىن 83-يىلدىكى، 87، 90-يىلدىكى بارنىڭ ۋەقەسى دېگەن ھەم بىرەر سائەتتەك دېگەندىن كېيىن ئۇلىمۇ ئاڭلاپ، ئاڭلاپ، ئۇھ دەپ بىر تىنىۋېتىپ، بوپتۇ، بىز ساڭا، بىز ئايرىم تېلېفون قىلايلى، ياخشى ئارام ئال، مەيۈسلەنمە. تېخى بىزنىڭ خەلقىمىز، بىزنىڭ خەلقىمىز ئويغانماپتۇ. بىز ۋەتەندە تۇرۇپ، قىرغىزىستاندا ئۇ ئىش بوپتۇ. قازاقىستان ما ئىش دەپ، قازاقىستان ما گېزىت كەلدى. ھاشىر ۋاھىت مانى دېدى. يۈسۈپ مۇخلىس ماندا دەپ گېزىت قىپتۇ دەپ گېزىتنى ئوقۇپ، بەشلىككە ۋىجدان ئاۋازى، ئىتتىپاقنىڭ گېزىتى، گېزىتلەرنى ئوقۇپ، بىز خۇشاللىقىمىز، يۈرىكىمىز، ئاغزىمىز خاپلىشىپ، ئەشەدە بىر چوڭ ئىش قىلغىلى بولىدىكەن دەپ، سېنى بىز ئاتايىتىن دەۋەت قىلىپ، سەن بۇ يەردە تۇرۇپ، ئاستا-ئاستا چىقىپ كەتتى، يولغا ساپتىكەنمىز. ئەھۋال ئۇنداق ئەمەسكەن. ھە، سەئۇدى ئەرەبىستاندىكىلەر ھەم سېنى ھەم دەپ ئېيتىپ كەلگەن بىر قەلەندەر سۈپىتىدە، سەدىقە سۈپىتىدە سەدىقە سوراپ كەلدى دېسەم، پۇل تەڭلەپتۇ. سېنىڭ غۇرۇرۇڭ، ئاممىنىڭمۇ ياخشى بوپتۇ. ياخشى قىپسەن. بۇندىن كېيىن بىز قەدەمنى قانداق باسساڭ، بىز ئايرىم سۆزلىشەيلى دېگەن بولدى. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى سۆھبەت پۈتكەندىن كېيىن، ئاڭقىچە، ۋاي، مىناغا چىقىمىز، مىناغا چىقىمىز دەپ، مىناغا چىقىدىكەنمىز. ئاندىن مىنادا بىز تۈن تۇرغاندىن كېيىن نېمىگە چىقىدىكەنمىز؟ ئارپات تېغى، ئارپات تېغىدا ئىككى نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن مۇز تەپكە كېلىدىكەنمىز. مۇز تەپنى تاش تېرىپ، نېمىگە تاش ئاتىدىكەنمىز شەيتانلارغا. ۋەنە كېلىپ ئاندىن ئەتىسى، يەنى مەككىگە كىرىپ، ساچ-ساقىلىنى ئالدۇرۇپ، ئېھرامدىن چىقىدىكەنمىز. پۈتۈن پەرز ئادا قىلغاندىن كېيىن ئەمدى ھاجى بولدۇق ئەمدى. شۇ كۈنى ئىسمى ئابدۇرېشىت ھاجى بولدى. بۇ كەتكەندىن كېيىن، ئىنشائاللا، نېمىگە باردۇق؟ مەدىنىگە. مەدىنىدىن باردۇق، قارىساق، مەدىنىدىمۇ ئۇنىڭ بىلەن شۇنداق كونا سۆزلىشىپ باقسام، قوراللىق ئىنقىلاب، مۇستەقىللىق دېسەم، ئۇلار قەتئىي چۈشەنمەيتتى. خىتاي بىلەن ياڭىقىنى تاشقا تاڭغان ھېچقانداق ئادەمنىڭ قۇلىقىغا ياقمايدۇ. دېمەك، ھېلىقى مەمتىمىن، ھېلىقى مەمتىمىن، ھېلىقى، ئەجەب ئۇنتۇپ قالدىم. نىڭ بىر ئەسىرى بار، ھېلىقى ئۇيغۇرلاردىكى قورقۇش پسىخىكىسى دەيدىغان. مەمتىمىن ئەلانىڭ. مەمتىمىن، نېمە؟ مەمتىمىن ئەلامۇ پەلسەپىسى. مەمتىمىن ئەلا. مەمتىمىن ئەلا. مەمتىمىن ئەلا شۇ بىر ئەسىرى بار. شۇندا بىز ۋەتىنىمىز ئۇيغۇرلارنىڭ شۇنداق قورقۇش بەك ئېغىر. بۇ ئېغىرلىق چەت ئەلدىن باركەندە، خىتاي دېسە، كۆز ئالدىغا بىر يولۋاس، شىر كۆرۈنىدىغان. ئۇ سەئۇدى ئەرەبىستاندىمۇ ئىش بولمىدى، مەدىنىدە ئانچە قىلىپ باقسا، مەدىنىدىمۇ خىتايچىنى سۇدەك بىلىدىغان ئاشۇ ئەرەبلەر باركەن، تاشچىلىق قىلىۋېتىپتۇ. ئۇنىڭكى ھاڭ-تاڭ قالدى. ئۇنى تۈگىتىپ، ھېلىقى قايتىش سەپىرىدە ھېلىقى بىزنىڭ سەپداشلار، ئاشۇ يەردىكىلەر مېنى يولغا ساپ قويدى. ھەجگە كەتكەندىن كېيىنلا شۇ ئالدىراپ ئىككى ماللىرىم بار. قېلىپ قالغان بەشكەكتە. يەنە بىرسى مېنىڭ بۇ سەپىرىم ھەجنى ئىنشائاللا قوبۇل قىلغان بولسا تۈگەتتىم. ئەنە مەن قايتاي دەپ بېلەتنى ئېلىپ، ئاتېناغا كەتتىم. ئاتېنادىن چۈشكەندىن ئىستانبۇلغا كەلدۇق. ئىستانبۇل يەنە شۇ ئادىل ھاجى قىرغىز ئۇچرىدى. ئۇنىڭ كۆرۈشۈپ، ئۇ ئادىل ھاجى قىرغىز مېنى يولغا ساپ قويدى بەشكەككە. بەشكەككە قايتىپ كەلگەن بولدۇم مەن. دېمەك، بەشكەكتە، ئالمۇتىدا تۇرۇش جەريانىدا، قانداقتۇر بۇ قوراللىق ھەرىكەت ئېلىپ بارىدىغان بىر ئىش خەقنىڭ قۇلىقىغا ياقمايدىكەن. بىز ۋەتەندە ئاڭلىغان ھېلىقى كوچا پاراڭلىرى، خىتايلارنىڭكى مەركەزدە ئېلان قىلغان، ئاپتونوم ئېلان قىلغان، قەشقەرنىڭ شەنتەنجىن يۇقىرى كادىرلارغا سۆزلىگەن ئىچكى ھۆججەتلىرىدە بولغان گەپنىڭ ھەممىسى يالغانلا گەپ. ئەمەلىيەتتە بۇ قىرغىزىستان، قازاقىستان، لېكىن تۈركىيەدە پات-پات ھېلىقى شەرقچى ياشلار دېگەن ژۇرنىلى ئانچە كاسسېت-پاسسېتلار كەپ تۇرىدۇ. تۈركىيەدە بىر ئۈمىد باردەك پەرەز قىلدىم كۆڭلۈمدە. لېكىن ئوتتۇرا ئاسىيادا ھېچقانداق بىر ئىش بولمىدى. ھېچبىر ئىش بولمىدى. دېمەك، مەن بەشكەكتىكى ئىش بولدى، شۇ دۇكاننى ئاچتىم. دۇكاننى ئېچىپ، بىر تەرەپتىن مالسا، بىر تەرەپتىن كەلگەن بەرگەن بىلەن شۇ ئۇنىڭ بۇنىڭ بىلەن كۆرۈشەي. ۋەتەندىن ھەر كۈنى كېلىۋاتقانلار بار، كېتىۋاتقانلار بار، ۋەتەندە قانداق ئەھۋال بولدى، قانداق ئىش بولدى، ئوقۇپ تۇرىمەن. بەزى مۇھىم خەۋەرلەر بولسا، مانا بىر ئاغاچ ئېتىپ كېتىڭلار، پالانى ئاپىرىپ بېرىڭلار، پالانى ما گەپنى دەڭلار دەپ تاپايدىغان بولدۇم. شۇنداق قىلىپ، ۋەتەندىكى بۇ بىزنىڭكى ئاڭلىغىنىمىز بىلەن ۋەتەندىن چىققان بۇ ئوتتۇرا ئاسىيادىكى كۆرگەنلىرىمىز، ئاشۇ بىز ئىشەنمىگەن ئادەم ئىشەنگەن تال كېيىك يەتمەپتۇ دېگەندەك، بىزنىڭ ئاڭلىغانلىرىمىز ۋەتەندىكى بىلەن مەسىلە چىققان ئىككىسى ئىككى گەپ. ئەمما مەن ھېلىقى ماللىرىمنى سېتىش توغرا كەلدى. سېتىلمەپ ئىككى ماللىرىم بارتى. شۇ مالنى ئەشەنى بىر دۇكاندا ئىجارە تور بازىرىدا. شۇ يەردە مالنى ساتقاچ، ھەم مېلىمنى ساتىمەن، ھەم كەلگەن بىلگەنلەر بىلەن مۇقۇلدىشىپ، كۆرۈشۈپ تۇرىمەن. داۋاملىق قىرغىزىستاننىڭكى، ئالمۇتىنىڭ ۋەزىيىتىنى كۆزىتىمەن. قەيەردە قانداق ئىش قىلىمەن. خېلى ئىش ئۆتۈپ كەتتى. لېكىن ماڭا بەك تەسىر قىلغان بىر نەرسە بار يا. ئەمما كوچىغا چىقسام، كۆزۈمگە خىتايلار قىرغىزنىڭ قىزلىرىنى قۇچاقلاپ، كۈپكۈندۈزدە سۆيەۋاتقان، قۇچاقلاۋاتقان ئاشۇنداق ئىشنى كۆرىمەن. بۇ ھېلىقى ئەيشىتەك كەيپ-ساپا ناھايىتى ئېغىركەن-دە، بەشكەكتە. ئاندىن مەن ھېلىقى ئۇنىڭ سۆزلىشىپ قارىسام، ھازىر بەشكەكتە 50 مىڭدەك ئۇيغۇر بار دېدى. شۇ 95-يىلنىڭ ئاخىرى، 96-يىلغا كەلگەن چاغدا، سىز سورىسام، ۋاي ھاجىمكە، بۇ ھازىر ئۇيغۇرلارنىڭ نېمە، خىتايلارنىڭ سانى 100 مىڭدىن ئېشىپ كەتتى دەيدۇ. ۋاي، مۇشۇ بىر يىل 200 مىڭ خىتاي كەپ قالدىمۇ دېسەم دەيدۇ. ئەگەر بىر ئىككى يىل 100 مىڭ خىتاي كەپ قالغان، ماكانلاشقان بولسا، بۇ قىرغىزىستانغا بۇنى ماكانلىشىش بەك تېزكەن. خىتايلار 50 يىلدا 10 مىليون خىتاي چىققان ۋەتىنىمىزگە. بۇ مۇنداق تېز قىلسا، يەنە 10 يىلدا، 20 يىلدا بۇ 5 مىليون خىتاي بۇ يەرگە كەپ قالسا، قىرغىزنىڭ ئومۇمىي نوپۇسى 4 مىليون. شۇ شارائىتتا خىتايلار 5 مىليون بولسا، بىر سايلام بولۇپ قالسا، بۇ قىرغىزىستان بۇ ئىككىنچى نېمە دۆلەت بولۇپ قالىدۇ؟ ئاۋۇ دۆلەت بار يا. ئەجەب ئۇنتۇپ قالدىم. ھېلىقى مالايشىيا تەرەپتىكى. سىنگاپور. ھە، سىنگاپور. بۇ ئىككىنچى سىنگاپور بولۇپ قالمامدۇ؟ قورقۇنچكەن دەپ كاللامدىن ئۆتمەي، ئۇ ياققا ماڭ، بۇ ياققا ماڭما، ھەتتا خىتايلار كېلىپ ئەشەدىمۇ، شۇ نېمە قىزلىرىغا، شۇ قىرغىزنىڭ قىزى سۆرەپ يۈرۈپ مال ئالىدۇ، ئاشتاق قىلىدۇ. ھەر خىل گەپنى ئاڭلايمەن. شۇنىڭ بىلەن مەن بىرنى يازاي دېدىم-دە، ئەمدى. خوش. بىر ماقالە يازاي دەپ، بۇنى تەييارلاپ، قولۇمغا قەلەم ئېلىپ، شۇ ئاخشىمىسى 10 ۋاراق قەغەزگە كېلىپ، ئۇنىڭ تېمىسىنى تاللىدىم. تېمىسىغا سېرىق ئەجدىھا قىرغىزىستانغا كۆز تىكمەكتە دەپ، بوران دەپ تەخەللۇس بىلەن بىر ماقالە يازدىم ئەمدى. يېزىپ بۇنىڭدا، ئوتتۇرا ئاسىيادا خىتايلارنىڭكى كۆپىيىپ كەتمەسلىكى ئۇيغۇر ئاپتونوم رايوندىكى ئۇيغۇرلاردىن ئىبارەت بۇ مىللەتنىڭ تام توساق بولۇپ، خىتايلارنىڭ بۇ ياققا ئۆتۈشىنى توساق بولۇپ، توساپ تۇرغان. بۇ توساقدا توسالغان، بۇ توساقلار ئېلىنغاندىن كېيىن، خىتايلار مۇشۇ ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىنى مۇشۇ يەرگە كېلىپ، مۇشۇنداق قىلىپ، ھازىر كۈنلۈكى مۇشۇنداق كېتىدىكەن. ھازىر مەن ئاڭلىغان مۇشۇ 2 يىل ئىچىدە، 60 يىلدا 50 مىڭ ئۇيغۇر ئورۇنلىشىپ بوپتۇ قىرغىزىستانغا. 2 يىلدا 100 مىڭ خىتاي ئورۇنلىشىپ بوپتۇ. مۇشۇنداق نىسبەتتىن كۆپىيىپ كەتسە، يەنە 15-20 يىلدا بۇ ئىككىنچى سىنگاپور بولغۇسى دەپ كۆرگەنلىرىمنى بىر-بىر يېزىپ، ماقالە پۈتكەندىن كېيىن، ئاخىرسىغا ئەمدى بۇ قىرغىزنىڭ قىزى ھەتتاكى ئاقساراينىڭ قۇچىقىدا، ئاقساراينىڭ قىزلىرى خىتاينىڭ قۇچىقىدا ياتماقتا دەپ ماقالە تۈزگەن. ئەمدى ئاقساراي دېگىنى ئەمدى ئاشۇ ئەسقەر ئاقايېۋنىڭكى پىرېزىدېنت مەھكىمىسىنى ئاقساراي دەيمىز. بىز ۋەتەندە جۇڭنەنخەي دەيمىز، ئامېرىكىدا ساراي دەيدىغۇ. خوش. ئاق ئۆي، ئاق ئۆي. ئاق ئۆينىڭ قىزلىرى خىتاينىڭ قۇچىقىدا ياتماقتا دەپ ماقالىنى تۈگىتىپ، بۇنى تولا تەھرىرلەپ تۇرۇپ، ئاخىرىدا خالىق ھاجى دەپ بىر ئاغىنەم بار، ھېلىقى سىلەرنى ئۆتكەندە زىيارەت قىلغان شاۋكەتتە ئامېرىكىدا. شۇنىڭ باشلىقى خالىق ھاجى. خالىق ھاجى ئەمدى، مەن شۇنىڭ دېدىم، مۇشۇنداق، مۇشۇنداق دېسەم، ئادا، بۇ بەك ياخشى يېزىپسىز بۇنى. بۇنى مۇشۇ نېمەت بولساق بەرسە، شۇ بۇنى بىر تەرجىمە قىلىپ، ئورۇسچىغا بىر دىسكا باسسا بولغۇدەك دېدى. كىم ئۇ نېمەت بولساقوف دېسەم، مۇشۇ يەردىكى نېمەت بولساقوف دېگىنى مۇشۇ بەشكەكتىكى ئىتتىپاقنىڭكى رەئىسى. ئوچۇ بوچى، ھازىر شۇ رەئىس بولدى، نېمەت بولساقوف. ئۇ بەك ئوقۇغان، ئوچۇ بوچى. بىز شۇنىڭ ئۆيىگە باردۇق. شۇ بەشكەكتە بىر بازاردا ئۆيى باركەن. بۇ بىزنىڭ ئازاد دەيدىغان يەردە بولۇپ قالدى. قارىساق، ئۈچ قەۋەتلىك ئۆيى باركەن، ئۆيگە كىرسەك، يوغان ئۆزىنىڭ رەسىمىنى شۇ ئېگىزلىكى 2 مېتىر، كەڭلىكى 8 مېتىر رەسىمنى چاپلىۋاپتۇ، قورالنى ئېسىپتۇ، ماڭا يېقىپ كەتتى ئۇ ئۆيدە. شۇ بېلگىيەگە بارغانچە بېلگىيەگە چۈشكەن رەسىمتى. بۇ يەرگە ئەكەلگەن رەسىم دەيدۇ. شۇنداق، خالىق ھاجى بىلەن بەك كەللە باركەن. ئۇ ئادەم ئەمدى قوراللىق ئىنقىلابنى قىلىمىز يا قىلمىسا بولمايدۇ دەيدىغان ئادەمكەن ئەمدى ئۇ. ئۇنىڭ بىلەن خۇددى ئالتۇن تېپىغان خۇشاپ كەتكەن، ھېلىقى ماقالە مۇشۇنداق يېزىپتۇ، مۇشۇنى بىر ئېلان قىلساق بولارمۇ دەپ بەرسەم، بۇ ما يېزىقنى بەك ئالدىرىماي ئوقۇيمەن مەن. بىر ئۆزىڭىز ئوقۇپ بېرىڭ دەپتى. مەن ئوقۇي دەپ خالىق ھاجى ئوقۇپ بەردى. ئالدىرىماي ئوقۇپ بەرگەندىن كېيىن، ۋاي، ياخشى يېزىلىپتۇ. مەن بۇنى مەن نېمىگە تەرجىمە قىلىپ، ئورۇسچىغا. ۋېچېرنىي بەشكەككە بېرەيلى. يەنى بەشكەك كەچلىك خەۋەرلەر گېزىتىگە بېرەيلى دېدى. ۋاي ماقۇل دېدى. دەپ، ئۇ ئادەم دېدى، ما تەخەللۇسىڭىزنى بوران دەپسىز. سىزنىڭ بىخەتەرلىكىڭىز ئۈچۈن، ھاجىكا، ئىسمىڭىزنىمۇ بىز مەخپىيەتلىك ساقلايمىز. مەن خاتىرجەم بۇنى قاق دېمەيمەن. خوتۇن بۇنى، خوتۇن تەرجىمە قىلىدۇ. خوتۇن تاتار ئىكەن، خوتۇن شۇ ئۇنىڭكى. خوش. بۇ ئۇيغۇرچە ناھايىتى ياخشى بىلىدۇ. خوتۇننىڭ ھېلىقى ئورۇس سەۋىيەسى مەندىن يۇقىرى ھەم تەرلەپ بېيىتىۋراق قىلىدۇ. ئاندىن كېيىن بۇنى بىز مەۋەدە پوچتىدىن سالساق بولمايدۇ. بىز ئاشۇ مەركىزىي پوچتا ئارقىلىق شۇ يەردىن پوچتىدىن سېلىۋېتەيلى. چۈنكى مەۋەدىن سالساق، تەكشۈرۈپ قالسىمۇ، مۇشۇ يەردىن يىپ ئۇچىنى ئىزدەپ بىزنى ئاۋارە قىلىدۇ. قىرغىزلارنىڭكى بۇ جىتىغا تېگىدىغان، قوڭىنى كودايدىغان، ھازىر بۇ ئەسقەر ئاقايېۋنىڭكى، تېگىدىكىلەرنىڭكى ھاكىمىيەتنىڭ لىڭشىپ سەۋەب قىلغان بىر ماقالە ئوخشايدۇ بۇ. دېگەن بىلەن ھېلىقىنى تەرجىمە قىلدى، ئادەمنى بەردۇق. مەن دۇكىنىنى ئېچىۋەردىم، 5-6 كۈن بولغان چاغدا خالىق ھاجى يۈگۈرۈپ كەپتۇ. ۋاي ئاداش، ماقالە چىقىپتىكەن. چىققاندا تەسىرى بەك چوڭ بوپتۇ. ئۇنى، بۇ ماقالىنى روسىيەدىكى بىر گېزىت كۆچۈرۈپ، ئۇ بېسىپتۇ، باسقاندىكىن. ھازىر قىرغىزىستاندا مۇشۇ كگبدىن ناھايىتى غۇلغۇلا بولۇپ، بۇنى كىم يازغاندۇ؟ بۇ ماقالىنى يازغان چوقۇم بۇ، ئاشۇ خىتايدىن كەلگەن ئۇيغۇر. بۇمۇ بىزنىڭ بۇ يەردىكى قىرغىزلار مۇنداق جۈرئەت يوق، يازالمايدۇ مۇنداق ماقالىنى. ناھايىتى چوڭ سەۋىيە ئوقۇغان بولسا يېزىپتۇ بۇنى، دەپ مېنى سۆز قىلىۋېتىپتۇ. دېدى، بۇ گەپنى دەۋاتقان ۋاقتىدا قېشىمدا دۇكانچىدا ھېلىقى غېنى بەڭگى دەپ بىرسى بارتى، قەشقەرلىكى. بېشىغا پاپاق كىيىپ ئىدام بولغان بىر ئۆزبەكنىچۇ. خوش. شۇ بەڭگى قېشىپ شۇ يەردە بىر تېرىق. شۇ سەل-پەل ئاڭلاپ قاپتىكى، دەۋاتقان گېپىمىزنى. ئۇ گۇمان قىلىپ، ئۇ قانداق بولغان، بۇ گەپ تۈگىگەندىن كېيىن بىر ۋاقتىدا تور بازىرىغا كېلىپ قالسام، ۋاي، مەۋەدە بىر سامسىخانا ئېچىلىپتۇ. بەك ياخشى سامسا دېدى. سامسا يەپ چىقىۋاتساق، شۇ غېنى بەڭگى. ۋاي، ئابدۇسىراجىمكا، مەۋەدە بىر ماشىنا ئاپتىم. بىر ئاۋدى ماشىنا ئىكەن بۇ. گېرمانىيە نېمە، شوپۇرۇم ھەيدەۋاتىدۇ. سىلىنى مۇشۇ ماشىنىدا بىر شەھەر ئايلاندۇرىمەن. سىلىمۇ كۆپتىن كۆرگەن، سىزگە بىر خەۋەر ئېتىدە دېدى. ۋاي، ماقۇل دەپ، ھېلىقى ماشىنىغا چىقمامدىم مەن. ئەستەغپۇرۇللا. ھە. كېلىپ قالسام، ئايلاندى، بىرى ئەكەلدى، ئۈچ قەۋەت بىنالار، ئەجەب بىر مەنزىرە ئىكەن. سىلى مۇشۇ يەردە تۇرۇپسىلا دەپ، ھېلىقى تامال دېگەن كىركىتە، تامال. غېنى بەڭگى ئىككىمىز قېلىپ قالدۇق. بىردەم قارىسام، بىر توپ ئادەم چىقتى. ماشىنىدىن چۈش دەيدۇ. ماڭا دېدى، ئەچىرىپ، پاسپورتۇڭنى، مانا پاسپورت، خىتاي پاسپورتى بار. 1 يىللىق ۋىزا قويغان پاسپورتقا. سېنىڭ پاسپورتۇڭ يالغان دېدى. ۋاي، مەن بۇنىڭ پاسپورتى يالغان ئەمەس. بۇ پاسپورت پالانى مۇشۇنداق پۇل بەرسەم، 100 دوللار بەر دېدى، 370، 700 سومنى پاسپورت ۋاقتى ئۆتۈپتۇ دەپ نېمىگە بەردىم؟ ساقچى ئىدارىسىغا. ھە. ماۋۇ ئۇيغۇرغا 100 دوللار بەردىم. پالان دېگەن مۇشۇنداق مۇشۇ پاسپورت تامغىسى ئېلىپ بەرگەن دېسەم، يالغان بۇ دەپ، بىردەمدىن كېيىن قارىسام، شۇ پاسپورت ئۇيغۇر دەيدىكەن بۇلار، تاشقى ئىشلار ئىدارىسىدا. ئورنى پاسپورتقا يالغان، بىز بۇنىڭغا 3 كۈن ئىچىدە چىقىپ كەتسۇن تامغا باسقان دەپ، ئاۋۇ يىلنامىنى، يىلنى ئۆزگەرتىپتۇ. 1996 دېگەننى 99غا ئۆزگەرتىپتۇ. 98گىمۇ؟ 96. 6نى 8 قىلغان بولدى، ھە. 8گە ئۆزگەرتىپتۇ. ئۇنى ئۆچۈرۈپ، نېمە ئۆچۈرۈشنى بىلمەي، ھېلىقى ۋىتامىن سىنى ئېرىتىپ، پاختا تەگسە ئۆچىدىغۇ. مەن بىلمەي ئۇنى. خوش. لېكىن ئۆچكەن بىلەن تۆپە خەت يازسا، ھېلىقى شۇ يەردە، ھېلىقى. تۇتۇق چاتاقچىراق چۈشىدۇ ئەمدى. ياق، ئېنىق چىقىپ كەلگەندە، لوپا ئەينەكتە كۆرسە ئەمدى. ھە. بىر شامنىڭ قېتىقلىرى كۆرۈنۈپ قالدى ئەمدى. ئۆچۈرۈپ. چاپاقنى چىقىۋېتىپتۇ، تېگىدىن ھېلىقى 96-يىلى دېگەن خەت كۆرۈندى. شۇنىڭ بىلەن مېنى سولاپ قويۇپ ئۇ يەردە. ھېلىقى ئادەمنى ئەكەتتى، پاسپورتنى ھېلىقى ئۇزات دېگەن. ئەكەلسە، بۇنىڭ قولىدا بۇ ئەمەس، بۇنىڭ پاسپورتى، بۇنىڭ قولىدا قىرغىز پاسپورتى بار دەپ مېنى چېكىپ قويدى. دەرۋەقە، مېنىڭ ئۇ پاسپورتۇم بۇ ئىشلىمىگەندىن كېيىن، مەن ھېلىقى ئەشەدىن قىرغىز پاسپورتنى 600 دوللار سېتىۋالغان ئەمدى. ھە. بۇ يوق دەپ مەن پاسپورتقا تامغا ئۇرغۇزۇپ، مەن ئەتىگەن نېمىگە كېتىمەن؟ تۈركىيەگە. پاسپورت ۋاقتى توشۇپ كەتتى، خىتاي پاسپورتنى. 85تىن چىقتىم يا. 87 تۈگەيدى پاسپورتنىڭ مۇددىتى. دەپ، شۇڭا بۇ تۈرك نېمىنىڭ پاسپورتى، تۈركىيەنىڭ، قىرغىزىستاننىڭ پاسپورتىنى كۆزۈم كۆرگەندە، چاق شۇنىڭ پاسپورتىنى چىقار دەپ، پاسپورتنى تارتىۋېلىپ. ھېلىقى كۆرگەن ئادەم ئىككىلىپ قول قويۇپ بەرسە، مېنى شۇنىڭ بىلەن سولاپ قويدى. كۆرگىنىمنىڭ يارىسى بىر تۈرمىسى بار ئىكەن-دە، تۇتۇپ تۇرغان تۈرمە. سولاپ قويدى. دۇكاندا ماللىرىم بار. ئىجارە ئۆيدە تۇرار جايلىرىم بار. خوش. بۇ جاي-جايدا سولاپ قويدى مېنى. كۈندە ئەچىقىدۇ، سوراق قىلىدۇ. تاماق ئەكېلىدۇ، تاماقنىڭ پۇلىنى تۆلە دەيدۇ. ھە دېسەم، قېدىنگۈلەر ئۇ تاماقنىڭ پۇلىنى مەن بېشىمغا چەكسەم، ئۇ ئۇنىڭ پۇلىنى مەن بېرىمەن. ئاشۇنداق بولۇپ، 45 كۈندەك بولۇپ كەتتى. ئارىلىقتا قانداق بىلەلمەي تۇرسام، بىر خەۋەر كەلدى. ھەسەن ھاجى دەپ بىرسى بىر خەت كىرگۈزۈپتۇ. ھاجىكا، سىزنى ئادۋوكات تۇتسىمۇ قىلمايدىكەن، ما گۈلا سىزنى 5 يىلدىن 8 يىلغىچە قاماق جازاسى بېرىمىز دەپ ئىچكى جەھەتتىن يوللاپتۇ. پروكۇراتور بۇنى قوبۇل قىلىپ، ئەرز تۇرغۇزۇپتۇ. دەرھال قېچىڭ. قېچىپ كەتمىسىڭىز، مانا بەشكەكتىن باشقا ئامال يوق. بىز ياردەم قىلالمايمىز. قېچىپ كەتسىڭىز قۇتۇلىسىز، دەپ خەت كىرگۈزۈپتۇ. مەن قانداق قاچايمەن دەپ كېچە شۇنداق قارىسام، ھېلىقى پەدىۋالنىڭ دېرىزىسى بار-دە ئەمدى. قارىسام ياغاچ دېرىزە. رېشاتكىلىرىم ياغاچتا. ھە، توختا. ئاشۇنى چىقارسام بولىدىغۇ دېدىم. چۈنكى ئۇ ياغاچنىڭ رېشاتكىنىڭ نېمىسىنى مەن بىنە قىلىپ قۇرۇلۇش ئىنژېنېرى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭ شادىسىنى ئۇنداق بىلىمەنغۇ. خوش. شۇنىڭ بىلەن بىر كۈنى شۇ سائەت 3 بولغان چاغدا ھەپىلىشىپلا چىقىرىپلا ئۇنى. شۇنى تۆت تال شادا باركەن، تۆت شادىنى چىقىرىپلا پاتتى. شۇنداق بېشىپ قارىسام، جىمجىت. سائەت 4:30 بولغان چاغ ئەمدى ئۇ يەرنىڭ پوستلىرى ھەممە تەس شېرىن ئۇخلايدىغۇ. خوش. ئەشەدىن شۇ بېشىمنى نوقۇپلا يەرگە سەكرەپ چۈشۈپلا، ھېچ ئۇياق بۇياق قارىماي، ھېچ نەرسە قارىماي ئۇدۇللاپ بىزە ئەشەدىن ئوش بازارغا كەتتىم. ئوش بازارغا بېرىپ، ئوش بازاردىن بىر دانە تاكسىنى تۇتۇپ، مەن تاشكەنتكە كېتىمەن دېسەم، تاشكەنتكە 80 دوللارغا دېيىشتى. ھە. تاكسى تاشكەنتكە ئاپىرىپ قويدى. خاتىرجەم تاشكەنتكە بېرىپ، تاشكەنتكە بېرىپمۇ يەنە تاشكەنتتىن تۇرالماي، شۇ تاشكەنتنىڭ بىر ئايروپىلان ئىستانسىسىدە بىر خۇرشىدەم دەپ مېنىڭ بىر مەكتەپدىشىم بارتىچۇ، شۇ يەردە بىللە ئوقۇغان. قارىسام، ۋاي، مۇشۇ يەردە مېنىڭ ئۆيۈم، مۇشۇ يەرگە بىر ئۆيۈم بار، مۇشۇ يەردە تۇرۇڭ، بۇنىڭغا 50 دوللار بەرسەم ئۆينى بەردى. چىراغ تۈگۈپ، چىراغ تۈگۈپ قاراڭغۇدا ئۇنىڭ ئۆيى ئاشۇ ئايروپىلان زاۋۇتىنىڭكى بوۋېيچۇنى قوغداش باشقارمىسىنىڭ قېشىدىكى ئۆي ئىكەن. شۇ يەردە بىر تۇردۇم ئەمدى، كوچىغىمۇ چىقمايمەن، ئاخشىمى چىقىپ يەيدىغاننى ئىچىرىۋالىمەن. ئىبادىتىمنى قىلىپ، 6 ئايدەك تۇرغاندىن كېيىن، ئاندىن بىر ئاخشىمى شۇ قوشكۈن بازىرىدا بىر بازار، شۇ يەرگە بېرىپ قارىسام، بەشكەكتىن كەلگەن ئۇيغۇرلار ئۇچراپ قالدى. ئۇنىڭ تاشكەنتنى، بەشكەك ئەھۋال سوراپ باقتى. كۆرسەم، بەشكەكنىڭ ئەھۋالىمۇ ياخشى ئىكەن. ئاندىن ئىككىسىدىن مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئىش بوپتىكەن، قانداق دېسەم، يا، مۇشۇنداق بىر ئىش بولغان. گېزىتتا. ئۇ گېزىتنى، ئۇ ماقالىنى يازغان ئادەمنى ئۇلار شۇنداق قامايمىز، قامايمىز، ئۇدىن قېچىپ كېتىپتىكەن تۈرمىدىن. كېيىن بۇ ئىشنى بۇ چوڭ بىلگەندىن كېيىن تەكشۈرسە، راستتىنلا بۇ خىتايلارنىڭ بۇ يەرگە كەلگەن سانى ئېشىپ كېتىپتۇ. بىز مۇشۇنداق بىزگە ئەقىل ئۆگىتىپ، بىزگە سىگنال بەرگەن بىر ياخشى ئادەمنى بىز دۈشمەنكەن، ھەتتا بۇ خىتاينىڭ شپىيونىكەن، خىتاي چىقارغان ئادەمكەن، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا مۇناسىۋەت ئۈزۈش دەپ قىپتۇ. مۇلاھىزە بولۇۋاتقان. ئۇھ، خۇدايا شۈكرى دەپ، ئاندىن مەن 6 ئاي ئۆتكەندىن كېيىن ئۇ يەردىن ئانچە-مۇنچە ھېلىقى قوشكۈن بازىرىغا كىرىپ، ئۇيغۇرلارنىڭ ئاشخانىسى بار. شۇ يەردە بىر كۆچىرە پېتىرماتى يەپ، قارىسام، ئاڭ زەڭگىتا دېگەن رايوندا بىر بازار ئېچىپتۇ. بېنى چوڭچى، ئۇ بازارغا چىقتىم. چىقسام، ئۇ يەردىن، ئۇ ياق، بۇ ياقتىن مال سېتىۋاتىدۇ. شۇ زەڭگىتا دېگەن بازاردا. ئۇ بازار كېيىن تاقىلىپ كېتىپ، ئۇنىڭ كەينىدىن نېمىدە بازار ئېچىلدى. شۇ تاشكەنتنىڭ شەھەر ئىچىگە يېقىن، ترامۋاي يېقىن يەر، كونتېينېر بار. ئۇنى ھەبىبۇللا ھاجىم ئاچتى ئۇ بازارنى. شۇ ئارىلىقتا مەن ھېلىقى مېنىڭ قولۇمدا قىرغىز پاسپورتى بار. مەن قىرغىز پاسپورتنى كېلىپ ئۇيغۇرغا، مەن قىرغىزىستانلىق ئۇيغۇر دەپ، ئاشۇ يەرلىك ئۇيغۇرلارنىڭ ئاپىرىپ، شۇنىڭ قولى بىلەن ھېلىقى 6 ئايلىق، بۇ قىرغىز پاسپورتىغا 6 ئايلىق، 6 ئايلىق ۋىزا قويۇپ بېرىدىكەنچۇ. خىتاي بېرىۋالىمەن ئەمدى. ئاشۇنىڭ قانۇنلۇق تۈرىنى، ئۇ بازارغا باردىم، كەلدىم. بىر كۈنى بىر ئىش بىلەن ئىسسى ۋاي شۇنداق خىتاينىڭ كونسۇلىغا بارىپتۇق، ئەلچىخانىسىغا بىللە بارسام، مەن ماشىنا رەسمىي بېرىپتۇ دەپ بارسام، ئۇ يەرگە ھەبىبۇللا ھاجىمنى بېرىپتىكەن، ھازىر بازارغا چىققان، مەن تونۇمايمەنغۇ ئۇنى. ھېلىقىنىڭ ئىشىنى تەرجىمانلىق قىلىپ بەردىم، ئىشىنى بېجىرىپ بەردىم. ئۇ قوپۇپ، ئاكا، سىز نېمە ئىش قىلىسىز دېدىم، ھەم شۇ ۋەتەندىن چىققان، مۇشۇ قىلسام، ئاكا، سىز، بىزگە بەك كېرەك ئىدى، ئەمدى بازارغا چىققان، كونتېينېر بازاردا. شۇ يەرگە بېرىپ، بىزگە بىر بازارنىڭ ئىچىدە ياردەملەشسىڭىز، سىز بىزگە بىر دىرېكتورلۇق قىلىپ بەرسىڭىز، دېدى. دەپتۇ، باردىمۇ بازارغا، بارسام، بىر 50، 60تەك، 70تەك كونتېينېر بار. ماقۇل دەپ قىلدى، ماڭا بىر كونتېينېر بىرنى بەردى. شۇنىڭ بىلەن نېمىگە تېلېفون قىلىپ، بەشكەنتكە. قارىسام، بەشكەنت دۇكان تاقاپتىكەن، ئىجارىسىنى بەرمىسە، مىلنى بەرمەيمىز دەپتىكەن، بىزنىڭ بالىلار. بۇ ئادەم شۇنداق كەتكەن ۋەتەنگە كېسەللەپ قاپتۇ، چىقالمايدىكەن دەپ، بىر 2 ئايلىق 4000 سوم پۇلنى بەرسە، ھېلىقى مەتەن ماللىنى بېرىپ، ئۇ مالنى بېسىپ، ئۇ مالنى ئەكېلىپ بەرگەن بولدى بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلار. ئۆيدە بىر مال، تېلېۋىزور، كىيىم-كېچەك، بىر بىمالى بار ئىدى. ئەنە مەن كېتەلمەيمەنغۇ ۋەتەنگە، ياشاپ قېلىشىم كېرەك مۇشۇ چەت ئەلدە. ئۇنى ئەكېلىپ بەردى، شۇنىڭ بىلەن تاشكەنتكە ئۆتتۇق ئەمدى. مانا شۇنداق تاشكەنتكە ئۆتۈپ، 97يىلى كەلگەن چاغدا ئۇ بازاردىن ئىشلەپ يۈرسەك، ئاڭچە بازاردا 97يىلى كەلگەن چاغدا، ئۇ بازاردىن مەيلى، بازاردىكىلەرنىڭ پاسپورت بېجىرگۈچىسى، ئۇلارنىڭ پاسپورتىنى يىغىپ، ۋىزا قويغۇزمىساق، بازار تۇرالمايدىكەن. ئۇ يەردىن بەشكەنتكە بارىمەن، بەشكەنتتىن ۋىزا قويغۇزۇپ، نېمىگە بارىمەن؟ قازاقىستانغا. قازاقىستاندىن ۋىزا قويغۇزۇپ، قازاقىستاندا ئۆزبېكىستاننىڭكى كونسۇلى باركەن، ئەلچىخانىسى باركەن. قىرغىزىستاندا يوقكەن. ئۇ يەردىن ۋىزا قويغۇزۇپ كەلگەندىن كېيىن، ئاندىن ئۇ يەردىن ئېرىشكەن ئۇنىڭغا ئاندىكى پروپىسكا دەيدۇ بۇلار. ئاشۇ يەردە ياشاش ۋىزىسىنى قويۇپ، مۇشۇنداق قىلىپ، بازارنى كېڭەيتىپ، ئۇ يەردە بىرەر يىللىق ئىشلىدىم ئەمدى. ئىشلەش جەريانىدا، مەن ئۇنىڭ بىلەن تونۇشۇپ قالدىم. چۈنكى بىر قېتىم مەن شۇ 95يىلى شۇ بەشكەكتىن تاشكەنتكە شۇ مەدەنىيەت مەركىزىنىڭ سايلىمى باركەن، شۇنىڭ قاتنىشىدىكەنمىسىلەر، كەلسۇن دە تاشكەنتتە دېگەن چاغدا، سەپدىشىمنىڭكى يول كۆرسىتىپ، بەشكەكتىن كېچىسى بىر يەرگە بېرىپ، ئاپتوبۇس توختىتىپ، ئاپتوبۇس شوپۇرىغا پۇل بەرسەك، بىزنى تاشكەنتكە ئەكېلىپ قويىدىكەن. ئۇ ئاپتوبۇسقا چىقساق، ئاپتوبۇستا قارىساق، رابىيە قادىرمۇ بار ئىكەن. ئۇ رابىيە قادىر ئالمۇتىدىن ئاپتوبۇسقا چىقىپ، تاشكەنتكە قاراپ مېڭىپتىكەن. ئۇنىڭ يېنىدا ئىككى-ئۈچ ئادەملەر بار ئىكەن. ئۇ رابىيە قادىر بىلەن تونۇشتۇق ئاپتوبۇسنىڭ ئىچىدە. ئۇ رابىيە قادىرنى مەن ۋەتەندە كۆرگەن، ئاڭلىغان. لېكىن سىرداشمىغاندا بۇ تىجارەتچى دەپ چۈشىنىمەن. سودىگەر ئايال. ئۇنىڭ بىر سىياسىي قاراش، ۋەتەن، مىللەت قاراش يوق دەپ. ئەمما ئاپتوبۇسنىڭ ئىچىدە ئۇنى بۇنى تۇتۇۋاپتۇ، شۇنداق دېسە، ۋاي، مەن بىر ئەسقەر ئاقاي نېمە بىلەن، نۇرسۇلتان نەزەربايېۋ بىلەن كۆرۈشىمەن، قۇتۇلدۇرىمەن، ئۇچۇ بۇچۇ، باللا ئۇنداق قىلسا بولمايدۇ. بىزنىڭ مىللىتىمىز مۇنداق بىلەن قاراتسا بولمايدۇ، دەپ، مىللەت ۋەتەننى سۆزلەپ، بىر سۆزلىگىلى تۇرۇپ، ئاپتوبۇسنىڭ ئىچىدە چۈشۈممۇ، ئوڭۇممۇ. مەن قېشىمدىكى سەپدىشىمگە قارايمەن، سەپدىشىم ماڭا قاراپ كۈلىدۇ. مەن تونۇشلۇق بەرمىدىم. سەپدىشىم قىلدى. مەن كۈلۈپ قويسام، بۇ كىم ئۇ دەپ سوراپتۇ. مەن پىلان دېسە قويدۇم، بىزنىڭ بىر ئاغىنە. سىلەر گەپلەر يارىپ كېلىۋاتىدۇ، بىز تاشكەنتكە بارغان، ئىش توغرىسىدا كېتىۋاتىمىز دېدى. مېنىڭ كىملىكىمنىمۇ رابىيە قادىر سورىمىدى ھەم مەنمۇ تونۇشتۇرۇپ بەرمىدىم. رابىيە قادىرنى شۇ كېچىلىك 8-9 سۆھبەت خاتىرىسىدە دەسلەپ قەدەمدە بۇ بىر ئىنقىلابچى ئىكەن، بۇ ۋەتەنپەرۋەر ئىكەن، بۇ مەن دېگەن سودىگەر ئەمەسكەن بۇ دېگەن بىر ھېسسىي تونۇشقا ئىگە بولدۇم. خوش، كېيىن ئاندىن ئۇ تاشكەنتكە بېرىپ مەن چۈشۈپ قالدىم، كېلىسى دېگەن جايدا. چۈنكى ئاپتوبۇسقا كەتسەك بولمايدۇ. چىقىپ تاكسى توساپ، شۇنداق ئۆيگە چۈشۈپ، ئۇ يەردىن ئاندىن شۇ تاشكەنتتىكى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى بىر قۇرۇلتايدىن كېيىنكى بىر سايلىمى باركەن، بىر باغچىدا. ئۇ يەرگە بارساق، يەنە شۇ يەردە رابىيە قادىر، ئايتۇللا خالىق، ھېلىقى فىردەۋس دېگەن ھېلىقى شۆھرەتنىڭ تويىدىكى ھېلىقى نېمە، رەنا شۆھرەتنىڭ رولىنى ئارتىس، فىردەۋس، ئۇ بار. يەنە ۋەتەن چىقماي بەش-تۆت بىلەن تۇرىدۇ. ئۇ بىلەن كۆرۈشتۇق. بىز بۇ يەردە ئولتۇردۇق. مەن چەتتە ئولتۇرۇپ، شۇ ئايتۇللا خالىق، دۇتارلار، ناخشا ئۇققۇچى رابىيە قادىر ئۇسسۇل ئوينايدۇ. مەن ئۇنىڭ تونۇشۇپ، ئۇ يەردە مەن مۇھىم، مۇھىم، مۇھىم ئادەمنى تۆت-بەش يىلدىن تونۇشۇپ قالدىم. بىرسى ھېلىقى ئابدۇرېھىم ئاقباش دېگەن بىر گېنېرال بىلەن تونۇشۇپ قالدىم. بۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيە خىزمەت قىلغان، كېيىن چىقىپ، مانا شۇ مىللىي سسسردىكى رۇس ئارمىيەسىنىڭ گېنېرالى بولغان، ھېلىقى يۇرتنىڭ قايتىۋېلىش، فەنشياڭتۈەن دەيتتۇققۇ. ۋەتەننىڭ قايتىۋېلىش ئارمىيەسىنىڭ گېنېرالى بولغان ئادەم ئىكەن. ئۇنىڭ بىلەن تونۇشتۇم. ئۇنىڭ كەينىدىن نېمە؟ نۇرمەمەت ناگان دېگەن بىرسى بىلەن تونۇشتۇم. نۇرمەمەت ناگان نېمىدە. ئاندىن ئابدۇللا بەھرايېف دېگەن بىر ئاكادېمىك بىلەن تونۇشتۇم. ئۇنىڭ كەينىدىن ئىلەم تۈركىستانى دېگەن يەنە بىر پولكوۋنىك بار ئىكەن. شۇلار مۇھىم. تونۇشۇش، بۇ تونۇش دېگەنلەردە شۇلار بىلەن سىردىشىپ، غايە مەقسەتلەردە ئورتاق ئىش. تاشكەنت پەقەت سالاملىشىپ بىر ئەھۋال. باغ سەيلىسىدە، باغ سەيلىسىدە ئاشۇلار بىلەن تونۇشتۇم ئەمدى. مۇشۇنداق دېسەم، ھە، ئادەم پالانى مانا دەپتۇ. ھە، مەن ئىزدىگەن ئادەملەر، مەن باكارنىكى قىرغىز تاشكەنتتە باركەن ئەمەسمۇ دەپ، بۇلارنى تونۇشۇپ، مەن تونۇشۇپ بەرگەندىن كېيىن ئۇلارمۇ ناھايىتى خوش بولۇپ كەتتى. بۇ ھېلىقى گېنېرال ئابدۇرېھىم ئاقباش دېگىنى ناھايىتى خوش بولۇپ كەتتى. ئىلەم تۈركىستان دېگەن ئۇمۇ خوش بولۇپ كەتتى. نۇرمەمەت ناگان ئۇمۇ خوش بولۇپ كەتتى. ھېلىقى ئابدۇللا بەھرايېف دېگىنى پەنلەر ئاكادېمىيەسىنىڭ ئاكادېمىكى ئىكەن. ئۇمۇ شۇ قاتارلىق بەش-ئالتە ئادەم بىلەن بۇ ئادەم تونۇشتى ئەمدى. باش ئايروپىلان زاۋۇتىنىڭكى ناۋايخانىسى ئىشلەيدىغان، پاشا خېنىم دەيدىغان. شۇ پاشا خېنىمنىڭ ئېرى، ئەجەب ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. شۇ ئادەم ئەمدى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭكى شۇ قۇرۇلمىسىغا پۇل ئىئانە قىلىدىكەن. پاشا خان مېنى بىلگەن بولغۇچە، ما ھاجىمنى ئېلىپ بېرىڭلار شۇ يەرگە دېگەن، شۇ ھاجىم مېنى ئېلىپ بارغان شۇ مەدەنىيەت مەركىزىنىڭكى شۇ يىغىنىغا. ۋە تونۇشقاندىن كېيىن ئۇ رابىيە قادىرلارمۇ ئۆزىنىڭ ئىشىنى قىلدى. مەن ئۇ رابىيە قادىر نېمە بىلەن، ئايتۇللا خالىق بىلەن تونۇشۇپ، بۇنىڭ قىلىپ، ئاۋۇ بىلەن تونۇشۇپ، ئىشنى ئاۋۇ بىلەن باشلايدىغان بولدۇم. مەن تونۇشقاندىن كېيىن ئۇلار مۇشۇ يەردە مەن يېنىپ كەلدىم دېسەم، ۋاي ياخشى دەپ ئۇلار ماڭا تارىخ سۆزلەپ بەردى. 69-70-يىللىرى بىزنىڭ ئاشۇ قارا جۈملىلىك ۋاقتىمىزدا بىز ھېلىقى سوۋېتلار ئىتتىپاقى بىلەن ھېلىقى ھەربىي كېلىشىم ئىمزالاپ، بىز مۇستەقىل ئېلان قىلىپ، دۇنياغا جاكارلىساق، سوۋېتلار ئىتتىپاقىدىن خۇەنشياڭتۈەن ۋەتەننى قايتۇرۇۋېلىش ئارمىيەسى كېلىدۇ دېگەن بىر ماددا بار ئەمەسمۇ تېخى؟ شۇنىڭ خەۋىرى بار. شۇ ۋاقىتتا، شۇ چاغدا بۇلار ئىلەم تۈركىستانى شۇ 69-يىلى تۈركىستان ئازاد قىلىش ئۈچۈن ئالغا دەپ ئۆزىنىڭ بىر پولك ئەسكىرىنى باشلاپ ماڭسا، كەينىدىن شۇ رۇسنىڭ گېنېراللىرى باستۇرۇپ قايتىپ ئەكېتىپ، ئەسكەرلەرنى كەينىگە قايتۇرۇپ، ئىلەمنى 5 يىللا قاماق جازاسى ھۆكۈم قىلغان. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ لەقىمى ئىلەم تۈركىستانى ئىكەن. تۈركىستان ئۈچۈن ئالغا دەپ شوئار توۋلاپ، بىر پولك ئەسكىرىگە 2000 ئەسكەر بولدى بۇ پولك دېگەندە. ئەسكەر باشلاپ ماڭغان بولغۇچە، ئۇنىڭغا 5 يىل قاماق جازاسى بېرىپ، ھەر تەرەپتىن بوشىتىپ، تاشكەنتكە كېلىپ، تاشكەنت زىيارەت قىلىدىكەن. ئۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئۇمۇ شۇ قوراللىق قوشۇن يەنە قايتا تەشكىللىسەك، يەنە بىزنىڭ ئەسكەرلەر بار دېگەن ماڭا پاسنى بەردى بۇ ئەمدى. ئابدۇرېھىم ئاقباش دېگىنى، يەنە مەن مۇشۇنىڭ بىلەن قوماندانلىق قىلالايمەن. مەن ئۇلار ئاندا دېگەن بىلەن، ھېلىقى ھاشىرباي ئوچۇقىچى، بىزنىڭ ئەسكەرلىرىمىزنىڭكى ھەممىسى دېگۈدەك، ئاشۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەنىڭكى، شۇ ئوفىتسېرلارنىڭكى بالا-ۋاقىلىرى، نەۋرە-چۆرە بار، ھەممىسى يارايدىغان. ئاشۇ يەردە شۇ سوۋېت ئارمىيەسىدە پودپولكوۋنىك بولغان، مايور بولغان، كاپىتان بولغان، مۇشۇ تانكىسىنىڭ ئىشلىگەن، ھەتتاكى راكېتا بۆلۈمى ئىشلىگەن مۇشۇنداق مۇھىم ئادەملەر بار. بۇ ئىشنى قىلساق بولىدۇ، دېدى. ناھايىتى خوش بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن ئۇ يەردە بىر ئىشنى باشلايدىغان بولدۇق. ئەمدى ئىشنى نەدىن باشلايدىغان بولدۇق دېسە، شۇ تاشكەنتتىن باشلايدىغان بولدۇق. مەن بازارغا بېرىپ، بازاردا ئەمدى ھېلىقى ھەبىبۇللا ھاجىمنىڭ تەكلىپى بىلەن شۇ بازاردا، بازارنىڭ ھېلىقى دەيلى دىرېكتورلۇقىنى بىللە قىلدى. مەن پەقەتلا شۇ بازاردىكىلەرنىڭ مۇقىم تۇرۇپ، ۋەتەنگە قايتۇرۇۋەتمەسلىك ئۈچۈن ئۇلارنىڭ پاسپورتىغا ۋىزا قويىدىغان ئىشقا مەسئۇل بولدۇم. بارىمەن، بەشكەككە ماشىنام بار، شوپۇرۇم بار. قازاقىستانغا بارىمەن، قىلىمەن. كەلسەم، ھەر بىر پاسپورتقا ھەبىبۇللا ھاجىم ماڭا ئىش ھەققىمگە 100 دوللاردىن ياردەم پۇلى بېرىدۇ، يەنى مائاشىمدىن باشقا. مەسىلەن، 20 ئادەمنىڭ پاسپورت ئەكەلسە، ماڭا 2000 دوللار بېرىدۇ ئەمدى. خوش، ھە. ھە. ھە، دۇكاندىكى ماللىرىنىمۇ نېمەم سېتىۋاتىدۇ بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلار. مۇشۇنداق خېلى ھال-كۈنۈم ياخشى. 97-يىلى شۇ يەردە بىر ھازىر خوتۇن بىلەن تونۇشتۇق. تونۇشۇپ، 98-يىلى بۇنىڭ بىلەن توي قىلدىم، 8-كۈنى. تاشكەنتتە. ئەمما 99-يىلدا كەلگەن چاغدا، 99 تاشكەنتتە ناھايىتى چوڭ بىر ئىش يۈز بەردى. ھېلىقى جۈمە نامانگانى، تاھىر يولداش دېگەنلەر ئۆزبېكىستان ھاكىمىيىتىنى، ئىسلام كەرىموۋنى ئۆلتۈرۈپ، ھەربىي ئۆزگىرىش قىلىپ، ھاكىمىيەتنى تارتىۋالىمىز دەپ، ھېلىقى بۇ نامانگانغا ئاتامدىكەن بۇلارنىڭ ئۆيلىرى. ئۆشە چوڭ 99 ئىككىنچى ئاي مەزگىلىدىكى شۇ. شۇ كۈنى مەن ماشىنامنى ھېلىقى رەسمىي بېجىگىنى ماڭغان يول ناھايىتى ترافىك بولۇپ كېتىپتىكەن. بىر توختاۋراق مېڭىپ، بەك ئىچىم سىقىلىپ كەتتى. ماشىنا ئۆتۈپ كەتتىكەن ماڭايلى دەپ، جېنىم تۇيغاندەك يولدا ماشىنا توختىدى. موللا ئەخمەت رەھمەت. ئەقىللىق بالا ئىدى. شۇنداق ئۇ كەتكەندىن كېيىن ئالدىمغا قارىساق، گۇمبا-گۇمباڭ پارتلاش يۈز بەردى. ئاڭقى يول ئېچىلدى بىر چۈشتىن كېيىن. بارساق، شۇ يەردە بىر ئىككى ماشىنا پارتلاپتۇ. ئۇ پارتلىغان ماشىنا شۇ ۋاقىتتا ئىسلام كەرىموف شۇ ۋاقىتتا ئاشۇ يەردىن ئۆتمەكچى ئىكەن. ئاشۇ يەرگە كەلگەندە ئىسلام كەرىموف پارتلىمىدى دەپ شۇ يەرگە مىنا كۆمۈپتىكەن. ئۇ مىنا ئىسلام كەرىموف ئۆتۈپ بولغاندىن كېيىن پارتلاپتۇ. ئەگەر بىز شۇنىڭغا ماڭغان بولساق، قالغىنى ئاللا بىلىدۇ. بىزمۇ شۇ يەردە پارتلاپ ئۆلەمىزمىكىن، ئاللا بىلىدۇ. بىز ساقاتتۇق. لېكىن شۇ كۈنى ئەمدى بەش يەردە مىللىي بانكا، ۋەزىرلەر مەھكىمىسى، بۇلارنىڭكى گوۋۇيۈەننى ۋەزىرلەر مەھكىمىسى دەيتتى تاشكەنتتە. قوراللىق قىسىم، ئۇ، بۇ، ئاندىن ھېلىقى شۇ پارتلىتىشنى، پارتلىتىش دورىنى ياسىغان ئۆي باركەن، ئۆينىمۇ پارتلىتىپتۇ. ئالتە چوڭ يەردە پارتلىتىش بولاپ، تاشكەنتنى قىيا-چىيا بولاپ، قاچا-قاچ، قاچا-قاچ. 15-20 كۈنگىچە يول-يول ماشىنا تەكشۈرۈپ، ئۇ يەردە پاڭ-پاڭ، بۇ يەردە پاڭ-پاڭ ئوق چىقىرىپ، بۇ ئۆزبەك دېگەن مىللەت ئىكەنمۇ، مەن قايىل بولدۇم، ناھايىتى جەسۇر خەق ئىكەن. چۈنكى بۇلارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئوقۇغان، ھەربىي سەپتىن كەسىپ ئالماشقان، ئېتىشۋازدىن قورال تۇتۇپ بىلىدىغان خەق بولغانلىقى ئۈچۈن، بۇ بۇيان-تۇرۇنلۇق قىلىپ، ئۇ ساقچىلىق كەلسىمۇ، شۇ تاشكەنتنى سوقۇشۇپ كوچا-كوچا يۈرىدۇ. بىز بىر مەزگىل ئەمدى شۇ كوچىغىمۇ چىقماي، بازارنىمۇ ئاچماي بارالمىدۇق ئەمدى. يول توسالدى. ئەھۋال ئېغىرلىشىپ كەتتى. ئارىلىقتا مەن بىر كۈنى بىر غالىپ دەپ بىر بالا بارتى، ئامانلا ھاجىمنىڭ ئوغلى، شۇ ئاپتونوم رايونلۇق ۋەيبەنمۇ ياكى ۋەيبەننىڭ مۇدىرمىكى ياكى خارىجىي ئىشلارنىڭ مۇدىرى، ئىشقىلىپ ئەمەلدار ئامانلا ھاجىم ئوغلى غالىپ بىلەن تونۇشتۇم، ئۇنىڭ ھەققى ھەمسايەم. مەن ئۇنىڭغا يوقلاپ بارسام، ئۆزى ئىشلەۋاتىدۇ، شۇ يەرگە بەش-ئالتە ئادەم كەلدى، كېلىپ، مېنى كىمسەن دەپتۇ، مەن دېدىم، دېسەم، نېمە دەمسەن دەيدۇ. ئۇيغۇرمەن، ۋەتەندىن چىققان. سەن پاسپورتۇڭ قېنى؟ پاسپورتۇم يوق مېنىڭكى. كەتكەن پاسپورتۇم. قىرغىز پاسپورتىنى كۆرسەتسەم قالمايدۇ. ھە. خىتاي پاسپورتۇم يوق، تاشكەنتتە، قىرغىزىستاندا قاپ قالغان ئەمدى ئۇ. پاسپورتۇم يوق، ئاشۇ ئۆيدە قاپ قالدى، جۈر ئۆيگە دەيدۇ. ماقۇل دەپ، ئۆيگە باردۇق. ئۆيگە بارساق، ئۆيدە شۇ خوتۇن بار ئىكەن. خوتۇن پاسپورت دېسەم، پاسپورتنى ئاپام ئەكەتكەن. سىزنى 500 دوللار پۇل بەرسە بەرمەن. ئاپامدا پاسپورت دەپ ئۇ ئۆزۈمنى قىلىپ قويسام، پاسپورتنى بەرمىدى. ئۇ بەك ئەقىللىق مېنىڭ ئايالىم. شۇ ئاپىرىمەن دېسە سولاپ قويدى. سولاپ قويۇپتۇ، شۇ سولاقتا شۇ قويلۇق دەپ بىر تۈرمە باركەن، شۇ يەردە ياتتىم. ئۇ تۈرمە دېگەن بىر تۈرمە ئەمەس، ئەمدى مېھمانخانا ئىكەن-دە ئەمدى. ھە، خىتايغا سېلىشتۇرغاندا، ھە. ھە، ئۇنىڭ ئىچىدە ھېلىقى مۇنچىخانىلار بار. قاچان سىگىم كەپ كەتتى، سىيىپ كېتىدىكەنمىز. كەتمەس، ساقال پۇرىقىمىزنى ئاپ قويىدىكەن. مەن پەقەت ئىشىكچىدىمۇ بولالمىدىم، ئەچىققەن سانچاس، سانچاس دەپ بىر ئۆي بار، ئەچىق يالغۇز ياتىمەن، يەنى، كېچە سالقىنلاپ، ئىشىكلىرىنى ئېچىۋېتىپ. ئۇنىڭ ئىچىدە ئەنە ھېلىقى پۇل بەرسە، شۇ جىنى سولاقلار، قىزلار بار ئەمەسمۇ؟ ھە، گۇندىپايلار بىر 200 سوم، 300 سوم بەرسە، قىز ئوينامسەن دەپ، سولامچىلىقمۇ قىلىپ بېرىدىكەن. كەچ قېلىپ، جىنايەتچىلىك قىلىپ. مۇشۇنداق بىر يەركەن-دە، بۇ تاشكەنتنىڭ بۇ تۇرمۇشى دېگەن. مەندىن ياۋروپا توۋا دەپ قالدى. بۇ يەردە بىر 17 كۈن بولغان چاغدا ئاللا بىر ئاسانلىقنى بەردى، شۇ غالىپ دېگەن بىر خەق دەپتۇ، ھەي، مانا سەن ئۆيۈڭگە مېھمان بولاپ كەلسە، سەن بۇنى سولاپ بېرىپسەن، خەق سەندىن نەپرەتلىنىۋاتىدۇ. سەن ما ئادەمنى سەن تۈرمىدىن چىقىپ بوشاتمىساڭ، ئەكېتىپ قالسا ۋەتەنگە چاتاق. دەپ، قاندىكەن غالىپنىڭ بىر خىل يولى باركەن، ئۇنىڭ بۇنىڭغا دەپ، مەن تۈرمىدىن چىقىپ، مەن قەست يولغا ساپ قويدۇم دە. كەت بەشكەككە. شۇنىڭ بىلەن ئاپتوبۇسقا قېلىپتۇ، يېرىم يولغا بارغانچە چۇقۇر كېلىس دېگەن يەردە. ئاپتوبۇس بەشكەككە قاراپ ماڭدى، مەن تاكسى توسۇپلا، ئۆيۈمگە قايتىپ كەلدىم. مەن ياشىدىم يەنە بىر مەزگىل. دېمەك، ئىش مۇشۇنداق بولدى ئەمدى. تاشكەنت ھاياتمۇ بولدى. بىز ئەمدى ھېلىقى قوراللىق ئارمىيە قۇرىدىغان ئىشنى ھېلىقى بىلەن سۆزلەشكەندىن كېيىن، ئۇلار قۇرساق بولىدۇ. بۇنى قۇرۇش ئۈچۈن چوقۇم بىر دۆلەتنىڭ ياردىمىگە ئېھتىياجىمىز بار. بىرەر دۆلەت بىزنى قوللىمىسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئەڭ يېقىن بولغان ئىستراتېگىيە جەھەتتىن بۇنىڭغا يا بىشكەك، يا ئالمۇتا، نېمىنىڭكى، قازاقىستاننىڭ يېقىن يېرىدە ئەمدى. ياركەنتلىقى، چېلەكتەك يەرلەر. بىشكەكتىن نارىندەك يېقىن يەرلىرىدىن ھەربىي بازا قۇرساق ياكى بولمىسا مۇشۇ ھىندىستان رۇخسەت قىلسا، ھىندىستاننىڭ مۇشۇ كەشمىر تەرەپتىن ھەربىي بازا يەر بەرسە، شۇ يەرگە ئەسكەر توپلىساق، ئەسكەرنى، ئەسكىرىي ئىشلارغا بىز مەسئۇل بولساق، پۇلنى سەن ھەل قىلساڭ، ھاجىكە. بۇلار مېنى ھاجىكە دەيدۇ. ياش جەھەتتە مەندىن چوڭ، ئاۋلا. لېكىن مېنى ھاجىكە دەيدۇ. ۋاي، رەھمەت دەپ قويىمەن. مەن بۇ ئىشلارنى ئەمدى دېدىم مەن. مۇشۇنداق دەپ دېسەم، ئارىلىقتا. بولىدۇ. بىز پۇلنىڭ ئىشىنى ھەل قىلايلى. ئالدى بىلەن ئاشۇلار ھىندىستان تەرەپ ئەڭ مۇۋاپىق، ھىندىستان تەرەپ ياخشى. قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئافغانىستانلار بىلەن ئىش قىلغىلى بولمايدۇ. ھەم ھىندىستان بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى ياخشى ئەمەس. ھىندىستان ماقۇل دېسە، ھىندىستاننىڭ ياردىمىگە تايىنىپ، ھىندىستاننىڭ ئاشۇ كەشمىر رايونىدا ياكى ھېلىقى ئاقسەيچىندە ياكى يەنە بىر يېرى بارغۇ، ئۇ كەشمىردە بىر كەشمىردە. ھە. كەشمىردە. جاممۇ، نېمە، جاممۇ كەشمىر، كەشمىر. ھە، جاممۇ كەشمىردە بىر يەر بار. شۇ يەردە بىر ھەربىي بازا قۇرۇۋالغان بىر يەر بەرسە، سېتىپ بەرمەيدۇ ئۇلار زېمىنىنى. ئىجارىمدا بىر ھەربىي ئىشلار توختام يېزىپ قىلساڭ، ئاندىن بىز بۇ پۇلنى بىز ھەل قىلىمىز ۋەتەندىن دەپ، ۋەتەندىن ماڭا خوش خەۋەر كەلدى. ناھايىتى خوش بولۇپ كەتتىم. يەنى ئۇلار دېسەم بولىدۇ دېدى. بۇ ئىشنى ئەمدى ئاشۇلار ئۆزلىرى سۆزلىشىدىغان بولدى. چۈنكى مەن ئەمدى يېشىم كىچىك. چۈنكى مەن ئۇ ھىندىستاننىڭ ئارمىيەسى سۆزلىشىدىغانغا سالاھىيىتىم توشمايدۇ. چۈنكى ئاۋۇلار ئەمدى دۆلەتلەر ئىتتىپاقىدا ھەربىي مەنسەپ تۇتقان ھەممىسى گېنېراللار، پولكوۋنىكلار، پولك كوماندىرى، ھەربىي ئەمەلدارلار ئەمدى. ئۇلار بىر-بىرىنى تونۇشىدىكەن. ھىندىستان ئارمىيەسىدە تۇرسىلا، ياغەتچى ياغەتچىنى، تەرجىمان تەرجىماننى، ھېلىقى سەيپىڭ سەيپىڭ تونۇغانغا ئوخشاش، ھەر قايسى ئارمىيەدىكىنىڭ ئارمىيە باشلىقلىرىمۇ تونۇشىدىكەن. بۇلار سۆزلىشىدىغان بولۇپ، ئۇ ئىشقا ئۇلار مەسئۇل بولىدىغان بولدى. ئىقتىسادىي مەسىلىلەرنى ماڭا ۋەتەندىن ھەل قىلىپ بېرىدىغان بولدى. مۇشۇنداق پىلانلىق ئىش قىلىپ، ئىشنى باشلايدىغان بولۇپ، ئىش قىلدۇق ئەمدى. بۇ شۇ، ماۋۇ مەمتىمىن ھەزرەتلىرى باشلاتقان ماۋۇ نېمە، ئۇ چاغدا بولمىغانمىتى ماۋۇ؟ ئۇ مەمتىمىن ھەزرەتنىڭ ئىشى 96، 97-يىلى بولدى. ھە. مەن ئۇ ۋاقىتتا شۇ بەشكەكتە بار، بۇ مانداق گەپ. خوش، ھە. 96-يىلى بەشكەككە ھەمدە ھۈسەن قاراجىم دەپ بىر ئادەم پەيدا بولدى. ئۇ تېگى پەيزىۋاتتىكەن. ۋە تورباز مەچىتتە تەلۋە قىلىپ، جاھادتىن سۆز ئېچىپ، خەلقنى قوزغاپ، خەلقنى ئويغىتىپ، ھاراق ئىچمەيدىغان، تاماكا چەكمەيدىغان، پاھىشە قىلمايدىغان قىلىپ، ئۇيغۇرلاردا بىر ئويغىنىش كەلدى. ئۇ نەق ئىكەندە، ھۈسەنجان قاراجىم. ھە، ھە، ھە. كىم ھۈسەنجان قاراجىم دېگىنى؟ شۇ مەمتىمىن ھەزرەتنىڭ شەرقىي تۈركىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى ئەزاسى ئىكەن. ئۇ مەمتىمىن ھەزرەت، ھۈسەنجان، مەمتىمىن ھەزرەت، مەمتىمىن ھەزرەت، ئاۋۇ كىم ئۆلۈپ كەتكەن؟ نېمە ئۆلۈپ كەتكەن؟ ئافغانىستان بىلەن پاكىستاننىڭ چېگراسىدا. ھېلىقى نېمە يول، ئىسلام يولدىشى دەپ نام بار. بۇ ئىسىملار يامان نېمە، ئەمما ئەسلەتىپ تۇرمىغانلىقى ئۈچۈن ئۇنتۇلدى يا. ھېلىقى شەرقىي تۈركىستان، ھېلىقى نېمە، تۈرك تۈركىستان ئىسلام پارتىيىسىنىڭ باشلىقىچۇ؟ ھە، نېمە؟ ھەسەن مەخسۇممۇ دەيدۇ. ھەسەن مەخسۇم، ھەسەن مەخسۇم. ھە، ھە. بۇ ھەسەن مەخسۇم، بۇلار شۇ پاكىستاندا بىر ئىتتىپاق تۈزۈپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، بىرلىشىپ، كېيىن شۇ ھەسەن مەخسۇم بايراققا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانى قاتىمىز دەيدىكەن. مەھەپ نەزىرەت ئۇنى قىلساق بولمايدۇ. بىزنىڭ ئەجدادلىرىمىز، مەيلى ساۋۇت داموللاجى بولسۇن، مەيلى ئىلخان تۈرەن بولسۇن، ئۇنداق قىلغان ئەمەس، دەپ بايراق چىقىشالماپتۇ. ئاسى دېموكراتچى، ما دىنچىللاپتۇ دەپ گەپ سۆزلىدى. كېلىشەلمەسلىك بولغان ئەمدىچۇ بەشكەكتە. سىلەر ئۇ چاغدا ئەمەسمۇ، ئۇ يەردە ئەمەسمىدىلەر؟ مەن شۇ، مەن 96، 97-يىلى بار ئەمدى مەن. ھە. بەشكەكتە بار. ئاشۇ كېيىن تاشكەنتتىن مېنى تۇتۇپ ئېچىلىپ كەتكەن ۋاقتىدا قېچىپ كېتىپ، مەن يوقالدىم مەن بەشكەكتىن. ئەمما تاشكەنت بارغاندىن كېيىنمۇ، مەن شۇ كەلگەن كەتكەنلىكتىن قىلدىم. ھۈسەنجان قارى تاشكەنت كەلگەن چاغدا تاشكەنت بىللە بولدۇق. بارچىلا بىللە ساياھەت قىلدۇق، كەلدى باردى قىلدۇق. ئارىلىقتا سىلەر قوراللىق ھەرىكەت ئۈچۈن پىلان قىلىپ، تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بولغانلىقلىرىنى دەپ كەلدىغۇ. ئەجەبا ئۇلار بىلەن ئىشبىرلىكى ئېلىپ بارىدىغان پىلان بىرلىكى ئىش. مانا دەپ بېرىمەن دە. بۇ شۇ ھۈسەنجان قارىجىملار قورال ھەرىكەت قىلىپ، جىھاد قىلىپ، ئوچۇق بولىمىز دەپ، خەقتىن پۇل يىغىپ، تىزىملاپ، رەسىمىنى قىلىپ، ۋاي، پالانى كۈنى بىز لېنىنئابادقا، تاجىكىستان مانچە ئەسكەر يولغا سالدۇق، پالانى كۈنى مانچە ئەسكەر نېمىگە يولغا سالدۇق، مۇجاھىدنى، چېچىنىستان داگىدا تېلېفون چىقتى ۋاقتىدا. پالانى قىل دەپ ئاشكارا تور بازىدا ۋەدە ئېيتىپ، شۇنداق قىلغاندىن كېيىن، مەن قورقتۇم بۇلاردىن. قانداق گەپ ئەمدى؟ بۇلار مۇشۇنداق ئەسكەر بولدۇم دەپ ئاشكارا تېلېفوندا سۆزلەپ تەشۋىق قىلىۋاتسا، بىر پارتىيە، بىر قوراللىق ئەترەتنىڭ بىر مەخپىيلىكى بولىدۇ. بۇلار نېمىشقا مۇنداق مەخپىيەتنى يوشۇرماي، مۇشۇنداق ئاشكارا قىلىدۇ؟ دەپ، مەن مۇشۇ بولغان ئىشلارنى چوڭۇمغا يوللىمامدىم تېلېفون دېسەم، بىزنىڭ بۇ ئىشنىڭ خەۋىرىمىز بار، ھەسەن مەخسۇمنىڭ، ئۇ ھۈسەن قارىم ئىشلىرىدىن. سەن قەتئىي ئارىلاشما دېدى. ئاڭ شۇ ئۇلار مېنى قىچىغىلاپ، سىلەر مۇشۇنداق، مۇشۇنداق شۇ خەلق پارتىيە ئەزا بولۇپ تۇرمۇشقا كەلىپ، بىزگە ئەزا بولۇپ، بىزنىڭ مۇشۇنداق بىر سەپنىڭ بېشىدا تۇرۇپ بەرسىلەر دەپ. ھېچ بولغاندا بىر مەسلىھەتچى بولاپ دېگەن تەكلىپنى بەردىچۇ. ھە، ھە. شۇ ھۈسەنجان قاراجىم ئىدەملىرى. ۋاقتى مەھەپ نەزىرەت يوق ئەمدى. ھۈسەنجان قاراجىمنىڭ ئۆزى ئەمەس، ئىدەملىرى ماڭا يا، رەھمەت، رەھمەت. مەن يېشىم 50نى ئېشىپ كەتتى. مەن ھازىر بىكار ئىشقا كەلمەي كېسەلمەن. بىكار ئىشقا كەلمەيمەن. مۇنداق ئىشلارغا. سىلەر كېسەلنى قىلىڭلار، مەن بىر ئارقا سەپتە تۇرۇپ، سىلەرنىڭ بىر خىزمىتىڭلارنى قىلاي. مەن بۇنىڭغا ھېلى بىر قەسەم بېرىپ، ئىلتىماس قىلىپ، مەن بىر ئىشقا ئارىلىشالمايمەن. دېسە، ناھايىتى كولاپ سوراۋاتىدۇ، راست گەپنى قىلدىم مەن. مەن سىلەرنى گۇمان قىلىمەن دېدىم. ھە. قانداق دەيدۇ؟ بىرسى، سىلەر مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى ۋەتەنگە بولغان ئىشتەك مىللىي مۇھەببىتىدىن پايدىلىنىپ، تەشكىلات قۇرۇپ، ئۇلارنى ئالداپ، پۇلنى يىغىۋالماقچى ئىكەنسىلەر. بۇ بىر دېدى. ئىككىنچىسى، مۇشۇنداق ئىسلامنى، جىھادنى نىقاب قىلىپ، جىھاد قىلىمىز دەپ، خەلقنى مۇشۇنداق ئۇ يەرگە بۇ يەرگە ماڭغۇزۇپ، پۇل توپلاپ، مۇشۇ يەردە بولغان ئىشنى سىلەر خىتايغا يوللايدىكەنسىلەر، ھەر خىل سەۋەبلەر. ھەتتاكى ئاشۇ داگىدا تېلېفون، ئاشۇ تور بار داگىدا تېلېفون كۈنلۈكى، ئاشۇ مۇشۇ باشقىچە ئافغانىستانغا مانچىلىك ماڭدى، پاكىستانغا مانچىلىك كەتتى، چېچىنىستانغا ماڭدى، لېنىنئابادقا ماڭدى دېگەن خەۋەرنىڭ ھەممىسى بۇ خىتايغا بېرىۋاتقان سىگنال بۇ. مەن مۇنداق بىر تەشكىلاتقا ئەزا بولۇپ خالىمايمەن. يەنى قىلىۋاتقىنىڭلار ھەممىسى بىرسى ياكى پۇل توپلاش ئۈچۈن، خەلقنىڭ، مىللەتنىڭ ۋەتەنگە بولغان دىنىي ئېتىقادلىقىنى پۇل توپلاۋاتىسىلەر، ياكى بولمىسا، خىتايغا، مۇشۇ يەردە چەت ئەلگە چىققان خىتايغا قارشى ئۇنسۇرلارنى يىغىپ، ئۇلارنىڭ ئىسمىنى بېرىپ، خىتايدىن پۇل ئۈندۈرۈش مۇشۇنى قىلىۋاتىسىلەر، دەپ ئاشكارا دېدىم مەن. دېسەم، ئۇلار ماڭا قارشى قىلىپ، بۇ ئادەمنى ئېتىۋېتىمىز، چېپىۋېتىمىز دەپتىكەن، مەن تاشكەنتكە كەتتىم، چىقىپ. يوقالدىم شۇنىڭ بىلەن. مەن ئۇلارنى ئارىلاشمىدىم. ئۇلار كېيىن ئاڭلىسام، مۇختەر ئەپەندى بەشكەككە نېمە بوپتۇ، ئەمىر بوپتۇ. ئالمۇتىغا كىم، گېرمانىيەدىكى ئابلىمىت تۇرسۇن ئەمىر بوپتۇ. تاشكەنتكە غۇلام ئوسمان ئەمىر بوپتۇ دېگەن خەۋەر چىقتى. ئۇنىڭ باشلىقى شۇ مەمتىمىن ھەزرەتكەن. ئاڭغىچە مۇستەقىل كىتابنى ئەكېلىپ، ئۇ كىتابنى تارقاتتى، مەمتىمىن ھەزرەت كىتابلىرىنى. ئاناندىن كېيىن شۇ مەمتىمىن ھەزرەتنىڭكى كاسسېتىسىنى، ئابلىمىت تۇرسۇننىڭ تەشۋىقات كاسسېتىلىرى بار. كاسسېت ئەمەس، ئەمدى ئەمەس. ئاۋازلىق. ئۈنلۈك لېنتىسى. ئاۋاز. 录音带. 录音، خوش. ۋاقىتلىق ۋىسىدى چىقمىغان 录音带. ھە، ھە، ھە. شۇ 录音带نى بىزگە بېرىپ ئەكېتىدۇ. قويساق ھېلىقى 录音机 ئاڭلايمىز. ھە. گەپلەر. مەن ئاڭلىدىم، مەن ھاڭ-تاڭ قالدىم. ئارىلىقتا كېيىن ۋېسەنجان قارى ھاجىمنى تۇتۇپ ئەكىرىپ دەپ ئۇنى ئاڭلىدۇق. ئۇنىڭ كېيىن ۋېسەنجان قارى ھاجىمنى سوتلاپتۇ دەپ ئاڭلىدۇق. ۋېسەنجان قارىمنى كېيىن بولغاندۇ، ئۇ كاناداغا كېتىپ، ئاندىن كېيىن ياق، كاناداغا كېتىشتىن بۇرۇن. نېمىدىن كەلگەندىن كېيىن. ھە. كانادادىن كەلگەندىن كېيىن. خوش. كانادادىن كەلگەندىن كېيىن تاشكەنتتە ئاڭلاۋاتىمىزغۇ، مەن ۋاقىت تۈركىيەدىكى ۋاقتى. ھە، ھە. ئاڭلاۋاتىمىز. ئۇ، بۇ بوپتۇ. ھۈسەنجان قارى ھاجىمنى، ئىسمى دىلاۋۇركەن. مېنىڭ ئىسمىم دىلاۋۇر، مەن شەرقىي تۈركىستاننى بىلمەيمەن. مەن تۈركىيەدە چوڭ بولغان، ھازىر مەن كاناداغا قۇراش دېسە، ئاشۇ يەردە خىتاينىڭكى ئادەملىرى بار، سوتتا گەپ-سۆز قىلمىدى. بۇ كېيىن ئۇنىڭ جىنايەت كەچۈرۈم قىلىپ قويۇپ تۇرۇپ قېچىپ چىقىپ كەتتى، ئاشۇ يەردە دېگەن ھەر خىل، ھەر خىل گەپ قاچتى پاراڭلاپ، بۇ گەپ ئاشۇ تاشكەنتتىن، بەشكەكتىن يۇمىلىنىپ، بۇ يۇغۇرۇلۇپ، بۇ شۇ تۈركىيەگە، تۈركىيەدىن ئاڭلايمىز. مۇشۇنداق بولغان. ۋە ئۇ ئىشلارغا شۇ 97، 96، 97، ھەتتا 98دىن بارغۇ مەن. ھە. ئەڭ ئاخىرى 2000يىلى باردىم مەن. ھە. 2000يىلى. 2000يىلى بېرىشتا ئەمدى. بۇ تاشكەنتنى تۇتۇش بۇيرۇقى چىقىپ ماڭا. قېچىپ كەتتىم تاشكەنتتىن. ھەيدەپ چىقاردىغۇ مېنى. بىرىنچى قېتىم تۈرمىدە ياتتىم، ئۇ 7 كۈن. يەنە بىر قېتىم تاشكەنتتە تۇتۇش بۇيرۇقى چىقىپ. سىلەر قوراللىق ھەرىكەت پىلانلاپ، تىرىشچانلىق كۆرسەتمەي ھېچقانداق بىر ئىش قىلمىلا. يا، بۇنىڭدا مۇنداق. بىرىنچى قېتىمدا ھېلىقى بولغان چاغدا ھېلىقى پاسپورتنىڭ ئانداقى ھە، شۇنداق، ھە. دەپ، ھېلىقى سولاپ قويدىغۇ تاشكەنتتە. ھە، ھە. بار كېيىن قېتىم 99يىلى تۇتقۇن بولغان چاغدا ھېلىقى پارتلىتىش. ھە. ھېلىقى جۈمە نامانگانى، تاھىر يولداش دېگەنلەر بىلەن بىر ئانچە-مۇنچە كەلدى-باردى قىلىپ، ھە. ئۇلارغا بىر ئانچە-مۇنچە بىر باشقىلار ئارقىلىق ھە، ھە. ھاسىل ياردەم قىلىپ، بىزنىڭ سېپىڭ كېتىۋالساڭ ئوچۇق-پوچۇق دېسە، ۋاي، بىزنىڭ شۇنداق ئالاقىمىز ئوچۇق-پوچۇق يوق، دەپ قىلغاندىكىن، شۇنىڭغا قېتىلىپ قاپتىمەن ئەمدى مەن. مېنىڭ ھەيران قالغان يېرىم ئەمدى سىلەر، باشقا ئىش يوق-دە، ئەمما باشقا ئىش يوق. باشقىلار مېنىڭ شۇ ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلغان شۇ جۈمە نامانگانى، تاھىر يولداشلارغا دېگەن بىلەن، تۇتۇپ مېنى ئەشەگە سولاپ قويىدىغان تايىن تاپمامتا. تايىن تاپقان ۋاقىتتا مەن ئۇ ۋاقىتتا ئەمدى ھېلىقى ئۇ يىلىسى مەن 2000يىلى ئەمدى. خوش. بازارنىمۇ تاقاپ، كونتېينېر بازارنى تۇتقۇن قىلىپ، نېمىمۇ قېچىپ كەتتى، رەبىللا ھاجىم تاشكەنتتىن قازاقىستانغا. ھە. بولغان چاغدا مەن ئۇ 2000يىلى نېمىدىتىم مەن؟ ئوش دېگەن يەردە. قىرغىزىستاننىڭ ئوشتا. ھە، قىرغىزىستاننىڭ ئوشتا. ئۇ يەردە ياشىدۇق، ئۇ يەردىن كېيىن ئاندىن بىر قېتىم بىر ئىش توغرۇلۇق شۇ نېمىگە بارسام، تاشكەنتكە. تاشكەنتتىن يەنە خەق چېقىپ قويۇپ، ھەي، بىزنىڭ ئۇيغۇر. مەن ئاشۇ يەردە 2-3 يىلدەك ئۆزبەكلەر تېرىقنى تىپتىنچ ياشىدىم، بىرسى كۆرۈنمەي. ئۆيۈمگە بىر ئۈچ-تۆت ئۇيغۇر كەپتى. 5 كۈن بولغاندا ئۆيۈمگە ساقچى ئەكېتىپ، شۇنداق يەنە مېنى ئاۋارە قىلدى. ئاللاغا شۈكۈر، شۇ چاغدا بىز بىر ھېلىقى لىشا خوتەننى بىرلىشىپ، ئابدۇللا قادىر كوچىسىدا ئۈرۈمچى رېستوران ئاچقانچۇ. ئۈرۈمچى كاتتا رېستوران. ئۈچ قات رېستورانتا شۇ ئېچىش مۇراسىمىغا شۇ تاشكەنتتىكى ئەربابلىرىدىن، ئاشۇ كGBنىڭ بىر رەئىسى باركەن، تۇردىلى دەپ ئۇيغۇر. ئۇنىڭ تارتىپ ئوۋرنىڭ باشلىقلىرى، ھېلىقى چىلەنزار ئوۋرنىڭ باشلىقلىرىنى تارتىپ ھەممىنى چاقىرىپ، 15 كۈن قاتتىق مېھمان قىلىپ، قايتاشىدا ھېبىبۇللا ھاجىم ئارقىلىق ئۇلارغا يانچۇقىغا 500-500 دوللار پۇل ساپ، چوڭ پۇل، كاتتا. 500 دوللار دېگەن بىر خانىلىق ئۆي بېرىدىغان ۋاقتىم. 2000 دوللار بىر دائىرە ئۆي بېرىدۇ ئۇ ۋاقىتتا. 500 دوللاردىن پۇل بېرىپ، ئېچىش مۇراسىمىغا كېلىپ تۇردىلىغا ئەمدى بىر 1000 دوللار بەردۇق ئەمدى، كۆرگەن باشلىقى ئەمدى. شۇڭا ئۇ تۇردىلىگە ئانچە-مۇنچە كېلىپ كەلسە، بىر ئانچە-مۇنچە خوتۇن دەپ كېلەتتى، بالىلىرىنى دەپ، ئۈچمۇ، تۆت خوتۇن بار ئىدىكەن ئۇنىڭكى. ئايرىم خانىغا باشلاپ، مېھمان قىلىپ كېتە، يەنە بىر بالىلىرىغا پۇل چىقىرىپ، بىرەر يۈز دوللارنى قىلىپ، ئاشۇنداق قىلىپ ئەمدى. بۇ ئادەم ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن، ئەمدى ھەر قانداق ئىشىڭ بولسا، ھاجىكە، سەن مېنى تاپ دەپ بىزگە، ماڭا سۆز بەرگەندە، مېنى شۇ تۇتۇپ ھېلىقىدەك، ھېلىقى نېمە قىلىمىز دېگەن چاغدا، مەن شۇ زاماندا تېلېفون قىلدىم. شۇ مۇشۇنداق مۇشۇنداق دېسەم، تېلېفون ئېلىپتى، ھېلىقى قىلغاندىكىن ئورۇس سۆزلەشتى ئۇنىڭ بىلەن، ئورۇس سۆزلىشىپ، ئورۇس سۆزلىشىپ. شۇنىڭ بىلەن تېلېفون يەنە بەردى تۇردىلىگە. سېنى ھازىر پاسپورتۇڭغا قارا تامغا ئۇرۇپ، قىرغىز پاسپورتىغىچە قارا تامغا ئۇرۇپ، ئۆزبېكىستانغا قەتئىي كەلمەيدىغان قىلىپ چىقىرىۋېتىلغان بولدى. سەن ئۆزبېكىستاندىن چىقىپ كەت، شۇ ئوشتا ياشىغىن، ھاجىكە، كەلمە. ئەگەر سېنىڭ ما ئىشىڭ سوتقا يوللىنىپ قالسا، ئىشىڭ چاتاق دەپ تۇردىلى ئادەمگەرچىلىك قىلدى. يېگەن تاماقنىڭ، خەجلىگەن پۇلنى ۋەزنە قىلىپ، شۇنىڭ بىلەن مېنى ئوشقا كەتتىم، ئوشتىن 2000-يىلى. ۋە تۇرۇپ ئاندىن بەشكەككە باردىم. بەشكەك ئىلىم بىرىمىم بار بەشكەكتە. ئىلىم بىرىمىم بارتى بەشكەكتە. قارىسام ئانچە خوتۇن بالىلىرىمۇ، خوتۇنۇممۇ بەشكەككە كەلدى. مەن شۇ نەگە بارسام، ئوشقا بارسام، ئوشقا، نەگە بارسام، مېنىڭ ھازىر ئائىلەم، تاشكەنت ئۆيلەنگەن ئائىلەم. مېنى بىللە كېلىدۇ. شۇنىڭ تونۇش بىلىشلىرى بار، بەشكەك تۇغقانلىرى بارچۇ. خوش. ئالغا زاپۇس دەپ بىر يېزىدا. شەھەرگە كىرمەي كۈندۈزى ئادەم يوق يەردە بىر سودا قىلىمىز، ئاخشام كېتىمىز قىلىپ، بىر ئىش توغرۇلۇق ئەمدى ئاشۇ نېمە كېتىۋالسام، ئوش بازار تەرەپكە. قانداق بولۇپ بېرىپ قالدىم. شۇ خىتاينىڭكى ئەلچىخانىسىنىڭ ئالدىغا بېرىپ قاپتىمەن-دە. شۇ يەرگە كېتىۋالسام، شۇ يەرگە كېلىپلا قىرغىزلار كېلىپ، «سەن نېمە ئۈچۈن كەلدىڭ يا؟» دەپتى. مەن پاسپورتۇمنى بىلەن كەلدىم دېسەم، «پاسپورتنى ماڭا بەر» دېدى. پاسپورتنى بېرىپ بولغان، مەن ئەلچىخانىغا كىرگۈزسە، «جۈر» دەپلا ئېلىپ ماڭدى. ئېلىپ مېڭىپتۇ، ئېلىپ مېڭىپ، پاسپورتۇڭنى قەلمەس بەرگەن، ئۇنى بېرەتتىغۇ. قولۇمدىكى ھېلىقى ئۇقتۇرۇش قەغىزىنى ئالماي كەتتىمەن دېسەم، توختاپ تۇر دېدى، ھە دېسەم، شۇنىڭ بىلەن 2 سائەتتىن چىقىپلا، بۇ 2000 يىلى 5-ئاينىڭكى 14-كۈنى، 13-كۈنى ئىكەن. ئۇ قىرغىز ساقچىلار مېنى قولۇم كويسىلىپلا ئاپىرىپ، يەنە ئاشۇ كويبېگىنى تۈرمىسىگە قويدى، ئاللاھۇ ئەكبەر. ئاي، 5 يىل بۇرۇن يەنە قايتا تەكىتلەنگەن ئوخشىمامدۇ دەپ، كۆڭلۈم كەلمىگەن ئىشنى قىلىپ قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئىش ئەمدى. بۇ خىتايلار شۇ قىرغىزنىڭ قولىنى تۇتۇپ، شۇ ئېلىپ ماڭىدىغان پايىنى تېپىپتۇ، 5-ئاينىڭ 15-كۈنى. مەن ئەمدى ئۇ يەردىن قىرغىزلار، شۇ ساقچىلار ئۇنىڭ ئارقىلىق ئالاقىلىشىپ، تور بازىرىدىكى ھېلىقى تاكسى شوپۇرلىرى بىلەن. دېسە، ماجىكا قورقما، پۇلۇڭ بارمۇ؟ دېدى، پۇلۇم بار. ئۆيدىكى بىر 50 دوللار بەرسە، ھېلىقى ساقچىلارمۇ تېلېفوننى بېرىدىكەنچۇ. سۆزلىشىشقا. مۇشۇنداق دېسەم، خاتىرجەم بول، سەن نەدە دېدى. ۋاي، مۇشۇنداق مەن تۈرمىدە، ئەتە مېنى ئېلىپ ماڭىدىكەن دېسەم، بىز سۆزلەشتۇق. سەن 3000 دوللار پۇل تەلەپ قىلغان ئەپتى، ھازىر يەنچۈكتە پۇل يوق. پالانى سىلى ئېلىپ شۇ پۇلنى بېرىڭلار دېسەم، ماقۇل دېگەن يېرىگە بارسام، 3000 دوللار پۇلنى ماڭا تېلېفون قىپتى، ھېلىقى تېلېفوننى ھېلىقى قىرغىز. ماجىكا، ساڭا تېلېفون كەلدى، قارىسەن دېدى. ھېلىقى ئادەمگە. دېمەي ھازىرچە ئەمدى. بۇ 3000 دوللارنى سەن بەرگەن مۇشۇ ئادەمگە، مېنى ئېلىپ ماڭىدىغان بولغان، 3000 دوللار بەرسىمۇ قويۇپ تۇرۇپتىمەن، ھازىر ھاياتىم خەۋپ ئىچىدە دېسەم، 3000 دوللارنى بەردى. مېنىڭ ئامانەت پۇلۇم شۇ ئادەمدىكى، ئىشەنچلىك ئادەم. ۋاقىت بانكا پۇل قويالمايمىز. يا بىر تېلېفونىمىز يوق قولىمىزدا. بۇنىڭ قەشقەرگە ئېلىپ ماڭغان چاغدا، ئاشۇ نېمىگە، نارىنغا كەلگەن چاغدا، ئاشۇنىڭ ئۇلۇش بويىچە، مەن، گوگو، مەن سېۋىلاي دېسەم، دەپتى، ھېلىقى سېۋىلاي دەپ، ئىشىكتىن تاشقىرى چىقسام، بىر پولىس، بۇ ياق پولىس، مىلىس دەيدۇ. پولىس، مىلىسنى بىر ساقچى مۇنداق قىلىپ شەرتلىدى مېنى. دېسەم، ماشىنا چىق دېدى. ماشىنا چىقسام، ماشىنا ھەيدەپلا. كەينى ئېلىپ بېرىپ، يېرىم يولغا بارغان چاغدا ماشىنا توختىتىپ، بىر جانغا ئادەمنى قويدى. ما كىيىمىڭنى سېلىپ، باغاشقا تاشلاپ، سەن ما پولىسنىڭ كىيىمىنى كىيگۈزۈپ، ئۆزىنىڭ ئىشى بۆلۈپ، مايورلۇق بىر ھەربىي پولىسنىڭكى، مىلىتسىيەنى. ئۇلار مىلىتسىيە دەيدۇ، بىز پولىس دەيمىزغۇ. پولىسنىڭ ئىشتىنىنى، كوينىكىنى، گالستۇكىنى، چاپىنىنى، شەپكىسىنى كىيىپ، قارا كۆينەك تاقاپ، ماشىنىنىڭ ئالدىدا ئولتۇردى. مىلىتسىيە ماشىنىسى. يولدا كەلگۈچە تۆت-بەش يەر تەكشۈرۈپتۇ، شۇنداق قىلىدۇ، مەن شاپپىدە قىلىمەن. تاقاقنى ئېچىۋېتىپ كېتىمەن، ئاشۇنىڭ ئاپىرىپ مېنى. بىر ئاخشام ئايروپورتقا قونغۇزۇپ، 5-ئاينىڭ 15-كۈنى سەن تۈركىيەگە كېتىدىغان بولدۇڭ، يولغا سالغان بولدۇق. پىركاز كەلدى، باشلىق دېدى مېنى. 2000 يىلى 5-ئاينىڭ 15-كۈنى ئاللانىڭ ياردىمى ۋە 3000 دوللار پۇلنىڭ كۈچى، قىرغىزىستاندىكى ئۇيغۇر ۋەتەنداشلىرىمنىڭكى ئەقىل كۆرسىتىشى بىلەن ئۆلۈمدىن قۇتۇلۇپ، ساق-سالامەت بەش نېمىگە، تۈركىيەگە كېلىۋالغان بولدۇم، ئۇستاز. ئۇ ئايروپىلانغا چىقساق، ئايروپىلاندا مەن تونۇغان ئىبراھىم ھاجى، ماۋۇ نېمىنىڭكى دادىسى. مەنكى قەشقەر، ئۇ تۈرمىدىكى ھازىر. غوجا ئەخمەت ھاجىنىڭ دادىسى ئىبراھىم ھاجى. مەن ئۈچ-تۆت يىلدىن باركەن. بۇ ھاجىكا، بۇ سىز نەگە بارىسىز دەپ، سىز نەگە بارىسىلەر؟ سەن ئىستانبۇل. مەن ئىستانبۇلغا بارىمەن دېسە، ۋاي، بۇ سىلىنى تۈرمىدىكەن ئەكېتىپتۇ. ئۆلۈم جازاسى بېرىپتۇ، نارىندا دەۋاتىدۇ. ھايات كەلگۈدە ئاغزىڭ يۇمشاۋەرگۈلە دېدىم. سوڭرا ئىستانبۇلغا كېلىپ، خۇدايغا شۈكۈر، ئىستانبۇلغا كېلىپلا ئۇيان-بۇيان قارىماي، شەرقىستان مەھبۇسىغا كەلدىم. دېمەك، ئوتتۇرا ئاسىيادىكى ھايات، ھەممە ئىشلىرىم شۇ يەردە ئاخىرلاشقان بولدى. شۇنداق قىلىپ ئەمدى تۈركىيەگە كەلدىم، ئىستانبۇلغا. بۈگۈنچە سۆھبىتىمىز مۇشۇ تۈركىيەنىڭ ئىستانبۇلغا كەلگەن توختىسۇنمۇ؟ ماقۇل، ئاكا، ماقۇل. مەن بەك چارچاپ كەتتىم. مېڭەم بەك ئاغرىپ كەتتى. ھېلىمۇ چارچىمىلا، مۇشۇ، ئۇ چۈنكى 90-يىللارنىڭ ئاخىرقى باسقۇچىدا يۈز بەرگەن ۋەقە، ھادىسىلەرگە ئالاقىدار ئۇچۇرلار تەپسىلىي ئوتتۇرىغا قويۇلۇپ باقمىدى. سىلىمۇ پەقەت ئۇنىڭ پەقەت باشقا ئاڭلاپ باقمىغان بىر يۈزىنى كۆرسەتتىلەر. سىلەر ھەپىلەشكەن، ئەلۋەتتە. مەن بۇ يەردە ئەمدى ھېلىقى پاكىستاندىكى بولغان ئىشلار، ئافغانىستاندىكى بولغان ئىشلار، تاجىكىستاندا بولغان ئىشلار، چېچىنىدە بولغان ئىشلارنى مەن بىلىمەن ئەمدى. بىركە ئىشلار مەن بۇلارنىڭ ھېچقايسىسىنى مەن بۇ يەردە دېسەم بولمايدۇ. دېسەم، ئىلھام ھازىرمۇ شۇ يەردە ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان، ئوتتۇرا ئاسىيادا ياشاۋاتقان شۇ شەخسلەرگە قامچا تېگىدۇ، ئۇنى ئايىمىسام بولمايدۇ. مەن كۆپ نەرسىنى دېمەي ئاتلاپ ئۆتۈپ كەتتىم. ئانا تاشكەنتتە ئىشلارنى دېيىشىم ئەمدى. ئابدۇرېھىم ئاقباشمۇ، گېنېرالمۇ ئۆلۈپ كەتتى. نۇرمەمەت ناگانمۇ ئۆلۈپ كەتتى. پاشاخېنىم ھېلىقى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىگە ياردەم قىلغان ھېلىقى تاغىمىزمۇ، ئۇمۇ ئۆلۈپ كەتتى. ئابدۇللا ئابدۇرېھىم ئۆلۈپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭ ئىسمىنى ئاتىدىم مەن، ئۆلۈپ كەتكەن بولغانلىقى ئۈچۈن. چۈشەندىم، ھە. ئۇ ئۆلۈپ كەتتى، بىزنىڭ ھېلىقى ئۇ ئىشىمىز سۇغا چىلاشتى ئەمدى. ھەم ئۇلارمۇ ئۇ ھىندىستان تەرەپتىن ياكى قازاقىستان تەرەپتىن يا قىرغىزىستاندىن يا رۇسىيە تەرەپتىن ھېچقانداق بىر بىزنىڭ مىللىي ئارمىيەگە بىر بازا قۇرىدىغان بىر ياردەمنى ئالىدىغانغا ئىجازەت ئالالمىدى ئۇلار. ھېچقاندىقى، يەنى خىتايدىن قورقۇتۇپ بولغاي. ھېلى خىتايلار بولغان ھېلىقى بەش ماددا پىرىنسىپال دىپلومات سىياسىتى بار خىتاينىڭكى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئىگىلىك ھوقۇق زېمىنلىرىگە ھۆرمەت قىلىمىز. خىتاينىڭ ئىچكى ئىشىغا ئارىلاشمايمىز. دۆلەت چوڭ كىچىك ئۆزئارا مەنپەئەت يەتكۈزىمىز. ئۆزئارا تاجاۋۇز قىلمايمىز. تەيۋەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئايرىلما بىر قىسمى دەيدىغان بەش ماددىلىق پىرىنسىپال دىپلوماتىيە سىياسىتى. مۇشۇ بەش ماددىلىق سىياسەتنى قولغا كەلسەڭ، سەن بىلەن باش ئەلچى دەرىجىلىك دىپلومات مۇناسىۋەت ئورنىتىمىز. سېنىڭ باش ئەلچىڭ بىزنىڭ دۆلىتىمىزدە ئەلچىخانا قۇرىدۇ. بىزنىڭكى باش ئەلچى سېنىڭ دۆلىتىڭ ئەلچى قۇرىدۇ دەپ 200دىن ئارتۇق دۆلەت رايون بىلەن خىتايلار دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، دىپلومات مۇناسىۋەتلەر تۈپەيلىدىن بولسا كېرەك، ھېچقانداق بىر دۆلەت بىزنىڭكى بۇنداق بىر ئوتتۇرا ئاسىيادا ياكى ھىندىستاندا ياكى ئۇدا بۇ يەردە شۇ دەۋردە ئەمدى، شۇ دەۋردە بىزنىڭ بىر پائالىيەت ئېلىپ بېرىشىمىزغا قوشۇلمىدى ھەم يول قويمىدى. ھەم بىزنىڭكى ئۇيغۇرلارنى ئۇ ۋاقىت تېخى بۈگۈنكىدەك تونۇمىدى. ھەم تونۇمىغانتى. ئەگەر بۈگۈنكى تونۇغان بولسا، شۇ دەۋردە ئاللىبۇرۇن بىزنىڭ ئىشىمىز ھەل بولاتتى. مەسىلەن، ئەشەنى يەنە بىر دەپ كېتەي. شۇ 2002-ئاي مەزگىلىدە ھېلىقى مېنىڭ ھېلىقى ئەسەرلىرىمنى تەرجىمە قىلىپ، رۇسچىغا ۋېچېرىم گېزىتىگە بەرگەن ھېلىقى نېمەت بوساقوف دېگەن بىزنىڭ ھېلىقى بۇرادەر بارغۇ. خوش. بۇ بۇرادىرىمنى كۆپ كۈندۈزدە بىرسى كېلىپ، تاڭ ئۈچ پاي ئوقۇتۇپ، ئۆتۈرۈپ ئىشىكنىڭ ئالدىدا. ئالامىدىن بازار. شۇ ئالامىدىن بازاردا ئازاد. ئالامىدىن ئازاد دەپ شۇنىڭ بىر ئۈچ قەۋەت بىناسى بار. شۇنىڭ ئالدىدا ئەمدى بازار، ئالامىدىن بازار دەيدۇ. ئەتىگەن سائەت 10دا بىر چاقىرا چىقىپ، نېمەت بوساقوفنى ئېتىپ، كۆپ كۈندە ئۆتتى. بۇ ئەمدى ئاشۇ بەش خەتتىكى ئۇيغۇرلارنىڭ لىدىرى. شۇنداق ناھايىتى چوڭ ئەرباب، ھەم قولىدىن ئىش كېلىدىغان. ئۇنى ئۆتتە قىلغاندىن كېيىن، ئەمدى بەشكەكتە، دېمەك، بەشكەكتە، دېمەك، بولمىدى. ئەنە بۇ يەردە ھېلىقى بەشكەكتە ھۈسەنجان قاراجىم چىققان بىر ئىشلار بارغۇ. ھە، شۇ 96، 97-يىلىمۇ ھېلىقى بىر يەردە. گەپ نېمە، ھازىر دېسەممۇ بولمايدۇ. مەن ئۇنىڭ لېنتىسى، شۇ چاغدىكى شۇ سوتنىڭ ھۆكۈمى ھەممىسى بار مەندە. كېيىن ئۇ ھۈسەنجان قارىجاننى قويۇپ بەرگەندىن كېيىن، ئۇ يەردىن ھۈسەنجان قاراجان تۈركىيەدىن سىياسىي پاناھلىق نېمىگە كەتتىغۇ؟ كانادا. كاناداغا. ئاشۇ ھۈسەنجان قاراجاننىڭ پۈتۈن ئىشلىرى، نېمە ئىشلار بولغان، ئۇ ھەممە ئىشلار مېنىڭكى خاتىرەمدە بار. مەن ئۇ ئىشلارنى ھازىر بۇ يەردە دېسەم بولمايدۇ. بۇ ئەمدى بۇنىڭكى بەزى ئىشلار ئەمدى ھازىر ھاياتتا ياشاۋاتقان بىزنىڭكى ئابدۇمۇت تۇرسۇنغا، مەمتىمىن ھەزرەتكە، ھەسەن مەخسۇمنىڭ ئادەملىرىگە، ئوچۇق ئەمدى ئىسمائىل ھاجى، ئۇنىمۇ ۋەتەنگە تۇتۇپ بېرىپتۇ، پاكىستان. ئىلھامنى. ئەسلى ئىسمى ئىسمائىل ھاجى يېڭىسارلىق. ئېسىل بالا ئىدى. ئەسلى ئىسمى ئىسمائىل ھاجى، لېكىن ماۋۇ ئافغانىستاندىكى ئىسمى شۇ ھەسەن مەخسۇمنىڭ قېشىدىكى. ئاۋۇ باشلىق ھەسەن يېنىدىكى. ئىلھام ئىدى. ئۇ ئىلھام شۇ قارشى چىققان ھەسەن مەخسۇمغىچۇ. بىز ۋەتىنىمىزنى مۇستەقىللىق جىھادنى ۋەتەنگە قىلماي، نېمىدە بىز ئامېرىكىغا ئۇرۇش قىلىدىكەنمىز؟ قۇرئان ھەدىس رەسۇلۇللادا دۈشمەن بىر پارچە زېمىننى بېسىۋالسا، شۇنى تارتىۋېلىشقا جىھاد قىلىڭلار دېگەن تۇرسا، بىز نېمە ئۈچۈن ۋەتەننى قايتۇرالماي، بۇ ئەرەبلەرنىڭ كەينىگە كىرىپ، بىن لادىننىڭ، موللا ئۆمەرنىڭ تاپىنى يالاپ، ئامېرىكىغا ھۇجۇم قىلىدىكەنمىز. ئامېرىكىنى قولىغا ئېلىپ، ئىسلام بايرىقىنى ئامېرىكىغا قادىغاندىن كېيىن، ئاندىن كېيىن خىتايغا ھۇجۇم قىلىدىغان بۇ قۇراق گەپ ئەمەسمۇ بۇ؟ بىزنىڭ مەقسىتىمىز ۋەتەننى تاشلاپ چىقتۇق، بىزنىڭ مەقسىتىمىز ۋەتەننى ئازاد قىلىش دېگەن بولغۇچە ھەسەن مەخسۇم كېمىرسەنكى ۋەتەن، مىللەت دېسە، ئۇ ئىلمانىي كاپىر. مۇجاھىد دېگەن پەقەت ئاللا يولىدا دىن جىھاد قىلىدۇ. مۇجاھىدنىڭ پەقەتلا دىنىي ئېتىقادى بولىدۇ. ئۇ ۋەتەن، مىللەت دېگەن ئېتىقادى بولمايدۇ. ۋەتەن، مىللەت ئۈچۈن جىھاد قىلىدىغان گەپ ئىلمانىي كاپىر، ئۇ دەپ تالاي تارتىشىدۇ. مەن ئېيتىشلىق بولۇپ شۇ ئافغانىستان، ئۇ قېچىپ كېتىپتۇ پاكىستاندا. بىر ئۆيدىن كۆچەلمەي، بىر ئۆيدە كۆچىدىغان 200 دوللار ئۆي، 200 دوللار پۇل بولغان بولسا، مەرھۇم ئاشۇ ئىسمائىل ھاجى، يەنى ئىلھام بىر ئۆيگە كۆچۈپ، بوشىلىنغان بولسا ھايات ساقلىنىپ، شۇ 200 دوللار تاپالماي پاكىستاندا. شۇ پاكىستاننىڭ ساتىپ، خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. رەھمەتلىكنى ۋەتەنگە ئەكېتىپ، ئۈرۈمچىدىكى شۇ نەمىدە سوت ئېلان قىلىپ، ئۆلۈم جازاسى بەردى. مۇشۇنداق ئەھۋال. شۇنىڭ ئۈچۈن مەن بەزى ئىشلارنى مەن بىلىمەن. ئۆزۈم قاتناشقان، سۆھبەتلەشكەن، ئۇ بىر مەخپىيەتلىك. ھەتتا بەزى مەخپىيەتلىك مەن گورۇمغا ئېلىپ كېتىمەن. مۇشۇ ھايات قالغانلار كېيىن ئۆزى قىيسا بولىدۇ. ئەمدى ھايات قالغانلارنى سۆرەپ، مەيەردە مانداق بولغان، بۇ مانداق بولغان دېسەم، چۈنكى ھازىر خىتاينىڭ ئادەملىرى دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. مەن ئۇلارنى ساتقان، ئۇلارنى ما توردا، ما نەق مەيدان سۆھبىتىدە ئۇلارنى پاش قىلغان بولۇپ قالدىم. مەن گۇناھكار بولۇپ قالدىم. مەن ئاللادىن قورقايمەن، ۋەتەن خائىنى، مىللىي مۇناپىق بولۇشتىن قورقىمەن. شۇنىڭ ئۈچۈن بولۇپ ئۆتكەن ئاشكارا بولغان ئىشلارنى دېدىم. لېكىن ئاشكارا بولمىغان مەخپىي ئىشلار شۇ قازاننىڭ ئىچىدە، تۇۋاقنىڭ ئىچىدە بولغىنىچە قازاننىڭ ئىچىدە كەپ قالدى. بۇنى كېيىنكى ئەۋلادىمىز بۇ داۋاملاشتۇرسا بولىدۇ. لېكىن مەن مۇشۇ ھەققىدە تەپسىلىي قىلىپ، ئاخىرقى ئەسكەرنىڭ ھايات سەپىرى دېگەن بىر كىتاب يېزىۋاتىمەن. بۇنى يېزىپ ئاستا پۈتكەن بۇ كىتابنى يېزىپ پۈتكەندىن كېيىن مەن تۈركىيەدىكى ئاخىرقى ئەسكەرنىڭ ھايات سەپىرى. بۇ كىتابنى پۈتكۈزۈپ، بىر تەھرىرلەپ، بۇ ئۇكام دەپ، مېنىڭ يېقىن بىر دوستۇم بار. مەشھۇر 100 ئۇيغۇردىن كىتاب يازغان مەمەت تۇرسۇن ئۇيغۇر دەيدىغانچۇ، ئەمما ئىشلەيدىغان. شۇنىڭ بىلەن 2000-يىلى مەن كەلگەن چاغدا ئىستانبۇلغا بىر ئۆيدە بىللە تۇرغان، بىللە ئاش-تاماق يېگەن، پىكىر ئالماشتۇرغان، بىر-بىرىمىزنى چوڭقۇر چۈشىنىدىغان ئەڭ يېقىن سەپدىشىم، ئىشدىشىم. تامام تەرلەپ پۈتكەندىن كېيىن، مەن بۇنى ماۋۇ ئۇيغۇر پەننىڭ رەئىسى نېمىگە تاپشۇرغانتىم؟ قەيسەر ئابدۇرۇسۇل ئۆزتۇنغا. چۈنكى كىتابنىڭ ئاخىرسىدا ئۇيغۇر پەننىڭ قۇرۇلۇشى ھەققىدە يەنە بىر باب بار ئەمدى. بۇنى بىر كۆرۈپ بەرسىڭىز دەپ. ئۇ كىتابنى ئېلىپ، ۋاي ئاكا، بۇ ياخشى كىتاب، ئۇيغۇر پەننىڭ يازغان مۇشۇ ئىشلار ئەمدى. بىز ئورخۇن دەريا بويىغا باردۇق. نېمىگە؟ تاشقى موڭغۇلغا. نېمىگە باردۇق؟ يالتاغا. قىرىم تۇرۇشقا، قىرىمغا. يالتاغا باردۇق. يالتادىكى شۇ يالتا ئۈچۈن چاقىرىلغان ستالىن ئولتۇرغان ئورۇندۇقتا ئولتۇرۇپ رەسىمگە چۈشتۇق، يەنە زىيارەت قىلدۇق، يىغىن ئاچتۇق. ئۇ ئىشلار، ئورنى بولغان ئىشلار، ئاندىكى ۋېنگرىيەدە بولغان يىغىنلار، بەشلەكتە بولغان يىغىنلار، 2008-يىلى بوگوتادا، كولومبىيە، بوگوتادا بولغان ئىشلارنى ھېچقانداق يازماپسىز. كەم بولۇپ قاپتۇ. مۇشۇ تولۇقلاپ قايتساق، بىر پۈتۈن ئەسەر بولسۇن. چاق كىتابنى يېزىپ باقماپتىكەنمەن. تەتقىقات بىلەن شۇغۇللىنىپ، مېنىڭ مۇشۇ كىتابقا بىر قەلەم قاشنى بەرگەنتىم، شۇنى يېزىپ پۈتكۈزەلمەيۋاتىدۇ. ئىنشاللا، ئانىڭدا ئەمدى بەشكەكتە بولغان ئىشلار بىر قەدەر ھۆججەتلىك. شۇ سوتنىڭ ھۆكۈمنامىسى بارچە ئۆزى. گېزىتكە چىقىرىلغان. ئاندىن شۇ قاتناشقان، شۇ ھۈسەنجان قارىھاجىمنى تۇتقان نەق مەيداندا ئوبلا قاسىم 14 يىللىق كېسىپ، ئۇ تۈرمىدە ئۆلدىغۇ، 14 يىللىق كېسىلىپ. يەنە بىرسى ئەركىن ھاجىم دەپ بىرسى بار، قېچىپ كەتكەن ئامېرىكا، ئۇ ئامېرىكىدا بار. ئۇلارنىڭ ئىش-ئىزلىرىنى مەن مەۋەدە دېمىدىم. بۇنىڭ تەپسىلاتىنى دېسەم، ھايات قالغانلىرى بار، ئۇنى ھايات قالغانلار كېيىنچە. تامام. بىز ئەمدى بۇ جەھەتتە سىلىگە ئانى چوقۇم مانا دەيدىغان گەپنى قىلمايمىز. چۈنكى جىقراق ئىشلارنى يىتقاندىكىن. بۇ يەردە بىلىدىغىنى باردۇر دەيدۇ. مۇشۇ يەرگىچە بولسۇن. ئەمدى كېيىنكى قېتىمدا سۆھبەتنى ئاندىن بىز تۈركىيەدىن باشلايمىز، ئىستانبۇلدىن. بولدى، ماقۇل. ئىستانبۇلدىن باشلايمىز. ماقۇل. يەنە باشقا ھېلىقى ئۇنىۋېرسال سوئاللار چۈشۈۋاتىدۇ ھېلىقى. چۈنكى سىلىدىن شۇ جاۋابنى ئاڭلىغۇسى بار قېرىنداشلاردىن سوئاللار بار كېلىۋاتقان. بۇنى مۇشۇ مەزمۇن ئېتىبارى بىلەن يەنە بىرى شارچىلار، ئىككىنچىسى مەزمۇن ئېتىبارى بىلەن يېرىدە سالساق دەپ بىراز كەينىگە قويۇشنى توغرا كۆردۇق. ئۇنداق مۇشۇ يەردە توختىتىلى ئاكا. ئاللا خالىسا كېلەر ھەپتىگىچە، پەقەت بولمىسا يەكشەنبە كۈنى ياكى ئارىلىقتا پۇرسەت تاپساق يەنە نېمە قىلىمىز. بىر قىلىشقا تىرىشامىز. بىرەيلەن تېلېفون ئۇرۇپ قالدى. ھە، باقاجىمكەن. ئەسسالامۇئەلەيكۇم، باقاجىم. ئەسسالامۇئەلەيكۇم، ئەخمەتجان. ۋەئەلەيكۇم ئەسسالام. مانا يولدا ئۇلاپ قىلىپ ئاڭلاپ ماڭدىم، ھازىر ئۆيگە كىرىپ توختاپ. خوش. خوش. ئەسسالامۇئەلەيكۇم، ئابدۇرېشىت ھاجى كېرىم ئاكا. ئاللا ئۆمۈرلىرىنى ئۇزۇن، تەنلىرىنى سالامەت. سىلەر تۇتۇلما. سىلەر بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭكى قەشقەردە ئۆتكەن ئەڭ ئاخىرقى ئەسكەر، يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستان ئىنقىلابى خەلق پارتىيىسىنىڭكى جەڭچىسى، ھايات قالغان تىرىك شاھىت. سىلەر بىزگە بىر گۆھەر. سىلىدىن بىز مۇشۇ سورايدىغان سوئالىم بارتى، ئەمدى بۇ ھازىر پروگراممىنى تاقايمىز دەپ قالدىلا. ھەم بۇنىڭدا مەن بىر ئىككىسىنى سورىماقچى ئىدىم سىلىگە. بىرىنچىسى، شەرقىي تۈركىستان ئىنقىلابىي خەلق پارتىيىسىنىڭكى رەھبەرلىرى ۋە ياكى قوزغىلاڭچى جەڭچىلىرىمىز نېمە ئۈچۈن ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ بىزنى ساتقان روسىيەنىڭكى مۇشۇ قىلمىشىدىن بىر ھېلىقى تەجرىبە ساۋاق ئالمىغان؟ يەنى بىرىنچى، ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەتتىن كېيىن ئەمدى روسىيەنىڭ بىزنى مەجبۇرىي كېلىشىمگە ئەكەلگەنلىكىنى بىلىمىز. مىللىي ئارمىيەنىڭكى ماناس دەرياسىدىن قوراللىق توختاپ قېلىپ، روسىيە بايرىقى بىلەن ئۈرۈمچىنى ئازاد قىلىۋەتكەن بولسا، بىزنىڭ ۋەتىنىمىز مۇستەقىل بولاپ كېتىتتى. توختاپ قالغان بۇ تەرىپىدىن نېمىشقا بىر تەجرىبە ساۋاق ئېلىنمىغان؟ ئىككىنچى سوئالىم، سىز مۇشۇ مەن كىچىك ۋاقتىمدا دادام ماڭا سۆزلەپ بەرگەن ھېكايىلەردە مۇشۇ سىلەرنىڭكى قوزغىلاڭ رەھبەرلىرىدىن ئاخۇنوف، ئاخۇنوفنىڭكى بىر يۇرتى، ياشىغان كەچمىشلىرى ھەققىدە بىر ئۈنۈملۈك بىر تارىخىي خاتىرە يېزىپ قالدۇرۇشنى، كىتابىنى يېزىپ قالدۇرۇشنى ئويلاپ باقتىڭىزمۇ؟ ما تارىختىن بۇيان چەت ئەللەردە مۇھاجىرەتتە كۆرۈۋاتىمىز، ئاخۇنوفنى سىزدىن بەكرەك يەنە چوڭ بولغان تونۇيسىز. ياشلىق ھاياتىڭىز شۇ ئاخۇنوف ئەسكەر بولۇپ ئۆتتى، قوغدىسى بولۇپ. بۇ ئادەمنىڭ كىتابىنى بىز ۋەتەندىمۇ تاپالمىدۇق، سىزنىڭ ئاغزىڭىزدىن ئاڭلاۋاتىمەن. دادامنىڭكى ھەمدە كېيىنكى ھاياتى، ئاخۇنوفنىڭكى ھېلىقى ياشىغان دەۋرلىرىنى ئازراق مەلۇماتقا ئېرىشكەن بولساممۇ، لېكىن سىزدەك تەپسىلىي ئىگە، بەزى بىر ئۇچۇرلارغا تەپسىلىي ئىگە بولالمىدىم شۇ ئاخۇنوفنىڭ كېيىنكى ھاياتىدا. مۇشۇ تەرەپتىن بىر ئىككىنچى پروگراممىڭىزدا ياكى بىر ۋاقتىڭىز چىققان ۋاقىتتا بىر سۆزلەپ بەرسۇن ھاجىم ئاكا. ئاللا سىلىنى تەنلىرىنى سالامەت قىلسۇن، ئۆمۈرلىرىنى تېخىمۇ ئۇزۇن قىلسۇن ئاكا. سوئالىم تۈگىدى. ئەمدى سىلىنىڭ بىرىنچى سوئالغا بەرگەن جاۋابىم، سىلىمۇ يا بەك پۇتاقچىلىققا بالىلىرىدىن ئۇدۇم ئالغان يامان سوئاللارنى سورايلا. بىرىنچى سوئالغا بەرگەن جاۋابىم، مۇشۇ شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسىنىڭ رەھبەرلىرى شۇ ۋاقتىدىكى سسسرنىڭكى باشلىقلىرىغا ناھايىتى ھەددىسىدىن ئىشىنىپ كەتكەن. ھەتتا ئۈرۈمچىدە شۇ 69-4-ئايدا 30-40 مىڭ ئادەم تۇتقۇن قىلغاندىن كېيىن، ئۇلار بىزنى قەشقەردە قوراللىق قوزغىلاڭ كۆتۈرۈشكە بۇيرۇق چۈشۈرۈپ، ھەرىكەتنى قەشقەردە باشلاڭلار دېدى. بىز قەشقەردە باشلىدۇق. بۇنىڭ قەشقەردىن باشلانغان قوراللىق ھەرىكەتكە مەكىتتىكى مۇستەقىل زەرەپشان پولكى، يەكەن پولكى، يوپۇرغىدىكى بىر باتاليون بار ئەمدى. ئۇ يېڭىشەھەر، توققۇزاق بىلەن توققۇزاقتىمۇ بىر ئۈچ دانە لەم بار ئەمدى. يەنى بىر باتاليون ئەسكەر بار. مۇشۇلارنىڭ ھەممىسى قاتنىشىدىغان بولۇپ، ئۇرۇش قىلغان چاغدا كېيىن شۇ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىنىڭ باش قوماندانى بولغان شۇ خەلق ئىنقىلاب پارتىيىسى رەھبەرلىكىدىن بىر بۇيرۇق كەپتۇ ئاخۇنوفقا. سىلەر ئۇرۇشنى قەشقەر شەھىرىدە قىلساڭلار، ھازىرقى ئەھۋالدا خىتاينىڭ ئەسكىرىي كۈچى ناھايىتى كۆپ. خىتايلار ھازىر چوڭ بۇرۇلۇش ئىشقا ئاشۇرىمىز دەپ، سىچۈەندىن ئىككى دىۋىزىيە، گەنسۇدىن بىر دىۋىزىيە، ئۈچ دىۋىزىيە ئەسكەر ئۆتكەپ كەپ بولدى قەشقەر رايونىغا. ئەگەر ئۇرۇش بولۇپ قالسا، پۈتۈن قەشقەر خەلقى، گەرچە قەشقەر شەھىرى، يوپۇرغا، مەكىت، يەكەن، مارالبېشى، ئاتۇش قاتارلىق يەردىكى خەلقنىڭ ھەممىسى قىرىلىپ تۈگەپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىلەر بۇ ئۇرۇشنى چېكىنىپ، قارىجۇلىگە بېرىڭ. قارىجۇلىنىڭ ئىستراتېگىيە ئورنى بەك ياخشى. شۇ يەرگە بېرىپ مۇستەقىللىق ئېلان قىلساڭلار، قارىجۇلا گۇڭشېدا بىر رادىيو ئۇزېلى بار، گۇاڭبوزەن. ئانىڭدىن كېيىن شۇ ئېلان قىلغاندىن كېيىن، ئاشۇ روسىيەدىكى يۇرتنىڭ قايتۇرۇۋېلىش ئارمىيىسى باستۇرۇپ كېلىپ، بىز شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسى قوراللىق قىسىملىرىنىڭ مۇستەقىللىقىنى قوللايمىز دەپ، ئۇلار باستۇرۇپ كېلىدۇ. بىز ئۇلار بىلەن قەغەز يۈزىسىدە توختاملاشتۇق دېگەن بۇيرۇق كەلگەن بولغانلىقى ئۈچۈن بىز شۇ قارىجۇلىغا قاراپ يولغا چىققان. ئەمما قارىجۇلىغا ماڭغان چاغدا، بىزنىڭكى قارىجۇلىغا ماڭغان چاغدا قەشقەردىن چىققان قىسمى ساق، شۇ سۇغۇنچازىغا باردۇق، ماشىنا سۇغۇنچازىغا كەتتى. بىز تاغنىڭ باغرىدا قېلىپ، تاغ يامۇش چىقىپ كەتتۇق. ئاتۇش نېمىدىن، مارالبېشىدىن كېلىۋاتقان زەرەپشان مۇستەقىل پولكىنىڭ ئەسكەرلىرى، بىر ماشىنا ئەسكەر بار، 45تەك. ئۇلارنى سۇغۇنچازى ئەسىرى سوقۇشۇپ، بىزنىڭ بارغان ماشىنىمۇ شۇ يەردە تۇتۇپ قېلىپ، ئەپ قېلىپ، بىز پىيادە ماڭدۇق. لېكىن ئۇ يەرگە بىر ئۇرۇش قىلغاندىن كېيىن بىز ياردەم سورىدۇق. بىزنىڭ قولىمىزدا ھېلىقى باۋخۇاجى دەيمىز شۇ ۋاقىتنى خىتايچە. ھېلىقى بىۋاسىتە سۆزلىشىدىغان خىتايچە دۇيجاڭجىمۇ دەيدۇ. ئاشۇ رۇسىيەنى سۆزلەيدىغان ئاپپارات بار. بىزنىڭ باش سېسېر دەپ ماركىلىق. بۇ ئاپپاراتنى باشقۇرغۇچى شۇ مەريەم، مەرھۇم مەريەم. شۇ قىلسا قەتئىي جاۋاب بەرمىدى. ھازىر دۈشمەن باستۇرۇپ كەلدى، ئۇرۇش قىزىپ كەتتى، كېلىڭلار، ياردەم بېرىڭلار دېسەك، سوۋېتتىن ياردەم كەلمىدى. شۇنىڭ بىلەن بىز قورال ياراغ تۈگەپ، ئەسىر چۈشۈپ قالدۇق. يەنە بىر قېتىم بىز ۋە بىزنىڭ باشلىقلىرىمىزنىڭ شۇ سىز دېگەندىكىدەك ئۆتمۈشتىكى ۋاقىتنى قوللىق بىلەن يەنە بىر قېتىم رۇسىيەنىڭ قاپقېنىق دەسسىگەنلىكىگە بىز شاھىت بولدۇق. بۇ بىر. ھەم ئىككىنچى سوئال. سىلەر ئاخۇنوف دەپلا، مەن قارىجۇلدىكى جەڭ دېگەن ئەسىرىمدە، قارىجۇلدىكى جەڭ دېگەن ئەسىرىمنىڭكى ئەڭ ئاخىرقى سەپداشلىرىمنى قايغۇ ھەسرەت بىلەن ئەسلەيمەن دېگەن بىرىنچى بابىدا مەرھۇم قوماندان ئاخۇنوفنى قايغۇ ھەسرەت بىلەن ئەسلەيمەن دەپ، ئاخۇنوفنىڭكى تۇغۇلغان يۇرتى، ئۇنىڭ قانداق بولۇپ ئارمىيەگە كىرگەن، ئۇ قاچان نەدە ئىشلىگەن، مەخمۇت مۇھىتىغا قاچان ئەسكەر بولغان، كېيىن شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسى بايغا كەلگەندىن كېيىن قانداق ئۇچراشقان، ئاخۇنوفنىڭ نەچچە بالىسى بارتى، ئاخۇنوف قانداق ۋەزىپىدە بولغان، ئارمىيەدە خاڭدى ئاتلىق بۆلۈكنىڭكى پەنجاڭ قانداق ئىشنى قىلغان، 60 ھىندى ساقچىسى قانداق جاسارەت كۆرسەتكەن ھىندىستانغا قارشى ئۇرۇشتا قاتارلىق. كېيىن قەشقەردىكى تەپتىش مەھكىمىسىگە جەنساجاڭ بولغان ۋاقتىدا، جەنساجاڭ، ھازىرقى پەيزىۋات ۋەقەسىنى بېستۇرۇشتا ئۇلارنى بالىلارغا جىگدە يىغىلىپ قوزغىلىڭ بولدىغۇ، پەيزىۋات قورالنى بولاپ، پەيزىۋات ۋۇجاڭبۇنى. بۇ چاغدا بۇ ياش بالىدىكەن دەپ، ئۇلارنىڭ بىرىنىمۇ ئۆلۈم جازاسى بەرمەي، باشلىقىغا 15 يىللىق ئۈچ تۆتتىن جازا ئېلىپ، قالغىنىنى قويۇپ بەرگەن. بۇ بولغاندىن كېيىن بۇنى ئۇ يەردىنمۇ خىزمىتىنى يۆتكەپ نېمىگە يۆتكىگەن. ئالىيدا ھەر بىر رايوننىڭكى سىياسىي، ھەربىي، ئالىيدىكى ھەر بىر رايوندا جۇڭۋېي سىياسىي كومىسسار بولغان. ئۇنىڭ ھېلىقى شىزاڭ خەلققە ياردەملىرى، ئۇنىڭ كەينىدىن يىقىلا، يىقىلا، تىراكتور زۇڭزەڭ، زەنجاڭ بولغان ۋاقتى. ئاندىن دەل شۇ 69-يىلى قارىجۇلغا مېڭىشنىڭ ئالدىدا ئاخۇنوفنى تىزغا بويلۇق قىلىپ، تىزغا بويلۇق چىققان چاغدا ئاخۇنوف قاچىدۇ. قىزى ئادالەتنىڭكى ياردىمى بىلەن. بۇلارنى ھەممىنى مەن تەپسىلىي يازدىم. بىر قەدەر تەپسىلىي يازدىم. سىلەرمۇ شۇ قارىجۇل جەڭ دېگەن كىتابنى ئوقۇپ، شۇ يەردىن پايدىلانسىلەر. سىلەر ئاخۇنوف كىم ئىدى، نەدە تۇغۇلغان، قانداق ئىشنى قىلغان، بۇنىڭ خوتۇنى كىم ئىدى، بالىسى كىم ئىدى، قانداق ئەسكەرلىككە كىرگەن، نەدە ئەسكەر بولغان، نەدە تۇرغان، كېيىنكى قېتىم قانداق بولۇپ شەرقىي تۈركىستان مىللىي ئارمىيەسىگە قېتىلىپ، مەمتىمىن ئىمىنوفقا ياردەمچى بولغان قاتارلىق، مەمتىمىن ئىمىنوف بىلەن بىللە قەشقەرگە كەلگەن ئىشلىرى ھەممىسى يېزىلغان ئاشۇنداق. ئاشۇنى ئوقۇپ، ئاشۇنى پايدىلانسىلەر بولىدۇ. كۆپ رەھمەت سىلىنىڭكى سوئال سورىغانلىقلىرىغا. مېنى ئۇنتۇپ قالماي، پات-پات تېلېفون قىلىپ، رەھمەت. مېنىڭ جاۋابىم شۇ. ئاللا رازى بولسۇن. سوئاللار يەنە باردى، ئەمما سىلەر چارچىدىلا ھەقىقەتەن. بۇ ياشتا ئولتۇرۇپ بۇ قەدەر مەزمۇنلارنى ئەسلەپ بەرمەكمۇ ئىنسانغا ئۇ قەدەر ھۇزۇر ئەمەس. نېمە ئۈچۈنكى مەن دوختۇرغا بارساممۇ، دوختۇرنىڭ كېسىلىنى تەكشۈرتۈۋالساممۇ، ھاسىراپ، ئىنجىقلا گېپىمنى قىلالمايتتىم. تۆت قىلىپ قالسام، چاي ئىچىپ، قىسما دوختۇرلار ئاستا-ئاستا، ئاستا سۆز كەلدى. ئارام ئېلىۋال دەيدىغان. ئۆتكەن قېتىممۇ ئاللا نەدىن بەردى شۇ جاسارەتنى، بۈگۈنمۇ يەنە. يا، ئۇزۇن بولۇپ كەتتى ھازىر زاتەن، 2 سائەت. يەنە بىر چارچىماي، گېپىم ئۈزۈلۈپ قالماي، گېپىم ئاغزىمدىن چىقىپ قالماي، خېلى سۆزلىرىمنى بېس قىلىۋاتىمەن. ئاللا سالامەتلىكىمنى بىر ياخشى قىلسا، ئامىن، ئامىن. ئۆمرۈمنى سەل بىر ئۇزارتىپ بەرسە، بىر قىلغان ئىشنى قىلىۋالسا. ئىنشائاللا، ئاللا بەرسۇن. ھەممەيلەننىڭكى بەخت ئۈچۈن. ئاخۇنۇمنىڭ بىر، ئاخۇنۇمنىڭ گېپى بارتى. خوش. ۋاقىت ھايات دېمەكتۇر، ئابدۇرېشىت. مېنى قەھرىمان دەيتتى، رەھمەت. ھە. ۋاقىت ھايات دېمەكتۇر. ھايات ۋاقىت دېمەكتۇر. سەن ۋاقىتنى بىكار ئۆتكۈزمە. ۋاقىتلا بولىدىكەن، ۋاقتىڭ بىكار، ۋاقتىڭلا بولىدىكەن، ۋاقىتنى بىكار ئۆتكۈزمەي، ۋەتەن، خەلقىڭ، مىللىتىڭ ئۈچۈن بىر ئىشنى قىلىشىڭ كېرەك. سەن يا سەن قولۇڭدىن چوڭ ئىش كېلىدۇ، دەپ مېنى رىغبەتلەندۈرىدىغان. رەھمەت. سىزگىمۇ رەھمەت. ئىنشائاللا كېلەر قېتىم كۆرۈشىلى. خالىس ھۆرمەت ياشىرىمەن. ئامان بولغايلا ئاكا. پات-پات ئۆيگە چاقىرتتى، شۇ. ھە، ھە. شۇ گۇڭئەنچۈنىڭ ئالدىدىكى، يۇمىلاق كۆلۈكنىڭ ئالدىدا ئۆيى بار، كوچىنىڭ ئىچىدە. ھە. مەن ئۆيگە چاقىرتتى، مۇڭدىشتۇق. ھەتتا ئۈرۈمچىدىن كەلگەنلىرىمۇ شۇ يەرگە كېلىپ، شۇ بىلەن كۆرۈشتى. مۇشۇ مەركىزىي بيۇروغا تۇتۇش بۇيرۇقى چىقىپ، قەشقەرگە قېچىپ كەلگەنلەرمۇ ئالدىن ئاخۇنۇمنى تاپتى. ئاخۇنۇم ئۇلارنى ئاندىن كېيىن ئۇياق بۇياققا ئورۇنلاشتۇرۇپتۇ. چىقىش يولى بېرىپتۇ ئاخۇنۇم. كۆپ رەھمەت. ئۇنداق بولسا، بىر داھقى قېتىملىق پۇرسەتتە كۆرۈشىلى ئاكا. ئامان بولسىلەر. رەھمەت، رەھمەت. ئاللاھا ئامانەت. يا، يا، توۋا دېسىلە. ئاللا رازى بولسۇن. مۆھتەرەم، ماقۇل، ماقۇل، ئاللاھا ئامانەت. مۆھتەرەم قېرىنداشلار، بۈگۈنكى پروگرامما بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولدى. ئابدۇرېشىت ھاجى كېرىم ئاكىنىڭكى ئالدىنقى بىرىنچى سانىدا بىز بالىلىق ھاياتى، ئۆسمۈرلۈك ھاياتى ۋە چەت ئەلگە چىققۇچىلىك بولغانلىقتا ۋەتەندە ياشىغان ۋەقەلىكلەرگە ئالاقىدار ئاڭلىغان بولدۇق. بۈگۈنكى سۆھبەتتە چەت ئەل ھاياتىنىڭكى ئوتتۇرا ئاسىيا دېيىلىۋاتقان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەردە باشتىن كەچۈرگەنلىرى، يەنى كۆرگەنلىرىنى ئاڭلاپ بەرگەن بولدى. ئىنشائاللا كېلەر قىسمىدا تۈركىيەدە باشتىن ئۆتكۈزگەن رېئال ۋەقەلىكلەرنى ئەسلەپ بېرىدىغان بولدى. مەزمۇنغا ئالاقىدار سوئاللىرى بولغان، ئەسلەتمىلەرگە ئالاقىدار تولۇقلىما قىلىدىغان ياكى تۈزىتىش بېرىدىغان قېرىنداشلار بولسا، ئىنكاس قىسمىغا ياكى بىزگە ئۇچۇر يوللاش ئارقىلىق ئالاقە ۋاسىتىلىرى بىلەن بىزگە ئۇچۇر يوللىسا، ئىنشائاللا، ئۇنى قىممەتلەندۈرۈشكە تىرىشىمىز. ھەممەيلەن خەلقىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن كۈچەيمىز دەۋاتقانلىقىمىز ئۈچۈن، بۇنىڭ ئوخشاش ئۇچۇر مەلۇماتلاردىن خەۋەردار بولغان قېرىنداشلار بولۇپ قالسا، ئەلۋەتتە، ئورتاقلىشىپ بەرسەڭلار خۇرسەن بولىمىز. سىلەرنى جانابى ئاللاغا تاپشۇردى، ئاللا نەسىپ قىلسا، بىر داھقى قېتىملىق، يەنى ئۈچىنچى قىسمىدا كۆرۈشۈشكە جانابى ئاللا نەسىپ قىلسا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.